ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ رەھمەت. بىز نەچچە ۋاقىتتىن ئۈمىد داۋاسىنى قانداق قىلىپ داۋاسى بولغان بىر مىللەت داۋاسى، يەنى دۆلەت داۋاسى، ئادەمنى مەركەز ئىزدىنىشلىرىنى تەتقىق قىلىڭ. بۇ ھەقتە ئالدىنقى قېتىملىق بۇ تېمىلاردا بار. بىز ئىشلەشتىن ئىلگىرى بەزەن شەپىلەر بېرىلگەن ئۇچۇرلارغا ئاساسەن، ئېلانغا بۇ ئادەم بىر نەرسە دەۋاتىدۇ ياكى قولۇڭدا بىر دەلىل جىددىي كۆرسەك، توختىتىڭلار ۋە ياكى بولمىسا ئارقىلىڭلار دېدۇق-دە. ئۇنىڭغا ئېرەن قىلمىدىڭلار، ئارقىدىن گول ئۇلاۋاتىدۇ. بىزگە كېلىۋاتقىنىڭلار ئۇششۇق بولۇۋاتىدۇ. مەيدانغا تاقا دەيدۇ. بۇنداق بېسىم بىلەن توختاپ قالىدىغان بولساق، ئەزىز قېرىنداشلار، بۇ يەرگە چىقمىغان بولىدۇ. يەنە تەكرار دەيمىز. قاراڭلار، كۆرمەيتۇرۇپ يازماڭلار. دوست بۇرادەر، تونۇش بىلىش، ئۆزۈڭلار چوڭ بولىدىغان ياكى تەۋسىيە قىلىپ قويۇڭلار، پروگرامما باشلاشتا. كۆرمەي تۇرۇپ ئىنكاس يازغان ھەممەيلەننىڭ ۋاقتىنى ئىسراپ قىلماي، پروگراممىغا كىرىپ كېتىمىز. پروگرامما ئېكرانىمىزدا مۇساباي ئەپەندىم. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەخمەتجان ئەپەندىم، مۇشۇ ۋاقتىڭىز خەيرلىك بولسۇن. بارلىق كۆرۈرمەن قېرىنداشلارنىڭ ھەممىسىگە مەندىن سالام. سالامەت بولۇڭ. ئاللا خەيرلىك قىلسۇن. مەن دەيدىغان دەپ بولدۇم. بۇ قېتىملىق پروگراممىنىڭ ئېلانىدا شۇنداق بىر نەرسىنى دېدۇق. يەنى ئەگەر بۇ قېتىم ئوتتۇرىغا قويۇلغان مەلۇماتلار، دەلىل-ئىسپاتلار بولماي قېلىپ قالسا، دىليار ئەپەندىنىڭكى سىياسەت ساھەسىدە ۋە ئېكران ئارقىلىق سىياسىي سۆزلەشتىن ئىبارەت بۇ نېمىسىگە بىراز دەرد كېتىدۇ. سۆزنى دېدۇق، قايىل بولمىسىڭىز، شىكايىتىڭىزنى دېسىڭىز بولىدۇ. ھەمدە ھەرقانداق قېرىنداشلارنىڭ ھازىرغىچە بىز سۆزلىگەن نەرسىلەرگە ياكى بىز كۆرسەتكەن نەرسىلەرگە قارىتا پىكرى بولسا، ئۇنى ئوتتۇرىغا قويسا بولىدۇ. ھەتتا بولسا بىللە بىر پروگراممىغا چىقىپ يۈزىمىزگە يۈزتۇرانە دېسە تېخىمۇ ياخشى بولىدۇ. ما، ئەپسۇس، ئاشتاق يۈزىمىزگە دەيدىغان ئادەم چىقمايۋاتىدۇچۇ. ئەسلىدە دۆڭنىڭ كەينىگە ئۆتۈۋالماستىن، ئەسلىدە ھەممەيلەن ئالدىغا چىقىپ مۇنازىرە قىلىشىپ، مۇشۇ نۇقتىلارنى سۆزلىشەلىگەن بولساق، ئەسلى ئەڭ ياخشىسى شۇتى. بۇ قېتىم مەنمۇ چىقىرىپ قويدۇم. ھېلىقى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئالىي مەسلىھەتچىسىنىڭ بىز پىكىر ئەركىنلىكى، ئىدىيە پىكىر ئەركىنلىكى دېگەننى ئويلاشماي، ئۇيغۇرلارنى قۇتقۇزۇشنى ئويلىشايلى دېگەن ۋاقتىدا بەرگەن مىساللىرى، مەسىلەن، خىتاي كومپارتىيىسىمۇ ئارمىيە بىلەن مېدىيانى ھېچكىمگە بەرمەيدۇ. ئەمدى نېمە دەيمىز ئەمدى؟ 30 يىل ئامېرىكىدا يۈرۈپ، ئاشۇ يەردە ئاشۇ پىكىر ئەركىنلىكى دېگەن نەرسىنىڭ بىر جەمئىيەتنىڭ ئەڭ مۇھىم بىر قانچە ھالقىسىنىڭ بىرسى ئىكەنلىكىنى ئۆگىنىپ بولالمىغان بولسام، نېمە دەيمىز ئەمدى؟ گەپنىڭ تۈگىگەن يېرىدە، يەنى. شۇنىڭ ئۈچۈن، ئەمما ئىنشاللا ياشلار ئوخشىمايدىغان پىكىرلەرنى ئاڭلاشنى، ئوخشىمايدىغان پىكىرلەرگە قارىتا تەنقىدىي تەپەككۇر قىلىشنى ۋە يۈزتۇرانە مۇنازىرە قىلىپ، بىر مەسىلىلەرنى سۆزلىشىشنى ياشلار قىلالايدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن پىكىر ئەركىنلىكى دېگەن نەرسىنى ئۆگىنىپ بولالمىغانلارغا زېھنىمىزنى بەرمەي، بولدى، پروگراممىمىزنى داۋاملاشتۇرايلى. ھەرقانداق قېرىنداشلارنىڭ پىكرى بولسا يا سوئال-جاۋابلىرى بولسا، مەن دەي. شۇڭا بۈگۈنكى پروگراممىمىزدا يەنە بۇرۇنقى ئۇسلۇب بويىچە مەن ئاۋۋال بىر نەرسىلەرنى كۆرسىتىپ، بىر نەرسە چۈشەندۈرۈشكە تىرىشىمەن. ياكى بىر نۇقتىئىنەزەرنى ئوتتۇرىغا قويۇشقا تىرىشىمەن. ئاندىن كېيىن قېرىنداشلارنىڭ سوئاللىرى ياكى باشقا پىكىرلىرى بولسا ئاڭلىساق بولىدۇ. شۇڭا ئەمدى بۈگۈنكى پروگرامما، مەن راستىنى دېسەم، بۇ بۈگۈنكى پروگراممىنى مەن شەخسەن، بۇ پروگراممىنىڭ بولۇشىنى مەن ساقلاۋاتقىلى 10 يىلدىن ئاشتى، راستىنى دېسەم. بىر كۈنى كېلىدۇ، خەلقىمىز بىلەن مۇشۇ، مۇشۇ، مۇشۇ نۇقتىلارنى بىر سۆزلىشىدىغان بىر پۇرسەت كېلىدۇ دەپ مەن ساقلاۋاتقىلى ئەڭ ئازدا 10 يىل بولغان. يەنى ئەڭ مۇھىم مەسىلە، بىز ئۇيغۇرلارنى دۇنياغا تونۇتىمىز دەپ بىر ئاجايىپ بىر گېپىمىز بار بىزنىڭ. مەن ھەتتا بۇ توغرىسىدا بىر يازما يېزىۋېتىپ، كېيىن ماۋۇ نېمە ئۆزگىرىپ كېتىپ توختاپ قالدىم. بىز كىچىكىمىزدىن تارتىپ، ئاشۇ ئۆز ئېسىمىزدە بىلسەك، ئۇيغۇرلارنى دۇنياغا تونۇتتى بىرسى، فىنلاندىيەدە ناخشا ئېيتىپ، ئۇيغۇرلارنى دۇنياغا تونۇتۇۋېتىپتۇ. بىرسى جىپنىڭ ئۈستىدە مېڭىپ، ئۇيغۇرلارنى دۇنياغا تونۇتۇۋېتىپتۇ. يەنە بىرسى يەنە بىر نېمە قىلىپ، ئۇيغۇرلارنى تونۇتۇۋېتىپتۇ دېگەن گەپلەر بىلەن چوڭ بولدۇق. چەت ئەلگە چىقىپ بىلدۇقكى، تېخى ئۇنداق ئىشلارمۇ، بىز ئۇ ۋەتەندە ئاڭلىغاندەك ئۇنداق نەرسىلەرمۇ ئەمەسكەن ئەسلى. بولۇپمۇ جىننېس رېكورتىنىڭ، ئامېرىكىدىكى جىننېس رېكورتىنىڭ ئەمەلىيەتتە بىر شىركەت ئىكەنلىكىنى بىلگىنىمدە، مەن بەك كۆڭلۈم يېرىم بولۇپ كەتكەن. دۇنيا جىننېس رېكورتىغا يېزىلدى دېسە، بىز ئاجايىپ چوڭ بىلەتتۇقكى. ئەمەلىيەتتە ئۇ بىر شىركەتكەن، ئۇ دۇنيادا ھەر خىل، مەسىلەن، خىيالىي ئىشلارنى تىزىملىككە ئالىدىغان. شۇنىڭ ئۈچۈن ئەمدى ئاخىرسىدا كەلگەن يېرىم شۇ بولدىكى، شەخسەن مېنىڭ ئىزدىنىشىمنىڭ، بىز ئۇيغۇرلارنى دۇنياغا تونۇتىمەن دېيىشتىن بۇرۇن، بىز ئۇيغۇرلار ئۆزىمىزنىڭ قىلىۋاتقان، يەنى تىرناقنىڭ ئىچىدىكى داۋالىرىمىزنى قانچىلىك تونۇيمىز؟ داۋالىرىمىزنى چۈشىنەمدۇق؟ دېگەن سوئالغا كېلىپ توختىدىم ئاخىرسى. شۇنىڭ ئۈچۈن ھازىر ئېكرانغا ئىككى دانە رەسىم بەردىم. باشلىنىش، يەنى شەرقىي تۈركىستان كۈرىشىنىڭ بۇرمىلىنىشىنى سۆزلىشىمىز بۈگۈن. سوئال شۇ، بىز قىلىۋاتقان تىرناق ئىچىدىكى داۋالىرىمىزنى چۈشىنەمدۇق؟ ئۇيغۇرلار راست چۈشىنەمدۇق بىز نېمە ئىش قىلىۋاتقىنىمىزنى؟ بۇنىڭغا سول تەرەپتىكى رەسىمنى يېقىنلاتسىڭىز، ئاۋۇ ئەزرائىل بارنى رەسىمنى يېقىنلاتسىڭىز، ئەخمەتجان خاپا بولماي. ئاشۇنىڭ بېشىدىن تارتىپ قارىساڭلار، موڭغۇلىيە، تىبەت، ئۇنىڭدىن كېيىن نېمە؟ ئۇيغۇر، ئۇنىڭدىن كېيىن خوڭكوڭ، ئۇنىڭدىن كېيىن تەيۋەن، ئۇنىڭدىن كېيىن بىر مۇنچە ياپونىيە، ئۇ بۇ بىر توقاي. ئەڭ ئاخىرقى ئىشىك دۇنيادا، يەنى. يەنى بۇ بىر ئەمدى سوتسىيال مېدىياغا چىققان بىر رەسىم بىزنى قوللاش ئۈچۈن. ئەمما بۇ يەردىكى بىنورماللىقنى ھېس قىلدىڭىزمۇ، ئەخمەتجان؟ بۇ رەسىمدىكى بىنورماللىقنى. ئاۋازىڭىز يوق. پەقەت قىلالمىدىم. سىزنىڭ نېمىنى سوراۋاتقانلىقىڭىزنى. تامام. ئىككىنچى رەسىمگە قاراڭ. ئىككىنچى رەسىمنى يېقىنلىتىڭ ئەمسە. ئىككىنچى رەسىمگە قارىسىڭىز، ئەڭ ئۈستىدە دەيدۇ، Free Tibet، Free Hong Kong، Free Uyghurs. بۇ رەسىمدىكى بىنورماللىقنى ھېس قىلدىڭىزمۇ؟ ئىككى رەسىمدە ئوخشاش بىنورماللىق. يەنى، ھە، رەسىمدىكى بىنورماللىق شۇ. ئۇيغۇردىن باشقا ھەممىسى زېمىننىڭ ئىسمى. تەيۋەن، خوڭكوڭ، تىبەت، كورېيە، ياپون، ئىران، ئىتالىيە تېخى، دۇنيا، ھەممىسى بىر يەرنىڭ ئىسمى. ئۇيغۇر بولسا بىر خەلقنىڭ ئىسمى. بىز بىر، بىزلام ئالاھىدە، بىز ئۈچۈن باشقىلارنىڭ ياسىغان نېمىسى بۇ رەسىمى. ئەمما بىزگە خەلقنىڭ ئىسمىنى ئىشلىتىدۇ، قالغان ھەممىسىگە زېمىننىڭ، تۇپراقنىڭ، بىر تېررىتورىيەلىك رايوننىڭ ئىسمىنى ئىشلىتىۋاتىدۇ. ما ئىككىنچى رەسىمنى يەنە بىر كۆرسىتىڭ. ئىككىنچى رەسىمنىڭ تېخىمۇ ئېچىنىشلىق يېرى، ما يېنىدىكى يەنە بىر رەسىم. ماۋۇ ئەنگلىيەنىڭ، نېمە، خىتاينىڭ لوندوندىكى ئەلچىخانىسىغا چۈشەرگەن رەسىمكەندە. بۇ يەردە قارىسىڭىزمۇ، تىبەت بىر زېمىننىڭ ئىسمى، خوڭكوڭ بىر زېمىننىڭ ئىسمى، ئۇيغۇر بىر خەلقنىڭ ئىسمى. بۇ يەنە نۇرغۇن لوزۇنكىلاردا، نۇرغۇن نامايىشلاردا مۇشۇنداق مېڭىۋاتىدۇ. بىزدىن باشقا ھەممىسى زېمىننىڭ ئىسمى، بىزگە كەلگەندە خەلقنىڭ ئىسمى. ئۇنداق بولسا بىر ناھايىتىمۇ نورمال سوئالدە، نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن باشقىلارغا زېمىننىڭ ئىسمى ئاتىلىدۇ، بىزگە خەلقنىڭ ئىسمى ئاتىلىدۇ؟ بۇ سوئالغا بىز جاۋاب تېپىشتىن بۇرۇن، بىر سەرخىلىمىزدىن بىر سوراپ باقايلى، بۇ سەرخىلىمىز قانداق جاۋاب بېرىدىكى؟ سىزگە ھېلىقى ئەۋەتىلگەن ھېلىقى لىنكنى باسسىڭىز، ئاشۇ يەردە بىر 2 مىنۇتلۇق نەرسە بار. شۇنى قويۇپ بېرەمسىز، زەخمەتجان؟ بىر سەرخىلىمىزنىڭ بۇ سوئالغا بەرگەن جاۋابىنى ئاڭلاپ باقايلى ئالدىدا. باغلانتىدا بىراز مەسىلە بار. يا، ئاۋاز ئاڭلانمىدى. ئەگەر قويغىلى بولمىسا، مەيلى، ئۆتۈپ كېتىمەن. ئۇنى كېيىن چىقىرىپ قويساق بولدى. بولمىدىمۇ؟ ھە، ئېلان چىقىۋاتىدۇ. مىسال، بىزدىن باشقىمۇ دۆلەت نامىدا ۋاقىتلىرى، ئەركىنلىك بولسۇن، مەيلى ئىنسان ھەقلىرى داۋاسى بولسۇن، دۆلەت نامىدا. مىسال، بۇ مىللەت نامىدا يولىنى خىتاي بىلەن تاشقى دۇنيانىڭ دىپلوماتىك مۇناسىۋىتىدىن ئېچىلغانلىقى خېلى ئاشكارا، خېلى تەھلىللەرگە كۆرۈلۈۋاتقان ئىش. نېمە ئۈچۈن بىزنىڭ بۇ ۋەتەندە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى مەجبۇرىي خىتاي تاجاۋۇزچىلىرى چەت ئەلدە ئەركىن دۇنيادا نېمە ئۈچۈن بىز ئۇيغۇر نامىدا داۋا قىلدۇق؟ نېمە ئۈچۈن دۆلىتىمىزنىڭكى، ئەسلى بۈگۈنكى دۇنيانىڭ مەدەنىيەت، كۈلتۈر دەپ تەلەپ قىلىۋاتقان ئىنسانلىق توپلۇمىغا ئۇيغۇن داۋا شەرقىي تۈركىستان داۋاسى ئىدى. ئەينى ۋاقىتتا سابىت داموللامنىڭ پىكرىدە، بىزگە تاشقى دۇنيا ھېچكىم ياردەم قىلمايدۇ دەپ تۇرۇپ، فاشىزم بىلەن خوتەندىن باشلاپ نۇرغۇنلىغان قان يوللارنى بېرىپ، بۈگۈنكى دۇنيانىڭ سىياسىي ھاۋاسىغا ئۇيغۇنلاشتۇرۇپ قويغان بىر كۈلتۈرەل بايرىقىمىز بار، دۆلەت گېربى بار، دۆلەت نامىمىز بار، بىر ئۆلچەملىك داۋا. نېمە ئۈچۈن بۇ داۋانىڭ ئۇيغۇر داۋاسىغا ئالماشتۇرۇلغانلىقى بۇنى يورۇتۇشىدۇ. نېمە ئۈچۈن بىز دۆلىتىمىزنىڭ نامىدا ئىنسان ھەقلىرى داۋاسى قىلمىدۇق؟ ھەم ئىنسان ھەقلىرى داۋاسى قىلمىدۇق. شۇنىڭغا جاۋاب بەرگەن بولسا، بۇ تىبەت قىلىپ، تىبەتنىڭ بۇرۇندىن بىر ئادەم تۇتۇپ بولغۇچە ياكى ئۆلتۈرۈپ بولغۇچە دەرھال خاتىرىلەپ، ئاز دېگەندە 100دىن ئوشۇق ئەرز يازىدىغان ئىشلار باركەن. ھازىر قىلالمىدۇق ھازىر. ئابدۇراخمانجان، ھازىر ماۋۇ ئەركىن ئاكام بىلەن ئېلىپ بېرىلىۋاتقان سۆھبەت ۋە ئەركىن ئاكامنىڭكى ئورنى، سالاھىيىتى، داۋاغا يۆن بېرىۋاتقان، داۋاغا يۆنىلىش بېرىۋاتقان بىرسى بولسا، ھازىر سوئاللار توغرا. سىلەر شۇنداق دەپ چۈشىنەملا؟ ئاۋۋال بۇنى بىر سوراۋېتەي. ھەم داۋا دەپ مۇشۇ تەشكىللىنىۋاتقىنىنى چۈشىنىمەن. ھە، ئۇنداق بولسا، ئەركىن ئاكام قالدى سوئال. تامام، رەھمەت. ماقۇل. بۇ سوئالغا مەن ھازىر جاۋاب بېرەلمەيمەن. بۇ ھالقى نېمىشقا دېسىڭىز، بۈگۈن بىز ماۋۇ سۆھبەتنىڭكى تېمىسىمۇ ئۇ ئەمەس. ئۇ مۇنداق جاۋاب بەرگىلى بولىدىغان سوئال ئەمەس. ئۇ قېرىندىشىمىز بىلىدىكەن، بۇرۇنقىلار قانداق داۋا قىلغانلىقىنى، باشقىلار قانداق داۋا قىلغانلىقىنى. مەن ئەگەر ئازراق ئىزدەنمىسەم، بۇنداق سوئالغا جاۋاب بېرەلمەيمەن، كەچۈرۈڭ. تامام. رەھمەت. ئاشۇ ئوتتۇرىدىكى ئېكرانغا ئاشۇ چىقسا. يەنى، ھۆرمەتلىك كۆرۈرمەن قېرىنداشلار، ھازىر ئاڭلىغىنىڭلار ئەخمەتجان پىدائىي ئەپەندىمنىڭ ئېكرانىدا ئەركىن سىدىق ئەپەندىم بىلەن بولۇۋاتقان پروگراممىغا ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىزنىڭ تېلېفون قىلىپ سورىغان سوئالى. يەنى، بەلكىم ئېنىق ئاڭلانمىدى، مەن يەنە بىر تېزلا تەكرارلىۋېتەي. سوئالدا ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىز سورايدۇكى، ھەممىسى دۆلەت دەپ داۋا قىلىدىكەن، بىز نېمە ئۈچۈن دۆلەت ئىسمىدا داۋا قىلمايمىز، خەلق ئىسمىدا داۋا قىلىمىز؟ بۇ سابىت داموللامنىڭ، ئېلىخان تۆرىنىڭ دەۋرىدە باشلانغان دۆلەت، ھەممە نەرسىسى ئېنىق ھالدا، ئىسمى، جىسمى، ھەممە نەرسە ئېنىق ھالدا باشلانغان داۋانىڭ داۋامى ئەمەسقۇ؟ نېمە ئۈچۈن بىز خەلق نامىدا داۋا قىلىۋاتىمىز دېگەن سوئالنى سورايدۇ. بۇنىڭغا ئەركىن سىدىق ئەپەندىمنىڭ بەرگەن جاۋابى، مەن بۇنداق سوئاللارغا تەييارلىق قىلالمىسام جاۋاب بېرەلمەيمەن. ھەم بۈگۈنكى پروگرامما بۇ بىلەن مۇناسىۋەتسىز، شۇڭا مەن جاۋاب بېرەلمەيمەن دېدى. يەنى سەرخىلىمىز جاۋاب بېرەلمەيدۇ. تامام. ئەمدى بۈگۈنكى نەرسە مۇشۇ ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىزنىڭ سوئالىغا جاۋاب ئىزدەش. ئەمەلىيەتتە بۇ ئۇ قەدەر مۇھىم نەرسىكى، بىز شەرقىي تۈركىستانلىقلار 70 يىلنىڭ ياقى بىر نېمىلەرنى قىلىۋاتىمىز. ئەمما بۇ قىلىۋاتقان ئىشىمىزنىڭ ماھىيىتىنى تېخى ئۆزىمىز چۈشەنمەيلىك. ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىزنىڭ ئەيەردە سورىغان سوئالى، ئەمەلىيەتتە بىز 70 يىلنىڭ ياقى نېمە ئىش قىلىۋاتىمىز؟ نەگە كېتىۋاتىمىز؟ ئۆزىمىز قىلىۋاتقان ئىشنى ئۆزىمىز چۈشىنەمدۇق، چۈشەنمەمدۇق دېگەن نۇرغۇنلىغان ھېلىقى ماھىيەتلىك، ئەسلى نېگىزلىق مەسىلىلەرنى ئاچىدىغان سوئال ئاشۇ. ھازىر ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىزنىڭ سورىغان سوئالى ئەنە ئا رەسىم. نېمە ئۈچۈن تىبەتكە ئەركىنلىك، خوڭكوڭغا ئەركىنلىك، ئەمما ئۇيغۇرلارغا ئەركىنلىك؟ نېمە ئۈچۈن ئالار دۆلەت ئىسمىدا ماڭىدۇ، بىز خەلق ئىسمىدا ماڭىمىز؟ نېمىشقا؟ بۈگۈن قېرىنداشلار، مۇشۇنىڭغا مەن جاۋاب بېرىشكە تىرىشىمەن. يەنى بىزدە شەرقىي تۈركىستان دېگەن بىر دۆلەت داۋاسى ياكى دۆلەت كۈرىشى بولغانمۇ، بولمىغانمۇ؟ راستلا دۇنيا ئۇيغۇرلارنى تونۇمايتتى، شۇنىڭ ئۈچۈن بىز ئۇيغۇر دەپ تونۇتۇۋاتامدۇق؟ ۋە ياكى شەرقىي تۈركىستان دېسەك بىرلىرى قورقۇپ كېتەمتى؟ ھەتتا بىر مەزگىللەردە پان تۈركىست، مان تۈركىست دېگەن گەپلەرنى ئاڭلىدىڭلار. راست ئاشۇنداقمۇ؟ ياكى بولمىسا بىز بىرلىرى تەرىپىدىن قايمۇقتۇرۇلۇپ ئالداندۇقمۇ؟ رېلىستىن چىقىرىۋېتىلدىمۇ بىزنىڭ كۈرىشىمىز؟ بۈگۈن شۇنىڭغا جاۋاب تېپىشقا قىزىقىمىز، تىرىشىمىز. شۇڭا ئىككىنچى بەتكە ئۆتسىڭىز ئەخمەتجان. ئالدى بىلەن خەلقئارا مۇناسىۋەتلەردە بىر يىل ئوقۇپ باققان ئادەملەرنىڭ ھەممىسى بىلىدۇكى، ئاشۇنى ئۈستىدىن تارتىپ ئاستىغىچە يېقىنلاشسىڭىز ئەخمەتجان، رەھمەت. شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن ئۇيغۇر مەسىلىسى خەلقئارا سەھنىدە ئىككى خىل نەرسە. بۇنى بۇرۇن ئەركىن ئەكرەم ئەپەندىممۇ جىق دەيتتى، بۇ ئىككى مەسىلە ئىككى خىل مەسىلە دەپ. ئەمما يېقىننىڭ ياغى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا ئەمەل تۇتقاننىڭ ياغى دېمەيدىغان بولۇۋالدىچۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى دېيىشنى بىز داۋام قىلايلى ئەمدى. شۇڭا مەن بۇنى مانداق ناھايىتىمۇ ئاددىي بىر ئېكرانغا تولدۇرۇش ئۈچۈن مانداق ئايرىپ چىقتىم. يەنى خەلقئارا مۇناسىۋەتلەردە بىرسىنىڭ ئالدىغا بېرىپ، ئۇيغۇر داۋاسى دەپ بارسىڭىز، سىز باشقا ئىش ئۈچۈن بارىسىز. شەرقىي تۈركىستان مەسىلىسى دەپ بارسىڭىز، باشقا ئىش ئۈچۈن بارىسىز. ئىككىسى ئىككى نەرسە، ئىككى خىل نەرسە خەلقئارا سەھنىدە. شۇڭا ئاشۇ قورقماي يېقىلىۋېتىۋېرىڭ، ئەخمەتجان، باشتىن ئۈستىدىن بىر ناھايىتىمۇ تېز تۆۋەنگە چۈشۈۋېتەيلى. ئالدى بىلەن ئىككى داۋانىڭ باشلىنىش نۇقتىسى ئوخشىمايدۇ. شەرقىي تۈركىستان كۈرىشى يا 1878، ياقۇپ بەگ بەدەۋلەتنىڭ ئۆلتۈرۈلگەن ۋاقتى، يا 1884، يەنى شەرقىي تۈركىستاننىڭ ئىشغال بولۇپ شىنجاڭغا ئۆزگەرگەن ۋاقتى، ياكى بولمىسا 1944، يەنى ئىككىنچى، 49 بولۇشى كېرەك، 44 بولۇپتۇ. 49، ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ ئىشغال بولغان ۋاقتىدىن باشلىنىدۇ. ئەشەدىن باشلايدۇ. ئىشغال ئاستىغا چۈشۈش، يەنى ئىشغالغا چۈشۈپ قېلىشتىن باشلايدۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈرىشى. ئۇيغۇر داۋاسى ئۇنداق ئەمەس. ئۇيغۇر مەسىلىسى خىتاي خەلق جۇمھۇرىيىتى ئۇيغۇرلارنى باستۇرۇشقا، يەنى مۇشۇ كومپارتىيە قۇرغان دەۋلەت ئۇيغۇرلارنى باستۇرغاندىن، ئاشۇ نۇقتىدىن باشلايدۇ. خەلقئارا مۇناسىۋەتلەردە، خەلقئارا سىياسەتتە بۇ ئىككىسىنىڭ پەرقى بار. ئىككىنچىسى، خىتاي بىلەن بولغان مۇناسىۋەت. بۇ ئىككى ھەرىكەت، ئىشنىڭ، مەسىلىنىڭ خىتاي ھاكىمىيىتى بىلەن بولغان مۇناسىۋىتى ئوخشىمايدۇ. شەرقىي تۈركىستان مەسىلىسى خىتاي ھاكىمىيىتىنى ۋە ئاتالمىش بىزگە قۇرۇپ بەرگەن ئاتالمىش ئاپتونوم رايوننى تونۇمايدۇ. چۈنكى شەرقىي تۈركىستان ئىشغال قىلىنغان يەردە قۇرۇلغان، بېسىپ كىرگەن ھاكىمىيەتنىڭ ھەممىسى تاجاۋۇزچى. بۇ يەردە قۇرۇلغان ھۆكۈمەت ياكى ھەر قانداق نەرسە قانۇنسىز. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان مەسىلىسى دېگەن ۋاقتىڭىزدا بۈگۈنكى خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ چېگرىسىنى ۋە ئاتالمىش ئاپتونوم رايوننى تونۇمايسىز. ئەمما ئۇيغۇر داۋاسى خىتاي ھاكىمىيىتىنى ۋە ئاپتونوم رايوننى تونۇيدۇ. ئۇيغۇر داۋاسى قىلىمىز دېگەن ۋاقتىڭىزدا خىتاينىڭ بۇ يەرنى تىنچ ئازاد قىلدۇق دېگىنىنى تونۇيسىز، ئاپتونوم رايون قۇرۇپ بەرگىنىنى تونۇيسىز. ئەسلى بىزگە ئاپتونوم رايون قۇرۇپ بەرگەنتى، لېكىن كېيىنكى دەۋرلەردە بىزنى باستۇرۇپ كەتتى، شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر داۋاسى قىلىسىز. خەلقئارا سەھنىدىكى ئىككىسىنىڭ ماھىيىتىنىڭ پەرقى بۇ. ئۇنىڭدىن كېيىن سىياسىي كىملىكى ئوخشىمايدۇ. بىرىنچىسىدە شەرقىي تۈركىستان ئۇلۇسال كىملىكى بولىدۇ، يەنى شەرقىي تۈركىستانلىقلار بولىدۇ. سىياسىي كىملىك. شەرقىي تۈركىستان كۈرىشىدە. ئۇيغۇر داۋاسىدا كىملىك ھازىرغىچە ئېنىق ئەمەس. بىرسى دەيدۇ، مىللەت دەيدۇ، بىرسى دەيدۇ، يەنە بىر نەرسە دەيدۇ، بىرسى دەيدۇ، ئىندىجېنس پىپلغا چۈشتى ھەتتا. سىياسىي كىملىك ئىككى مەسىلىنىڭ يارىتىدىغان سىياسىي كىملىكى ئوخشىمايدۇ. ئانىڭدىن كېيىن ئۆزئارا مۇناسىۋىتى ئۇنىڭ ئاستىدىكىسى، ئۆزئارا مۇناسىۋىتىگە كەلگەن ۋاقتىمىزدا شەرقىي تۈركىستان كۈرىشى يا شەرقىي تۈركىستان مەسىلىسى ئۇيغۇر مەسىلىسىنى ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ. يەنى ئۇيغۇر داۋاسى، ئۇيغۇر دېگەنلىك شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ، يەنى دۆلەتچىلىك، ئىشغال ئاستىدىكى دۆلەتنىڭ بىر پارچىسى، مەسىلىنىڭ بىر پارچىسى. بۇ يەردە يەنە باشقا مەسىلىلەر بولىدۇ. مەسىلەن، ئاياللار ھوقۇقى بولىدۇ، ھاۋا كىلىمات بولىدۇ. نۇرغۇن مەسىلىلەر ھەممىسى شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ بىر پارچىسى بولىدۇ، ئايرىم-ئايرىم پارچىلىرى. ئەمدى ئۇيغۇر داۋاسى دەپ قىلىۋاتقان داۋا شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن بولغان مۇناسىۋىتى ئۇنى كىچىكلىتىۋېتىدۇ. تارايتىۋېتىدۇ. دۆلەت، ئابايام ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىز سورىغان دۆلەت مەسىلىسىدىن بىر خەلق مەسىلىسىگە ئايلاندۇرۇۋېتىدۇ. ئىككىسىنىڭ بەك چوڭ پەرقى بار. ئۇنىڭدىكى نىشانى ئوخشىمايدۇ ئىككى داۋانىڭ. ئىككى كۈرەشنىڭچۇ ئىككىسىنىڭ. شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ نىشانى ئىشغالدا قالغان بىر دۆلەتنى ئىشغالدىن قۇتۇلدۇرۇش. ئۇيغۇر داۋاسىنىڭ نىشانى خىتاي دېموكراتىيەلەشكەندىن كېيىن خىتايلار نېمە بەرسە شۇ. بۇ بولىدۇ. ئاندىن كېيىن نىشانغا يېتىش ۋاسىتىسى ئوخشىمايدۇ. شەرقىي تۈركىستان مەسىلىسىدە نىشانغا يېتىش ئىشغالدىن قۇتۇلۇش بولغانىكەن، بۇ يەردە ئىشلىتىدىغان ۋاسىتە، بار ۋاسىتىنىڭ ھەممىسىدىن ئىشلىتىش بولىدۇ. ئەمما ئۇيغۇر داۋاسىنىڭ ئۆزىنىڭ نىشانىغا يېتىش ۋاسىتىسى خىتايلار بىر شارائىت يارىتىپ بەرسە، ئاشۇنىڭ ئىچىدە رېفېراندۇم قىلىش. شۇنىڭ ئۈچۈن چوڭ ئېھتىمال ئۇ نىشان، ئەگەر ئالالىسا ئاپتونومىيە، بولمىسا يوق بولۇش بولىدۇ. شۇڭا بۇ ئىككى مەسىلىنىڭ پەرقى مۇشۇ. مۇشۇ خەلقئارا سىياسىي سەھنىگە چىققان ۋاقتىمىزدا شەرقىي تۈركىستان دېسەك، ئانداق ھازىر ئالدىدا دېگەندەك ئىشلار بولىدۇ. سىياسىي كىملىكىمىز ئوخشىمايدۇ، نىشان ئوخشىمايدۇ، نۇرغۇن نەرسە ئوخشىمايدۇ. ئۇيغۇر داۋاسى دەپ چىققان ۋاقتىمىزدا ئۇنىڭ، يەنى ئۇ باشقا بىر ئىشچۇ، باشقا بىر مەسىلە. شۇڭا ئەمدى بىزنىڭ قىلىۋاتقان كۈرىشىمىز نەدىن كەلدى؟ قاندا بولدى؟ يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسى بارمىتتى، يوقمىتتى؟ ۋە بۈگۈنكى ھەممىمىز تىلغا ئالىدىغان ئۇيغۇر داۋاسى، ئۇيغۇر داۋاسى دېگەن يەرگە قاندا كەلدۇق؟ بۇنى بىر كۆرۈپ چىقايلى. ھازىر مانا ئىككىسىنىڭ پەرقىنى بىلدۇق. بۇداقى بەتكە ئۆتسىڭىز، مۇشۇ نېمىنىڭ رەسىمنى چوڭ قىلىپ تولۇق چىقىرىپ. ھە، شۇ تۈركىيە شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ قايتىدىن باشلىنىشىدىكى، ھە، شۇ. يەنى مۇشۇ 91-يىلى سوۋېت ئىتتىپاقى يىقىلىپ، ئوتتۇرا ئاسىيادىكى جۇمھۇرىيەتلەر قۇرۇلۇشقا باشلىغاندىن كېيىن، شەرقىي تۈركىستاننىڭ مەسىلىسى قايتىدىن جانلىنىدۇ. قايتىدىن بىر يېڭى بىر دەۋرگە كىرىدۇ. ۋە 92-يىلى ئىستانبۇلدا بارلىق دۆلەتلەردىن كەلگەن ۋەكىللەر شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنى قۇرۇپ چىقىدۇ. ۋە 92-يىلى ئىستانبۇلدا ئېچىلغان بۇ قۇرۇلتاي بىلەن، يەنى شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىنى، بۇ قۇرۇلتاينىڭ نېمىسى بىلەن، باياناتى بىلەن، يا مۇستەقىللىق، يا ئۆلۈم دېگەن يولدا ماڭىمىز دەيدۇ ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسى قايتىدىن تىرىلىدۇ. يەنى ھېلىقى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ۋاقتىدا ئۆچەككە كىرىپ كەتكەن مەسىلە ئوتتۇرا ئاسىيادىكى جۇمھۇرىيەتلەر مۇستەقىل بولغاندىن كېيىن تۈركىيەنىڭ ئىستانبۇل شەھىرىدە 92-يىلدىكى قۇرۇلتاي بىلەن قايتىدىن باشلىنىدۇ، يەنى تۈركىيەدە. شۇڭا بۇداقى بەت كۆرسەك. دەل شۇ ۋاقتىدا بۇلار بۇ يەردە باشلاپ، ئەمدى 92-يىلى تۈركىيەدە بىر ھەرىكەت قىلىمىز، مۇستەقىللىق يولىغا ماڭىمىز، شەرقىي تۈركىستاننىڭ مەسىلىسى دەپ قوزغىلىۋاتقان ۋاقتىدا، بىز مانى بىر ئامېرىكىلىق ئوقۇغۇچى قىزغا مەخسۇس ئىزدەتكۈزدۇق. مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى غەرب مېدىياسىغا قانداق كەپتىكەن 90-يىللاردا، شۇنىڭ ئەھۋالىنى قىلساق، ئەڭ كونىغا بارالىغىنى، بۇ قىزنىڭ تاپالىغىنى 1995-يىلى نيۇ يورك تايمس گېزىتىدە شەرقىي تۈركىستاننىڭ نېمىسى توغرۇلۇق بىر ماقالە چىقىپتىكەن. بۇ ماقالىنىڭ مەزمۇنىدا شەرقىي تۈركىستان بىر ئىشغال قىلىنغان زېمىن، شەرقىي تۈركىستان مەسىلىسى مۇنداق كۆمۈلۈپ قالغان، ھەتتا ماقالىنىڭ ئىسمى شۇ، ئاسىيانىڭ ئۇنتۇلۇپ كەتكەن دۇنياسى. بۇنىڭدا ئاشۇ شەرقىي تۈركىستاننىڭ قانداق ئىشغال قىلىنغىنى، ھەتتا قايسى كۈنى بىز دېيىشكەندەك ئىندىجېنس، ئەڭ ئاستىغا چۈشۈرۈڭ، ئاشۇ گېزىتنىڭ ئەڭ ئاستىغا چۈشەرسىڭىز، ئاشۇ يەردە ئايرىم ئاستىغا، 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 يەنە ئاستىغا، ھە، ئاشۇ ئاخىرى شۇ. ھە، ئاشۇ. ئاسىيانىڭ ئۇنتۇلۇپ كەتكەن دۇنياسى دېگەن ماندا كەپتىكەندە بىزنىڭ مەسىلىمىز. بۇ يەردە شۇ شەرقىي تۈركىستاننىڭ كولونىيال بىر ئىشغالغا ئۇچرىغانلىقىدىن تارتىپ 95-يىلى يېزىلىپتىكەن. شۇنىڭدىن كېيىنكى خەۋەرلەرگە شەرقىي تۈركىستان مەسىلىسى 95-يىلدىن تارتىپ ئامېرىكىدا بىر مېدىيالارغا، نېمىگە كېلىشكە باشلاپتىكەن. ھازىر شۇنىڭ بىلەن ئىككى نەرسە بولدى-دە. بىرسى، تۈركىيەنىڭ ئىستانبۇلدا شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىنى قۇرۇپتۇ. يەنە بىرسى، ئامېرىكىنىڭ مېدىيالىرىدا شەرقىي تۈركىستان، ئۇيغۇر مەسىلىسى ئەمەس جۇمۇ، شەرقىي تۈركىستان مەسىلىسى چىقىۋاتىدۇ ئىككىلا تەرەپتىن. بۇ بىر ئىشغال بولغان يەر. ئوتتۇرا ئاسىيادىكى جۇمھۇرىيەتلەر مۇستەقىل بولغان بولسا، ئۇنتۇلۇپ قالغان يەنە بىر يەر بار دېگەن مەزمۇندا خەۋەرلەرگە چىقىپتىكەن. 95-يىلدىن باشلاپ 99-يىلغىچە خېلى چىقىپتىكەن. بۇ نېمىدە ئىزدىگەن بىر مىسالنى بەردىم، ما قىزنىڭ نېمىسىدىن. ئەمدى بۇداقى بەتكە ئۆتسەك. شۇنىڭ بىلەن بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيەدە 92-يىلى باشلىنىپ، 95-يىلدىن باشلاپ ئامېرىكىدا بۇ خەۋەرلەرگە چىققاندىن كېيىن، 97-يىلى بىل كلىنتون بۇ خىتاي بىلەن، جاڭ زېمىنغۇ دەيمەن شۇ ۋاقتىدا، كېلىشىملەرنى تۈزۈپ، مۇشۇ WTOنىڭ كېلىشىملىرى ۋە باشقا كېلىشىملەر ۋاقتىدا خىتاي بىلەن بىر نېمىدە كېلىشەلمەيدىكەن بۇ ئىككى تەرەپ. كېلىشەلمىگەندىن كېيىن بىل كلىنتوننىڭ قىلغان ئىشى، ھېلىقى ئايروپىلان ئۈستى ئۆرۈۋەتكەن ئىككى دۇنيا سودا تىجارەت مەركىزىگە قاراپ شەرقىي تۈركىستاننىڭ بايرىقىنى ئاسىدىكەن، ياپونىيەنىڭ بايرىقىنىڭ يېنىغا. 97-يىل. ئاشۇ رەسىمنى يېقىنلاتسىڭىز. ئۇيغۇر پائالىيەتچىلىرىنىڭ قىلىش. ياق، ياق، ئۇيغۇر پائالىيەتچىلىرىنىڭ ئىشى ئەمەس. بۇ كىرىزىس چىقىرىش ئۈچۈن بۇ بايراق ئېسىلىپ، ئاندىن كېيىن ئامېرىكا ھۆكۈمىتىگە نارازىلىق كەلگەندىن كېيىن، بىزنىڭ خەۋىرىمىز يوق دەيدۇ-دە، ئەلۋەتتە بىزنىڭ خەۋىرىمىز بار دېمەيدۇ ئۇ يەردە. ئەمما بۇ دىپلوماتىك دۇنيانىڭ نېمىسىدە بۇ مۇشۇنداق بېسىم شەكلىدە ئىشلىتىلدى دەپ چۈشىنىلگەنكەن شۇ ۋاقتىدا. يەنى، شەرقىي تۈركىستاننىڭ مەسىلىسى مۇشۇنداق ئامېرىكىدا ئالدىدا كېتىدىكەن-دە، تۈركىيەدە بولۇۋاتقان ئىشتىن ئامېرىكا بىراز ئالدىغا كېتىدىكەن. خەۋەرلەرگە چىقىشقا باشلايدىكەن، بۇ بىر بېسىم شەكلىدە مۇنداق بىر ئىشلىتىلىدىكەن، ئەمدى بۇنداق رەسىم كۆرسىڭىز. تۇنجى بولۇپ بىر شەرقىي تۈركىستانلىق ئامېرىكا پىرېزىدېنتى بىلەن كۆرۈشىدىكەن 99-يىلى. ئەنۋەر يۈسۈپ تۇرانى شۇ ۋاقىتتىكى ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى بىل كلىنتون بىلەن كۆرۈشىدىكەن. كۆرۈشكەندە يەنە تۈركىيەدە بىر نەرسە باشلىنىۋاتىدۇ. بىر ھەرىكەت قىلىمىز دېگەن نەرسە. ئەمما ئامېرىكىدا خەۋەرلەر، نەرسىلەر چىقىپ، بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى تونۇلۇشقا باشلىغاندىن كېيىن، نېمىدە، تيەنئەنمېن قىرغىنچىلىقىنىڭ 10 يىللىقىدا شەرقىي تۈركىستان دەۋاتقان بىر پائالىيەتچى، بۇ ۋاقىتتا تېخى باشقا نەرسىلەر قۇرۇلمىغان ئادەمنى ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى كۆرۈشىدىكەن ۋە دىققەت قىلسىڭىز، ئاۋۇ ئەنۋەر يۈسۈپ تۇرانى ئەپەندىمنىڭ مەيدىسىدە شەرقىي تۈركىستاننىڭ ئىزنىكى بار. جىق ئادەملەر ئۇ ئىزنەكنى تاقىيالمايدۇچۇ، پىرېزىدېنتلار بىلەن كۆرۈشكەندە. ھەتتا ھېلىقى نېمىدە، 11 بېتىمدا ئاشۇ ئاي يۇلتۇزنىمۇ ئېلىۋەتمىسەڭ ئولتۇرمايمىز دېگەندە ئېلىۋەتكەنچۇ بىزنىڭكىدە. مانا بۇ تۇنجى قېتىم قايتىدىن ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى بىلەن بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ ئۇچرىشىشى بولىدىكەن ئامېرىكىدا. شۇنىڭ بىلەن تۈركىيەدىكىلەر قانداق قىلىدىكەن؟ تۈركىيەدە باشلانغان نېمە؟ شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى. ئاڭغىچە بۇلار، بۇ ئۇچرىشىش بولغان 99-يىلغا بارغىچە شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ، ئۇ ۋاقىتتىكى ئىسمى شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ ئىسمى شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىگە ئۆزگەرىدىكەن. شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى دەپ يېڭى ئىسىم قىلىدىكەن ۋە ئۇلارنىڭ بۇ دەۋرلەردە، يەنى ئامېرىكىدا مۇنداق ئالدىغا كېتىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسى ئالدىغا كەتكەندىن كېيىن، تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىنىڭ بۇ ۋاقىتلاردا قىلغان ئىشى نېمىكەن دېسىڭىز، بۇداق رەسىم كۆرسىڭىز. شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىدىكىلەر خىتاي دېموكراتلىرى بىلەن بىر يىغىن ئېچىپ سۆزلىشىپ، ئالتە ماددىدا كېلىشىدىكەن. ئاۋۇ ئالتەيلەن، ئۇيغۇردىن ئالتىسىنىڭ ئىسمى بار، ئاستىدا بىر خىتاينىڭ ئىسمى بار. خىتاي دېموكراتىيەلەشتۈرگۈچى، قاراڭ، چىن دېموكراتىيە ھەرىكىتى نېمىسى دەيدۇ، شۆۋېي ئىسمى. ئۈستىدە ئالتە ئادەمنىڭ ئىمزاسى بار بىزنىڭكىلەردىن. ئەركىن ئەكرەم ئەپەندىمۇ بار. يەنى بۇلار بىر يىغىن ئېچىپ، بۇ يىغىننىڭ تۇتاناق خاتىرىسىكەن بۇ. بۇ يەرگە قارىسىڭىز، ئالتە ماددىدا، يەنى بۇ تۈركىيەدىكى بۇ شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى، شەرقىي تۈركىستانلىقلار خىتاي دېموكراتلىرى بىلەن ھەمكارلىشىپ، قانداق بىللە ھەرىكەت قىلىش توغرۇلۇق مانداق بىر نەرسە تۈزىدىكەن. ئۈستىگە چىقىرىڭلار، تېكىستلىرىمۇ ئالتە ماددا بار. بۇنى قىزىقىدىغانلار تېپىپ ئوقۇپ كۆرۈڭلار. ئەنە شۇ ئۈستىگە چىقارسىڭىز، ئۇيغۇرچە لوگوسىمۇ بار، شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى دەپ يېزىقلىق. شۇنىڭ بىلەن بۇلار ئالتە ماددىدا كېلىشىدىكەن، خىتاي دېموكراتلىرى بىلەن قانداق ھەمكارلىشىش، قانداق بىللە ھەرىكەت قىلىش توغرىسىدا. يەنى ئامېرىكىدىكى شەرقىي تۈركىستان دېگەنلەر نېمىگە كىرىپ بولدى؟ پىرېزىدېنت بىلەن كۆرۈشۈپ بولدى، ئامېرىكا پىرېزىدېنتى بىلەن. مەيدىسىگە كۆك ئىزنىگىنى تاقاپ. تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىنىڭ قىلغان ئىشى خىتاي دېموكراتلىرى بىلەن بىر كېلىشىم تۈزۈش بوپتىكەن. ئارقىدىن، خوش. نېمە ئۈچۈن بۇرۇن ئەمەس؟ ئاڭلىمىدىم. نېمە ئۈچۈن بۇرۇن ئەمەس؟ ماۋۇ كېلىشىم چىسلاسىنى مەن كۆردۈم. 1999-يىلى 5-ئاينىڭ نەچچىسى تۈزۈلگەنكەن، يەنى بۇلار كۆرۈشۈپتىكەن. ئاۋۇ ئەنۋەر يۈسۈپ تۇرانى 6-ئايدا پىرېزىدېنت، يەنى ماۋۇ ئۇلاردىن بۇرۇن. ئەنۋەر يۈسۈپ تۇرانى 3 ئاي. نېمە؟ ئەنۋەر يۈسۈپ تۇرانى 3 ئاي كۆرۈشكەن. ياق، ياق. ئۇ 6-ئايدا كۆرۈشۈپتۇ. بۇلار 5-ئايدا تۈزۈپتۇ. مالا بالدۇركەن. شۇنىڭ بىلەن بۇلار، يەنى بۇلار، ما تۈركىيەدىكى مىللىي مەجلىس دەپ ئىسمى ئۆزگەرتىلگەن ئورگان، دەردىنى، داۋاسىنى غەربكە قانداق ئەچىقىمىز، قانداق قىلىمىز دەپ يۈرۈپ، خىتايلارنى تېپىپتۇ، يەنى خىتاي دېموكراتلىرى بىلەن ھەمكارلىشىپ تۇرۇپ، خىتاي دېموكراتلىرى ئارقىلىق ئاۋازىنى غەربكە ئاڭلاتماقچى بوپتۇ. ئامېرىكىدىكىلەر، ئەنۋەر يۈسۈپ تۇرانى قاتارلىقلار، ئۇلار ئۆز ئالدىغا چېپىپ چىقىپ، پىرېزىدېنتقىچە كۆرۈشۈپ بوپتۇ ئاياقتىنچۇ. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ يەردە بىر رىقابەت شەكىللىنىپتۇ-دە. ماۋۇ تۈركىيەدىكىلەر خىتاي دېموكراتلىرى بىلەن ئالا ئۇدۇل دەستىگە پېتى كىرىپ كېتىپ قاپتۇ. يەنى شەرقىي تۈركىستان دەپ تۇرۇپ، مۇستەقىللىق دەپ تۇرۇپ دېگەندەك. شۇنىڭ بىلەن بۇ شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىگە ئۇزۇن ئۆتمەي، بۇ خىتايلار بىلەن كېلىشىم تۈزدى يا، بۇلار نېمە سۆزلەشتى. ئۇزۇن ئۆتمەي بىر پارچە خەت كېلىدىكەن بۇلارغا. كېيىنكى بەت كۆرسىڭىز. ھەممىسىنىڭ ئىسمىنى ئوقۇۋەتسىڭىز ياق دېمەيمەن. ئەكرەمغا ئەگەر ئەركىن ئەكرەم ئەپەندىمۇ بار ئەنە ئىمزادا. سېيىت تارانچى بار. تارانچى، ئابلىكىم، كېيىنكىسى قالمىدى. يەنە بىر تارانچى بار. تۇرسۇنكەن. تۇرسۇن تارانچىكەن، سېيىت تارانچى دېدىڭ. ھە، سېيىت تارانچى، تۇرسۇن تارانچى ئىككىسى بار. ئاندىن كېيىن مۇھەممەد رىزا بېكىممۇ بارغۇ دەيمەن، گېنېرال. ئاشۇنداق ئالتە دانە كىشى بىلەن بىر خىتاي، خىتاينىڭ ئاستىغا چۈشۈرۈڭ، خىتاينىڭ نېمىسىنى كۆرۈڭ، ئەركىن ئەكرەم ئەپەندىم بار، ئەلۋەتتە. نېمىگە ئاستىغا چۈشەرسىڭىز، خىتاي چىن دېموكراتىيە ھەرىكىتى تەمسىلچىسى شۆۋېي دېگەن خىتاي. باشلىق تەمسىلچىسى. ھە، يەنى بىرسى بىزنىڭ ئالتە ئادەمنىڭ ئىمزاسى بىر ئىمزا. بۇنداق ماقالىمۇ چىقىپتىكەن، ئالتىگە بىر ئىمزا دەپ، ئەمدى بىرگە ئالتىمۇ قىلار. ئىشتە، مۇشۇنداق بىر نەرسە تۈزۈلۈپتىكەن بۇ يەردە. بۇلار خىتاي دېموكراتلىرى بىلەن مېڭىشقا باشلاپتۇ. ئامېرىكىدىكىلەر بالدۇر كىرىۋاپتۇ ئاقسارايغا، پىرېزىدېنتلار بىلەن كۆرۈشۈش، شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى ئىشغال بولغانتى دەپ، دېيىشكە باشلاپ كېتىپتۇ ئامېرىكىدىكى ئەنۋەر يۈسۈپ تۇرانى ئەپەندىم ۋە يېنىدىكىلەر. تۈركىيەدىكىلەر بولسا خىتاي دېموكراتلىرى بىلەن مانداق بىر نەرسە تۇزۇپتۇ. كېيىنكى بەتكە ئۆتسىڭىز، شۇنىڭ بىلەن بۇ شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىگە، شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىگە، ھېلىقى شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىدىن شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى دەپ ئۆزگەرگەن بۇ تەشكىلاتقا بىر خىتايدىن خەت كېلىدىكەن. خېتىنى يېقىنلىتىڭ، خىتايچە خېتىنى ئوقۇپ بېرەيلى. بۇ 2002، 2003-يىللار بولسا كېرەك. يېقىنلىتىڭ، يېقىنلىتىڭ، ئاشۇ، يەنى خىتاي دېموكراتىيە پارتىيىسىدىن كېلىدىكەن. پارتىي، ھە. ئاشۇ ئەڭ سول تەرەپ، سول تەرەپ، توختاڭ. ياق، ياق، سول تەرەپ، ئابايقى. توختاڭ، ھە. قاراڭ، خىتايچە خەتنى ئوقۇيلى. نېمە دەيدۇ؟ 维吾尔民族大会主席. يەنى بۇ خىتاينىڭ تەشكىلاتنى ئاتىغان ئىسمى ئۇيغۇر مىللىتى قۇرۇلتىيىنىڭ رەئىسى دەپ يېزىپتۇ. ئەمما بۇ ۋاقتىدا تەشكىلاتنىڭ ئىسمى شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى. مەسىلەنچۇ، بۇ يەردە مەن مۇنداق بىر نەرسىنى دەپ بېرەي. بىزگە فېيسبۇكتىن بولسۇن، ئىمەيلدىن بولسۇن خەتلەر كېلىدۇ. بىزگە كەلگەن خەتنىڭ يېرىمىدىن ئارتۇقىغا بىز جاۋاب قايتۇرمايمىز. سەۋەبى، ئىسمىمىزنى خاتا يېزىۋالىدۇ. دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيى دەيدۇ، يا شەرقىي تۈركىستان ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيى دەيدۇ. مۇنداق بىر قائىدە بار سىياسەتتە. سىزنىڭ ئىسمىڭىزنى خاتا يېزىۋالغان خەتنى ئۇدۇل ئەخلەتچىلەرگە تاشلىۋېتىسىز. ئۆزىنىڭ نەگە خەت يېزىۋاتقىنىنى بىلمىگەن ئادەمنىڭ خېتىنى ئوقۇشنىڭ ھاجىتى يوق. ئاۋۋال تەشكىلاتنىڭ ئىسمىنى توغرا ئاتايدۇ، ئۇنىڭدىن كېيىن ئوقۇيسىز. سىز ھەر قانداق بىر تەشكىلاتقا خەت يېزىپ بېقىڭ، چەت ئەلنىڭ تەشكىلاتلىرىغا. ئىسمىدا بىر سۆزنى خاتا يېزىڭ، ئوقۇمايدۇ خېتىڭىزنى، يىرتىپلا تاشلىۋېتىدۇ. چۈنكى سەن نەگە خەت يېزىۋاتقىنىڭنى بىل، دەيدۇ. ئەگەردە ئۇنى بىلمىسىڭىز، ئۇ خەتنى ئوقۇشنىڭ ھاجىتى يوق. خۇددى مەن سىزگە ئەخمەتجان دېمەي، سەمەتجان دەپ سالام خەت يازسام، سىز ئىسمىمغا قاراپلا يىرتىۋېتىشىڭىز كېرەك. چۈنكى مەن كىمگە خەت يېزىۋاتقىنىمنى بىلمىسەم، بۇ خەتتە بىر ئەستايىدىللىق بولامدۇ، بىر جىددىيەت بولامدۇ؟ شۇڭا بۇ خەتنى ئەنۋەرجان، قاراڭ، ئەنۋەرجان ئەپەندىم ھازىر ھېلىقى ئىلھام توختى ئىنستىتۇتى دەپ ئاپتونومىيە ئالىمىز دەپ ئۆتكەنلەردە سۆزلەپ يۈرگەن ئادەم بار، ئۇ ئەنۋەرجان. شۇ بۇ شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىنىڭ رەئىسى شۇ ئەنۋەرجان ئەپەندىم ئىكەن شۇ ۋاقىتتا. ۋە بىر خىتايدىن، خىتاي دېموكرات پارتىيىسى دېگەن بىر يەردىن بىر خىتايدىن خەت كېلىدىكەن. خەتنىڭ ئىسمى ئۇيغۇر مىللىتى قۇرۇلتىيىنىڭ رەئىسى دەپ. ئەمما تەشكىلاتنىڭ ئىسمى ئۇنداق ئەمەس، شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى. ئەمما ئەنۋەرجان ئەپەندىم سىياسەتتىكى ئەڭ ئاددىي قائىدە بىلەن بۇنى ئېلىپلا يىرتىۋېتىشنى بىلمەستىن، بۇ خەتكە جاۋاب قايتۇرغان گەپ. شۇنىڭ بىلەن بۇ شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى دەپ تونۇلغان بۇ تەشكىلات خىتايلار تەرىپىدىن ئۇيغۇر مىللىي قۇرۇلتىيى دېگەن ئىسىمغا كىيىلىپ قاپتۇ. مۇشۇ سەل كەينىگە يىراقلاتسىڭىز. ماۋۇ مەنبە نېمە دېسەڭلار، غۇلام ئوسمان، ئاستىدا ھەممىسىنىڭ مەنبەسىنى يېزىپ قويىمەنغۇ. غۇلام ئوسمان ئەپەندىنىڭ ئازادلىق يولىدا ئىزدىنىشنىڭ ئىككىنچى كىتاب، 148-بەتتىكى. ئاشۇ نەرسىنى، ئورىجىنال خەتنى بېرىپتۇ، يەنى كىتابىدا خىتايدىن كەلگەن. شۇڭا تۈركىيەدىكىلەر خىتايلار بىلەن بىر كېلىشىم تۈزۈپتۇ، خىتاي دېموكراتلىرى بىلەن ھەمكارلىشىمىز دەپ مېڭىۋاتقان ۋاقتىدا، بۇلارغا شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىگە، بۇلار ھېلىقى 96-يىل مەسۇت يىلماز ھۆكۈمىتى تۈركىيەدىن قوغلاپ، گېرمانىيەگە قاچا-قاچ بولۇپ، گېرمانىيەگە يۆتكەمدۇق، يۆتكىمەمدۇق دەپ يۆتكەپ، ئاشۇ مەزگىللەركەن بۇ. بۇلارغا بىر پارچە خەت كەپتۇ ۋە خەتتە ئۇيغۇر مىللىتى قۇرۇلتىيى دەپ ئاتاپتۇ. ۋە بۇنداق بەتكە ئۆتسىڭىز، يەنى ئامېرىكىدىكى ھېلىقى كلىنتون بىلەن كۆرۈشكەنلەر، ئۇلار ئامېرىكا داۋاسىنى داۋام قىلىۋېتىپتۇ، بۇلىمۇ ئاياقتا مېڭىۋېتىپتۇ. ۋە بۇنداق بەتكە ئۆتسىڭىز، 2004-يىلى 4-ئايدا شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى ھەيران قالارلىق ھالدا ئىسمىنى ھېلىقى خىتاينىڭ يازغان ئۇيغۇر مىللىتى، ئۇيغۇر مىللىي قۇرۇلتىيى دەپ يازغان ھېلىقى خەتتىكى ئوخشىشىپ كېتىدىغان ھالدا شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىنىڭ ئىسمى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئۆزگىرىپتۇ. 2004-يىلى. سول تەرەپ ئۈستىدىكى رەسىم. سول تەرەپ ئۈستىدىكى تەرەپ. خاتا قالدى. ھە، بۇلۇڭ، ھە. شۇنىڭ بىلەن 2004-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا رەسمىي ئۆزگىرىپتۇ ئىسمى. ھېلىقى خىتاي قانداق پالاشقان يا قانداق نېمە ئىش قىلغان، ئالدىن بىلگەنمۇ نېمە ئىش بولغان، توغرا ئاتاپتۇ-دە، يەنى ئىسمىنى بۇ قۇرۇلۇشتىن بۇرۇن. شۇنىڭ بىلەن بۇ 2004-يىل دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى گېرمانىيەنىڭ بىر ھوتېلسىدىمۇ، موتېلسىدا بۇلار بىر تەشكىلات بولۇپ، رەسمىي قۇرۇلۇپتۇ، يەنى گېرمانىيەگە يۆتكەلگەن بولۇپ، شۇ يەردە قۇرۇلغان بوپتۇ. ۋە ئوخشاش يىلى، 2004-يىلى ئوڭ تەرەپتىكى رەسىمگە قارىسىڭىز، ھېلىقى ئامېرىكىدا ئاتنى چاپتۇرۇپ چىقىپ كەتكەن ئەنۋەر يۈسۈپ تۇرانى ئەپەندىملەر ئامېرىكىنىڭ كونگرېسنىڭ ئىچىدە، ئامېرىكىنىڭ ھېلىقى كەپىتال خىلنىڭ ئىچىدە، ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنى قۇرۇپتۇ. بۇلار 9-ئايدا قۇرۇپتۇ. ئاۋۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 4-ئايدا قۇرۇلۇپتۇ. ئۇ يەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن ھەر خىل سەۋەب بىلەن نارازىلىق بىلەن ئايرىلغان ئادەملەرمۇ مىيەدىمۇ باركەندە، مىيەگە كېلىپ قوشۇلۇپتۇ. شۇنىڭ بىلەن، يەنى تۈركىيەدە ھېلىقى ماڭغان خىتايلار بىلەن ئولتۇرۇپ ھەمكارلىشىش نېمىسىنى سۆزلەشكەنلەر ۋە كېيىن خىتايلاردىن بىر پارچە خەت كېلىپ، ئۇيغۇر قۇرۇلتىيى دەپ ئاتالغانلار ئىسمىنى شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئۆزگەرتىپ، گېرمانىيەدە بىر موتېلدا يا خوتېلدا تەشكىللىنىپتۇ. بۇ يەردىن نارازى بولۇپ چىققانلار بىلەن ھېلىقى ئامېرىكىدا ئاتنى چاپتۇرۇپ، 99-يىلى كلىنتون بىلەن كۆرۈشكىلى كىرىپ كەتكەن ئەنۋەر يۈسۈپ ئەپەندىلەر شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنى ئامېرىكا كونگرېس بىناسىنىڭ ئىچىدە قۇرۇپتۇ. ئىككى داۋا يەنە ئىككى تەرەپتىن مېڭىشقا باشلاپتۇ-دە. بىرسى شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى بولۇپ چىقىپتۇ. يەنە بىرسى شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىسمىنى ئۆزگەرتىپ، ئەيەردە تۇرۇپتۇ. ئەمدى ئىككىلىسىنى ئاستىغا چۈشەرسىڭىز، ماۋۇ نېمىگە، مۇشۇنى ئاستىغا چۈشەرسىڭىز، يەنە قۇرۇلغان كۈنىنىڭ رەسىمىنى قويۇپ قويدۇم، سۈرگۈندىكى ھۆكۈمەتكە. مۇشۇ رەسىمنى، مۇشۇ بەتنى ئاستىدىكى رەسىملەرگە چۈشەرسىڭىز، 2006-يىلى رابىيە قادىر خانىم تۈرمىدىن 2005-يىلى 3-ئايدا چىقتى. يەنى ماۋۇ ئىككىسى قۇرۇلۇپ بىر يىل بولمايلا. ئاندىن كېيىن 2006-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا رەئىس بولدى. يەنى ئەركىن ئالپتېكىن ئەپەندىم چۈشۈپ، رابىيە قادىر خانىم رەئىس بولاپ چىقتى. ئۇنىڭ كەينىدىن سىزگە بىراز ئەپسىز بولسا، مەن ساقلاپ تۇرىمەن، ئەخمەتجان. مىكروفون ياخشى ئەمەس دېدى قېرىنداشلار. ئەمدى ياخشى چىقتى. ئەمدى ياخشى چىقتى. خوش. شۇڭا رابىيە قادىر خانىم 2005-يىلى 3-ئايدا چىققاندىن كېيىن، 2006-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئىككىنچى قېتىملىق نېمىسىدە رەئىس بولۇپ سايلاندى. ئەركىن ئالپتېكىن ئەپەندىم چۈشتى. ۋە ئاۋۇ ئوڭ تەرىپىگە ئۆتكۈزسىڭىز ئەمدى رەسىمنىڭ. مۇشۇنىڭ يەنە بىر ئوڭ تەرىپىدىكى رەسىمگە، سۈرگۈندىكى ھۆكۈمەت تەرەپكە. سلو موشنغا ئاستا سۈرئەتتە ئۆتكۈزدىڭىز. ھە، ئاشۇ ئاستا. مانا بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ قۇرۇلغان ۋاقتى، ئاشۇ كەپىتال خىلنىڭ ئىچىدە قۇرۇلغان 2004-يىلى ۋە بۇ يەردە رابىيە، مېنىڭ دىققىتىمنى تارتقان يەنە بىر نەرسە، رابىيە خانىم تۈرمىدىن چىقىشتىن بۇرۇن قۇرۇلغان بۇلار. ۋە سۈرگۈندىكى ھۆكۈمەت قۇرۇلغاندا رابىيە خانىمنىڭ يولدىشى سىدىق ھاجى روزى ئەپەندىمۇ بار. سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ قۇرغانلارنىڭ بىرسى. شۇ ۋاقىت. بۇ ئەمدى دىققەت تارتىدۇچۇ. چۈنكى رابىيە خانىم چىققاندىن كېيىن سۈرگۈندىكى ھۆكۈمەت تەرەپتە يولدىشى بولغاندىكىن، بەلكىم شۇ تەرەپكە مېڭىش ئېھتىمالى بار دەپ ئويلانغانمۇ؟ ئەمما نەتىجىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرەپتە تۇرغان ۋە سىدىق ھاجى روزى ئەپەندىم، رابىيە خانىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرەپكە يۆتكەلگەندىن كېيىن، يەنى كېلىپ ئاياققا قوشۇلغاندىن كېيىن، سىدىق ھاجى روزى ئەپەندىممۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنى تاشلاپ چىقىپ كەتكەن. ۋە بۇ ئىككىسى قۇرۇلغاندىن تارتىپ، مەن 2005-يىلى 12-ئايدا چەت ئەلگە چىقتىم. نەق مۇشۇ ۋاقىتلاردا. تاكى مۇشۇ بىر قانچە يىلنىڭ ئالدىغىچە جېدەل تۈگىمىدى. سۈرگۈندىكى ھۆكۈمەتنى يوق قىلىۋېتىش كېرەك. پارام-پارچە قىلىۋېتىش كېرەك. يەنە بىر نەرسە قىلىپ، يەر بىلەن يەكسان قىلىۋېتىش كېرەك، ھەي. 10 يىل، 10 نەچچە يىل شۇ جېدەلنىڭ ئىچىدە چوڭ بولدۇم مەن. كۆردۈم شۇ جېدەلنىڭ ھەممىسىنى. يەنى شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا ئەڭ ئازدا 10 نەچچە يىل جېدەل بولدى. بۇنى ھەممىمىز ياشىدۇق. چەت ئەلدە شۇ ۋاقىتتا بالىلارنى ھەممىمىز بىلىمىزغۇ، سىزمۇ بىلىسىز، ھەممەيلەن بىلىدۇ. ئەمدى كېيىنكى بەت كۆرسىڭىز. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئاۋۇ ئەنۋەر يۈسۈپ ئەپەندىمنىڭ رېۋانشىسىنى ئالدى-دە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رابىيە خانىم چىققاندىن كېيىن 2006-يىلى ئامېرىكا پىرېزىدېنتى بىلەن كۆرۈشتى. تۇنجى قېتىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرەپتىكىلەر. يەنى شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى 99-يىلى، يەنى سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ ئۇ ۋاقىتتا يوقتى، ئەمما قۇرغۇچىلىرى بىل كلىنتون بىلەن كۆرۈشكەن بولسا، 2006-يىلى چېخنىڭ پراگدا رابىيە خانىم جورج بۇش بىلەن كۆرۈشتى. ۋە 2008-يىلى جورج بۇش چۈشۈپ كېتىشنىڭ ئالدىدا ئاقسارايدا رابىيە خانىم بىلەن يەنە بىر قېتىم كۆرۈشتى. ما ئاقسارايدىكى رەسىمىنى يېقىنلىتىڭ. ئاشۇنى يېقىنلاتسىڭىز. ئەنە رابىيە خانىم ۋە رابىيە خانىمنىڭ ئا يەردە فۇ شىشۇغۇ دەيمەن. ما ئوڭ تەرىپىگە سۈرسىڭىز، قىزىل گالستۇكلۇق خىتاي. ھېلىقى ئۇيغۇرلار، خىتايلار فاشىست قىلمىدى، ئۇيغۇرلار قىلىۋاتىدۇ، ئۇيغۇرلار خىتايلارنى قىرىۋاتىدۇ دېگەن ۋېي جىڭشېن. يەنى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئاۋاي ھېلىقى ئالتە تەرەپ، ئالتە ئادەم بىلەن بىر ئادەم ئىمزالاشقان كۈندىن تارتىپ خىتاي دېموكراتلىرى بىلەن ھەمكارلىشىپ مېڭىپ ۋە ئاخىرسىدا خىتاي دېموكراتلىرىنىڭ كۆرۈكلۈك رولى بىلەن، شوتىلىق رولى بىلەن دەمدۇق، ئاشۇ نېمىلەرگە، ئامېرىكىنىڭ نېمىسىگە كىرىشكە مۇيەسسەر بولدى ئاخىرى. يەنى ۋېي جىڭشېن بىلەن ئاشۇ 90-يىللاردىن تارتىپ باشلانغان بىر يېقىن مۇناسىۋەتلەر باتتى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى. شۇڭا ئەمدى كېيىنكى سەل مەزمۇن جىق، شۇڭا تېز-تېز ئاتلاپ ئۆتىمەن. كېيىنكى بەت كۆرسىڭىز، نەق مۇشۇ ئىشلار مۇشۇنداق يەرلەردە سوئاللىرىڭلار قېلىپ قالسا، جىددىي، ئىنچىكە قىلىشىڭلارنى سورايمىز. ھەممىنى سوراپ بولالماسلىقىمىز مۇمكىن. لېكىن كېيىنكىسىگە ئۆتتۇق. شۇنىڭ بىلەن بۇ ئەنئەنىنىڭ، يەنى خىتاي دېموكراتلىرى بىلەن كۆرۈشۈپ، خىتاي دېموكراتلىرى بىلەن ھەمكارلىشىپ، بىر يەرگە كىرىپ، بىرسى بىلەن كۆرۈشۈشنىڭ يېڭى ۋارىسلىرى چىقتى ھازىر. مەسىلەن، بۇنى بىر قېرىنداشلار ئۆزۈڭلار بىر ئويلاپ بېقىڭلار. ئۆزۈڭلار بىر مۇنداق تەسەۋۋۇر قىلىپ بېقىڭلار، يەنى مۇشۇ نېمىدىكىلەر، ئامېرىكىدىكى قېرىنداشلار. بىر تەشكىلاتنىڭ رەئىسى، ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭ سايلانغان رەئىسىنى بىر خىتاي چىقىپ، بۇ رەئىس مېنىڭ شاگىرتىم، ئۇ مېنى ئۇستاز دەيدۇ، دەپ مېدىياغا ئوچۇق دېدى. دېسە، بۇ تەشكىلاتنىڭ رەئىسى چىقىپ، ئەي، سەن نېمە دەۋاتىسەن؟ مېنىڭ ئەقلىم ئۆزەمنىڭ. ماڭا سەندەك ئۇستازنىڭ كېرىكى يوق، دېيەلمىدى. مەن نېمە ئۈچۈن شاۋفۇ دەيمەن؟ چۈنكى لاۋفۇ بار تۇرسا، شاۋفۇنى نېمە ئىش قىلىسىلەر؟ يەنى بۇ بىر خىتاينىڭ چىقىپ، بىر ئۇيغۇر تەشكىلاتىنىڭ رەئىسىنى، بۇ مېنىڭ شاگىرتىم، مەن يول كۆرسىتىمەن دېسە، بۇ شۇ، يەنى ئامېرىكىدىكى ئۇيغۇرلار ئۈچۈن بۇ ھاقارەت بۇ. ۋاي، بۇنى سايلىغۇچە لاۋفۇنى سايلىۋالساڭ بولمامدۇ؟ يەنە فۇ شىشۇنىڭ ئۆزىنىڭ شاگىرتىنى نېمە ئىش قىلىسىلەر؟ ۋەتەندىمۇ رەئىس خىتاي، مۇئاۋىنى ئۇيغۇر، چەت ئەلدىمۇ ئۇستاز خىتاي، شاگىرتى ئۇيغۇر، يەنە ئوخشاش. بۇ بىر ھاقارەت بۇ ئامېرىكىدىكى ئۇيغۇرلار ئۈچۈن. يا بۇ رەئىس چىقىپ، سەن نېمە دەۋاتىسەن، مېنىڭ ئەقلىم ئۆزەمنىڭ، ماڭا سەندەك ئۇستاز كېرەك ئەمەس، دېيىش كېرەك. ياكى بولمىسا بۇنى شاۋفۇنى چىقىرىۋېتىپ، لاۋفۇنى سايلىۋېلىڭلار، يەنى ئۇستاز تۇرسا شاگىرتنىڭ نېمە كېرىكى بار؟ ئەمدى بۇ شاۋفۇمۇ ئەنئەنىگە داۋام قىلغان ئاساستا بىر خىتاي بىلەن يېقىنلىشىپ، ئۇنى ئۇستاز تۇتقاندىن كېيىن، ئۇ خىتاي بۇنى يولىنى باشلاپ، قولىدىن تۇتۇپ، تۆت-بەش يەرگە كىرىپ، رەسىمگە چۈشۈشكە مۇيەسسەر بولدى. يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى ۋاقتىدىكى ھېلىقى ئالتە ئادەمنىڭ ئىمزا قويۇپ، بىر خىتاي بىلەن تۈزگەن كېلىشىمى بويىچە كەلگەن ئەنئەنە بۇ. ئاشۇ خىتاي دېموكراتلىرىغا ئۇستاز تۇتۇش ياكى ئاكا تۇتۇش ياكى دادا تۇتۇش ئارقىلىق شۇلارنىڭ يولى بىلەن بىر يەرگە كىرىپ رەسىمگە چۈشۈش. بۇ ئەنئەنە تېخىچە داۋام قىلىۋاتىدۇ. شۇڭا بۇنداققى بەت كۆرسەك، يەنى دىققەت قىلساڭلار، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى كاللا-ماللاق سوقۇشۇۋاتىدۇ. ئەمما خىتاي تەرەپتىكى، خىتايلار بىلەن دوستانە بولاپ رەسىمگە چۈشىدىغانلارنىڭ بازىرى ئېچىلىۋاتىدۇ-دە بۇ جەريانلاردا. ئەمدى يەنە بىر مۇھىم نەرسە مۇشۇ يەردە. ئەركىن ئاسىيا رادىيوسى، يەنى بىزنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە دەۋلەتنىڭ ئاباي ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىز دېگەن، نېمە ئۈچۈن ئاشۇ يەرگە يېقىلتىڭ؟ ياق، ئاشۇ رەسىم توغرا. ھازىر يېقىلتىۋاتقىنىڭىز. ياق، كەينىدىكىسى، ھە. نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان مەسىلىسى دۆلەت ئىسمىمىزدە بىر داۋا قىلالمايمىز دېگەندە، بۇنىڭدا ئەڭ چوڭ رولنى ئوينايدىغىنى ئەركىن ئاسىيا رادىيوسى. يەنى ئەركىن ئاسىيا رادىيوسى شەرقىي تۈركىستان دېمەيدۇ. ئۇيغۇر ئېلى دەيدۇ. ۋە مەن ئۆتكەندە دېگىنىمدەك، بىزنىڭ، مېنىڭ يېقىن دوستۇم داپشاق ۋەلى، بۇلارنىڭ نېمە ئۈچۈن دېمەسلىكىنى، بۇلارنىڭ ئاخباراتچىلىقنىڭ قائىدىسىگە بەك ھۆرمەت قىلغاچقا دېمەيدۇ، ئۇيغۇر ئېلى دەيدۇ دەپ بىر كۆتەمچىلىك تېزىسى بار داپشاق ۋەلى دوستۇمنىڭ. راست، ئاخباراتنىڭ، يەنى دۇنيادا ھېچكىم بىلمەيدىغان ئاخباراتچىلىقنىڭ قائىدىسىنى بۇلار بىلەمدۇ ياكى باشقا سەۋەبى بارمۇ دېمەسلىكىنىڭ. ئەڭ ئاستىغا چۈشەرسىڭىز، توققۇز تال كۆك نەرسە قويۇپ قويدۇم مۇشۇ رەسىمنىڭ ئەڭ ئاستىدا. ئەركىن ئاسىيا رادىيوسى توققۇز خىل تىلدا نېمە بېرىدۇ؟ ئاڭلىتىش بېرىدۇ. يەنى ئۇيغۇرچە، تىبەتچە، كامبودژاچە، كورېيەچە، يەنى شىمالىي كورېيە ئۈچۈن، بىرمىچە، ۋيېتنامچە، لائوسچە ۋە خىتايچە، ئاندىن كېيىن گۇاڭدۇڭچە. بۇ توققۇز خىل تىلنىڭ ھەر بىر بۆلۈمنىڭ بېشى بار. ھەر بىر بۆلۈمگە مەسئۇل ئادەم بار. ما سەككىزى بىزگە مۇناسىۋەتسىز بولغاچقا ئانداق ئادەم قويۇپ قويدۇم. ئەمما ئۇيغۇرچە بۆلۈمنىڭ بېشى ھالىم سېيىتوف ئەپەندى. شۇنداقمۇ؟ بۇنى ھازىر ھەممەيلەن بىلىدۇ. ئەمدى ئالىم سېيىتوف ئەپەندىمنىڭ ئۈستىگە چىقارسىڭىز، بۇ توققۇز بۆلۈمنىڭ توققۇزىنى باشقۇرىدىغان ئادەم بۇ بەيفاڭ. ۋە بۇ بەيفاڭ دېگەن، بۇ خىتايدا تۇغۇلغان، دېمەك، شاڭخەيمۇ، بېيجىڭمۇ بىر يەردە تۇغۇلغان خىتاي. بۇنى ترامپ ھۆكۈمىتى خىتاي ئۈچۈن، خىتاينىڭ مەنپەئەتى ئۈچۈن ھەرىكەت قىلغان، ئامېرىكا ئۈچۈن ئەمەس دەپ ۋەزىپىسىدىن ئېلىۋەتكەن. بايدېن ھۆكۈمىتى كەلگەندىن كېيىن بۇنى ئەسلىگە كەلتۈرۈپ ئورنىغا قويدى. بۇ خانىم، يەنى بەيفاڭ. ئەمدى بەيفاڭنىڭ بېشىدا كىم بار دېسىڭىز، ئۈستىگە چىقارسىڭىز، بۇ بار. كىلو چاۋ. يەنى ئەركىن ئاسىيا رادىيوسى نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان دېمەيدۇ؟ نېمە ئۈچۈن ئۇيغۇر ئېلى دەيدۇ؟ ئاخباراتچىلىقنىڭ قائىدىسىگە بەك بويسۇنۇۋەتكەچكىمۇ ياكى باشقا سەۋەب بارمۇ؟ ھە، بۇنىمۇ نۇرى تۈركەل ئەپەندىمدەك ئالىم سېيىتوف ئەپەندىم چىقىپ دېسۇن، مەسىلەن. يوق، بىزنى بۇ بەيفاڭ خانىم يا كىلو چاۋ خانىم، بىزنىڭ باشلىقلار چەكلىمەيدۇ. شەرقىي تۈركىستان دېيىشكە بولىدۇ، چەكلىمەيدۇ دېسۇن، ئاندىن كېيىن بىز ئوخشاش سوئالنى سورايلى. ئەمسە سەن نېمىشقا شەرقىي تۈركىستان دېمەيسەن، ئۇيغۇر ئېلى دەيسەن؟ خۇددى نۇرى تۈركەل ئەپەندىم ئىنىدى بىزنى چەكلىمەيدۇ، مۇستەقىللىق دېگەننى چەكلىمەيدۇ دېسە، ئۇنداق بولسا سەن نېمىشقا بۇ ئاپتونومىيە دېدىڭ ئەمسە؟ شۇنىڭ ئۈچۈن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇرلارنىڭ تۇتۇلۇۋاتقان، ئېتىلىۋاتقان ئىنسان ھەقلىرى مەسىلىسى توغرىسىدىكى نۇقتىلىرى توغرىدەك، ئۇلار توغرا بولسىمۇ، ئەمما شەرقىي تۈركىستاننىڭ دەۋلەتچىلىك مەسىلىسىدە مۇشۇنداق بىر قۇرۇلمىغا ئىگە بولغاچقا، بۇلار ئىدىيە جەھەتتىن، ئۇقۇم ئىشلىتىش جەھەتتىن ئەڭ خەتەرلىك، ئەڭ زەھەرلىك رادىيو. مەسىلەن، ئىندىجېنس پىپلنى يەرلىك خەلق، يەرلىك مىللەتكە نېمە قىلىپ، خەلققە ساتىدىغان يەر بۇ. پۈتۈن بىزگە زىيانلىق نەرسىنىڭ ھەممىسىنى ئۇيغۇرچىلاشتۇرۇپ، بىر نەرسىلەرنى قىلىپ، خەلققە تاڭىدىغان يەر. ئەلۋەتتە، بۇ رادىيونىڭ ئىچىدىكى ئادەملەرنىڭ ھەممىسى ئەسكى دېمەيمەن. نۇرغۇنلىغان ۋەتەنپەرۋەر نېمىلەر بار، مۇخبىرلار بار. ئۇلارغا، يەنى ھەقىقىي مۇخبىرلىق قىلىۋاتقان، ھەقىقىي كەسپىي نېمە بىلەن ئەشەدە مىللەت ئۈچۈن تۆھپە قوشۇۋاتقانلارغا، ئۇلارغا سالام بولسۇن، ئۇلارنىڭ ئورنى باشقا. ئەمما رادىيونىڭ قۇرۇلمىسى بۇ. ئۇلارغىمۇ بەلكىم شەرقىي تۈركىستان دەپ ئۆزگەرتىش ئۈچۈن تىرىشقانلار بولغان بولۇشى مۇمكىن ئىچىدە. ئەمما قۇرۇلما بۇ. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان دېمەيدۇ. چۈنكى بۇ خىتايلار بولسۇن ياكى باشقا خىتايلار بولسۇن، باشقىلار بولسۇن، شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن ئۇيغۇر مەسىلىسىنىڭ ئاباي مەن دېگەندەك تۈپتىن ئوخشىمايدىغان ئىككى نەرسە ئىكەنلىكىنى ئۇيغۇرلاردىن باشقا پۈتۈن دۇنيا بىلىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىزنىڭ دېگىنىدەك، نېمە ئۈچۈن بىز ئۇيغۇر نېمىسىنى قىلىۋاتىمىز، داۋاسىنى قىلىۋاتىمىز، خەلقنىڭ، بىزدىن باشقا ھەممە ئادەم دۆلەت داۋاسى قىلىۋاتىدۇ دېگەن نەرسىنى يورۇتۇشقا تىرىشىۋاتىمەن، دىققەت قىلساڭلار. ئۇنىڭدىكى يەنە بىر نەرسە، ئاباي دېدۇق يا، سۈرگۈندىكى ھۆكۈمەت قۇرۇلدى. ماياقتىن قۇرۇلتاي بولدى. ئۇنىڭدىكى ئەڭ مۇھىمى رابىيە قادىر خانىم چىققاندىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىگە بارغاندىكى ئۇلارنى كۈچلەندۈرۈشىگە سەۋەب بولدى. ۋە بۇ يەردە ئاۋاي دېگىنىمدەك دىققەت تارتىدىغان نۇقتا، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنى قۇرۇشقا قاتناشقان رابىيە قادىر خانىمنىڭ يولدىشى سىدىق ھاجى روزى ئەپەندىممۇ ئايالى چىقىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرەپكە ماڭغاندىن كېيىن ھۆكۈمەتنى تاشلاپ بۇ ياققا كەلدى. ئاندىن كېيىن قۇرۇلتاي بىلەن بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا جېدەللەر بولدى ۋە سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ ئىچىدە ئاغىچە جېدەل چىقتى. شۇنىڭ بىلەن ئىچىدىن تېشىدىن بولۇپ شالاقشىپ، بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ ئەھۋالى بۈگۈنكى ھالغا كەلدى. بولمىسا، ئامېرىكىنىڭ كونگرېسسىنىڭ ئىچىدە قۇرۇلغان، ئامېرىكا دەۋلىتىنىڭ نۇرغۇن ئادەملىرى يول كۆرسەتكەن، ئۇنىڭ ھەممىنى بىردىن-بىردىن ئىسمىنى ساناش توغرا ئەمەس ئەمدى بۇ يەردە. ئاشۇنداق بىر ھۆكۈمەت ئىدى. ئۇلارنىڭ مەقسەت نېمىتى بۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ قۇرۇلۇشىدا؟ شۇ چاغ ئىقتىداردا تۇرۇۋاتقان پارتىيە جۇمھۇرىيەت پارتىيىسىغۇ؟ ھە، جورج بۇشنىڭ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى. شۇلار ئۆزلىرى، شۇلارنىڭ نېمىسى باتتى، يەنى ياردىمى باتتى قۇرۇلغان ۋاقتىدا. ئۇنداقتا بۇ ئىككى پارتىيەنىڭكى ئىجرا قىلىۋاتقان نەرسىلىرى ماھىيەتتە بىر دۆلەتنى تەمسىل قىلماسلىقى مۇمكىنكەن، شۇنداقمۇ؟ ياق، بولۇپمۇ ئامېرىكىنىڭ ئىككى پارتىيىسىنىڭ پەرقى بەك چوڭ. ئىككىسى ھېلىقى ئىككى دۇنياۋى قاراشقا نېمە قىلىدۇچۇ، ۋەكىللىك قىلىدۇ. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئۇلۇسچىلار. ئامېرىكىنىڭ ئۇلۇسال مەنپەئەتىنى بىرىنچى ئورۇنغا قويىدۇ. دېموكرات پارتىيە گلوبالچىلار. ئۇلار يەر شارلىشىشنى توغرا كۆرىدۇ. ئۇلارنى كېيىنكى تېمىغا ئەپ قويايلى، ھازىر ئۆزىمىزنىڭ داۋاسىغا مەركەزلىشەيلى، نېمە ئىش بولغىنىنى. شۇنىڭ بىلەن بۇ مۇشۇنداق نېمە قىلىپ، سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ شالاق-شۇلۇقى چىقىشقا باشلىغاندىن كېيىن نېمە ئىشلار بولدى دېسەڭلار، بۇداق رەسىم كۆرسىڭىز. شەرقىي تۈركىستاندىن ئۇيغۇر ئېلى، ئاۋاي ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر ئېلىغا ئۆتتى، ئۇيغۇر ئېلى دەيدۇ دېدىمغۇ. ئۇنىڭدىن ئۆتەپ تېشىپ شىنجاڭغا ئۆتتى. ئاشۇ سول تەرەپتىكىسىنى قىلدىم. بۇ ئاشۇ ئاستىدىكى كۆك بوياپ قويغان يېرىنى قىلسىڭىز، بۇنى باشقا قېرىنداشلار تەييارلاپتىكەن، مەن شۇنى تەييارلا ئىشلەتتىم. 2008-يىلى ياۋروپا، ئاشۇنىڭ سەل ئۈستىگە چىقىڭ، سىزىقنىڭ ئۈستىدە بىر خەت بار. ھە، ئاياققا، ئا تەرەپكە قارشى يۆنىلىش. ئاياققا، ئاياققا. تەتۈر، ھە، ئاشۇ يەرگە. قاراڭ، Official Journal of the European Union جۇمۇ، ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەسمىي ژۇرنىلى. ئا كۆك يېرىگە چۈشەرسىڭىز، ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەسمىي ژۇرنىلى 2008-يىلغىچە شەرقىي تۈركىستان دېگەننى يازاتتىكەن. قېنى، شەرقىي تۈركىستان دېسەك، پانتۈركىست دەپ قورقاپ كېتەتتىغۇ ياۋروپالىقلار. شەرقىي تۈركىستان دېسەك، سەكرەپ كېتەتتىغۇ، قارشى تۇراتتىغۇ ھەممىسى. قاراڭ، Tibetan Government in Exile جۇمۇ، تىبەت سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىمۇ شۇ پېتى يازىدۇ. شۇ بىلەن بۇ يەردە بۇنى مەن بىر قېرىندىشىمىزغا ئەۋەتىپ باقتىم. ماڭا كەلگەن نەرسىسى شۇ. بۇ يەردە جاۋاب بېرەي قېرىندىشىم، سىز سوئالىڭىزغا يازمىچە جاۋاب بېرىدىغان ۋاقىت چىقمىدى، چۈنكى ئۇچۇر بەك جىق. شەرقىي تۈركىستان دېگەن خەتنى، ياق، ئەشەدە تۇرۇۋېرىڭ. كەتتىڭىزمۇ؟ ھە. شەرقىي تۈركىستان دېگەن گەپنى بىر قېتىم يا ئىككى قېتىم دەپ قويسا نېمە بوپتۇ دەيدۇ، دەپ سورىدى بىر قېرىندىشىمىز. دەپ قويسا بەك جىق ئىش بولدى قېرىندىشىم. شەرقىي تۈركىستان دېگەن نەرسىنى رەسمىي ھۆكۈمەت نېمىلىرىدە يا رەسمىي ژۇرناللاردا، ھۆكۈمەتنىڭ ئوفىشال دېگەن گەپ جۇمۇ، رەسمىي دېگەن. ئىشلىتىشى بۇ بەك چوڭ مەناغا ئىگە بۇ. چۈنكى ئېتىراپ قىلىش، ئېتىراپ قىلىش دېگەن شەرقىي تۈركىستان دېگەن ئىسىم بىر ئىشغالنىڭ مەسىلىسى. بىر زېمىننىڭ، تۇپراقنىڭ ئىشغالنىڭ مەسىلىسىنى شەرقىي تۈركىستان دەپ ئۇ ئىسىمنى ئىشلەتكىنى، 44تىكى جۇمھۇرىيەتنى تونۇيمەن دېگىنى ئۇ. شۇنىڭ ئۈچۈن رەسمىي بىر دەۋلەتلەر ئورگانلىرى شەرقىي تۈركىستاننىڭ ئىزنىگىنى تاقاپ، ئامېرىكا پىرېزىدېنتىنىڭ ئالدىغا بارسىمۇ قورقاپ كەتمەپتىكەن، چىرقىراپ كەتمەپتىكەن، ۋاي نېمە ئىش قىلىۋاتىسەن، پانتۈركىستكەنسەن دەپ. ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەسمىي گېزىتىدىمۇ شەرقىي تۈركىستان دەپ ئۆزلىرى باساتتىكەن. ۋە ئوڭ تەرىپىدىكىنى يېقىنلىتىڭ ئەمدى ئەخمەتجان، نەگە كەلگىنىمىزنى كۆرۈڭ. ئوڭ تەرىپىدىكىنى يېقىنلىتىڭ، مانا ئاقنى. ھە، ئاستا چۈشۈر، سېرىق بوياپ قويغان يېرى بار، ئاستىدا، ئاستىدا، ئاستىدا. ھە، ئاشۇنى يېقىنلاتسىڭىز. ھە، كۆردىڭىزمۇ؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ 2018-يىلى يازغان دوكلاتىدا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دەپ ئالىدۇ بىزنى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۆزى. ياۋروپا ئىتتىپاقى بۇنىڭدىن 10 يىل بۇرۇن شەرقىي تۈركىستان دەپ ئالىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2018-يىلىغا كەلگەن ۋاقتىدا قارىسىڭىز، نېمە دەپ ئالىدۇ يەنى؟ پۈتۈنلەي نېمىگە ئۆزگىرىمىز؟ 2011دىن كېيىن بولۇپمۇ شىنجاڭ ياكى بولمىسا بۇياققى ئەركىن ئاسىيا رادىيوسى تارقاتقان ئۇيغۇر ئېلى. ھە. يا، ئەسلىدە بىزنىڭ ۋەزىپىمىز بۇ. شەرقىي تۈركىستان دېگەننى ئالدىدا بىر ئەۋېتىپ، شىنجاڭ دېگەننى تىرناقنىڭ ئىچىگە ئېلىپ گەپ قىلىش، بۇ بىر سىياسىي نېمىدە بەك زىل مەسىلە بۇ. بۇنى نۇرغۇن ئادەملەر دەيدۇ، ئىسىم تالىشىۋاتىدۇ، ئىسىم تېخى تۇغۇلمىغان بوۋاققا ئىسىم قويۇۋاتامدۇ؟ سىياسىي جەھەتتىن قارا قورساق ھەممىسى. سىياسەت دېگەن نەرسىدە ئۇ نەرسىنىڭ ئىسىم، ئۇ قىزىل سىزىق ئۇ يەردە چىڭ تۇرسا، چۈنكى ماھىيەت ئۆزگىرىپ كېتىدۇ. مەسىلەن، پەلەستىنلىكلەر پەلەستىن دەيدۇ، ئەرەب ئېلى دېمەيدۇ. چۈنكى پەلەستىن دېگەننىڭ ئۇ كەينىڭغا بارغۇچە 2000 نەچچە يۈز يىللىق تارىخى بار. شۇنىڭ ئۈچۈن ئەشەدە چىڭ تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن تەييار ياۋروپالىقلارمۇ شەرقىي تۈركىستان دەۋاتقان يېرىدە ئۆزىنىڭ رەسمىي ژۇرنىلىدا بىزنىڭكىلەر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى ئۇلارغا سۇنۇشقا باشلايدۇ. چۈشەندىڭىزمۇ؟ ئانىڭدىكى رادىيو ئاياقتىن ئۇيغۇر ئېلىنى تېڭىشقا باشلايدۇ بىزگە. ئۇنىڭ كەينىدىن بۇداقى بەتكە ئۆتسىڭىز، ئۇ يېرى مۇناسىۋەتسىزكەن، ئۇ قېرىندىشىمىز تەييارلىغان باشقا نەرسە قىپتۇ. ئۇ كېيىنكى بەتكە ئۆتۈڭ. ھە، ياق، بۇ ئەمەس، بۇ يەنە بىرسى. بۇ ئەمەس، بۇ ئەمەس، ئۆتكۈزۈڭ. ھە، مۇشۇ. يەنى، ئاۋۇ كۆك بايراق تۇتۇۋالغان ئادەمنىڭ كەينىنى كۆرسىتىڭ، كەينىدىكى خەتنى. قاراڭ، ماۋۇ ئامېرىكىنىڭ كونگرېسسىدا شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى قۇرۇلغان ۋاقتىدا كەينىدىكى لوزۇنكىدىكى خەتنى ئوقۇڭلار. Freedom and Independence for East Turkestan. ئامېرىكىنىڭ كونگرېسسىنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستانغا ئەركىنلىك ۋە مۇستەقىللىق دېگەن لوزۇنكىنى ئاسالاپتىغۇ. مۇستەقىللىق دېسە خىتاي بىزنى بۆلگۈنچى دەيدۇ يەي. ھەتتا تېخىمۇ يېقىندا بىر نەرسە كۆردۈم. ما ھۆرمەتخانغا بىرسى بىزنىمۇ سۆزلەپتىكەن، شۇنى ماڭا ئەۋەتىپ قويۇپتۇ، پروگرامما قىلىپ، كانادادىكى گۈلى مەخسۇت ئىسىملىك، ئەسلى ئىسمى ھۆرمەتخان ئىكەنغۇ. بىرسى دەپتۇ. نۇرى تۈركەل ئەپەندىمدىن سوئال سورىغان ئادەم، سىلەر مۇستەقىللىق ئالامسىلەر، ئاپتونومىيەمۇ، نېمە كۈرەش قىلىۋاتىسىلەر دېگەن ئادەم خىتاينىڭ مەيدانىدىن سوراپتۇ. خىتاينىڭ ئادىمى ئىكەن، يەنى ئۇ مۇخبىر. خىتاينىڭ مەيدانىدىن سوراپتۇ. شۇڭا نۇرى تۈركەل ئەپەندىم، بىز مۇستەقىللىق ئالىمىز دېگەن بولسا، نەق خىتاينىڭلا نېمىسىكى، بىز بۆلگۈنچى بولاپتۇكەن، يەنە بىزنىڭ ئۈچۈن بولاپتۇكەن. ما بۈگۈنكى دەۋرنىڭ ۋە تۈنۈگۈن ۋەتەندىن چىققان قارا قورساقلىرىنىڭ گەپلىرى. 2004-يىلى ئامېرىكا كونگرېسسىنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى قۇرۇلغاندا ئېسىلغان لوزۇنكا قاراڭلار. ئامېرىكا كونگرېسسىنىڭ ئىچىگە ئېسىلغان لوزۇنكىلار. قورقۇپ كەتمەپتىغۇ. يا بۇ ئادەم كەينىگە بىز ئاپتونومىيە ئالىمىز، خىتاي بىزدىن مۇستەقىللىق ئالىدۇ دەيدۇ، بىز ئاپتونومىيە ئۈچۈن كۈرەش قىلىۋاتىمىز دېمەپتىغۇ نۇرى تۈركەلدەك قوش تىرناقنىڭ ئىچىدە سىياسەت ئويناپ سىلەرچە. بولىدىكەنغۇ. بىل كلىنتون يا بۇ ۋاقىتتا جورج بۇش بار، پانتۈركىستكەنسەن دەپ چىقىرىۋەتمەپتىغۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكىلەر گېرمانىيەدە موتېلدا يۈرگەن ۋاقتىدا بۇلار كونگرېسنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق دېگەن لوزۇنكىنى ئېسىپ قويۇپ، كونگرېسنىڭ ئىچىدە ھۆكۈمەت قۇرۇپتىغۇ. قانداق قىلىسىلەر ئەمدى؟ سىلەر خىتاينى ئېلىپ چىقمىساق چىرەنمەيمىز دەۋاتقان يەردە. بۇ ئادەملەرنىڭ، ئامېرىكىدا ھۆكۈمەت قۇرغانلارنىڭ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ۋە ئەركىنلىك دەپ كونگرېسنىڭ ئىچىدىكى 2004-يىلدىكى سىگناللار، مەسساژلار، سىياسىي قىزىل سىزىقلار ناھايىتى ئېنىق. سول تەرىپىگە ئۆتۈڭ ئەمدى. بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ شالاق-شۇلۇقى چىقىپ كەتكەندىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قالدى جاھان. نېمە؟ ئاپتونومىيە ئالىمىز، ھېلىقى داڭلىق دوكلات. چۈشەندىڭلارمۇ قېرىنداشلار؟ مانداق كەلدۇق ئاپتونومىيەگە، مۇستەقىللىق مەسىلىسى. ئەمدى سىلەرگە بىر تال نەرسە، يەنى بۇ بولغان ئىشلارچۇ مېنىڭ كاللامنى قوچۇۋېتىدۇ، مەن پەقەت ھېس قىلالمايمەن. يەنى شۇ، مۇشۇ بەتنى ئۆزگەرتمەي تۇرۇڭ، مەن بىر خۇلاسىسىنى چىقىرىپ بېرەي. ئۇيغۇرلارنى ھېچكىم تونۇمايتتى يەي، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نۆلدىن تارتىپ بىزنى دۇنياغا تونۇتۇۋاتىدۇ يەي. مۇستەقىللىق دېگەنتۇق جىق يەرلەر بىزنى تېپىپ چىقىرىۋەتتى يەي. شۇ مۇستەقىللىق دېمەي، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دەۋاتاتتۇق يەي. ئاندىن كېيىن نېمە ئىش بولدى؟ ئاپتونومىيە دەيدىغانغا ئۆتەپ كېتىپ قالدۇق يەي. ياۋروپا ئىتتىپاقى يا غەربچىلەر شەرقىي تۈركىستان دېسەك قورقۇپ كېتىدۇ يەي. پانتۈركىست بولىمىز يەي. يەنە بىر نېمە يەي. ھەممىسى ھېكايە، قېرىنداشلار. ھەممىسى قۇرۇق گەپ. ھەممىسى يالغانچىلىق. ھەممىسى ئالدامچىلىق. ھەممىسى يالغان. ھەتتا ئۇيغۇر مەسىلىسى، بۇ ئۇيغۇرلار بولۇشتىن بۇرۇن، ئاباي كۆرگىنىڭلاردەك، شەرقىي تۈركىستان مەسىلىسى ئامېرىكا مېدىياسىدا باشلاپ بولغان 90-يىللاردىلا. بىزنىڭ تارىخىمىز، قانداق ئىشغالغا ئۇچرىغىنىمىز، ئاشۇ مەن دېگەن قىزنىڭ نېمىسىنى بىر كۆرۈڭلار، بەرگەن رېفېرېنسلىرىنى. ئاشۇ ۋاقىتتا چىققان ماقالىلارنى بېرىدۇ 90-يىللاردا. قانداق ئىشغالغا ئۇچرىدۇق، شەرقىي تۈركىستان دېگەن نېمە، ئادەملىرى كىملەر، پۈتۈن ھەممىسىنى سۆزلەيدۇ. شەرقىي تۈركىستانلىقلار ئىزنىگىنى تاقاپ ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى بىلەن كۆرۈشىدۇ. ئامېرىكىنىڭ كونگرېس بىناسىنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنى قۇرىدۇ. ۋە ئاخىرسىدا رابىيە قادىر خانىم نېمىدىن چىققاندىن كېيىن، رابىيە قادىر خانىمنىڭ چىقىشىدا كوندولىزا رايسنىڭ رولى قانداق بولغانتى، ئۇنتۇپ قالدۇقمۇ؟ يەنى جورج بۇشنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى قۇتۇلۇشىدا رول ئوينىغانتى. مەن ھازىر كاللامدا بىر سوئال بار-دە. رابىيە قادىر خانىمنى ئامېرىكىلىقلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا رەئىس بولسۇن دەپمۇ، سۈرگۈندىكى ھۆكۈمەتكە رەئىس بولسۇن دەپ، پىرېزىدېنت بولسۇن دەپ ئەچىققان بولغىيمىتى؟ چۈنكى سۈرگۈندىكى ھۆكۈمەتنى قۇرغانلار جورج بۇشنىڭ پارتىيىسىنىڭ ئادەملىرى. قايسى تەرەپكە ئەچىققانتى ۋە رابىيە قادىر خانىم قاياققا كېتىپ قالدى؟ نېمە ئىش بولدى؟ ئەشەدىكى مەسىلىنى ياخشى ئىزدىنىش كېرەك، ياخشى ئانالىز قىلىش كېرەك. شۇنىڭ بىلەن بۇ ھۆكۈمەتنىڭ شالاق-شۇلۇقى چىقىپ كەتتى ۋە رابىيە قادىر خانىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا كەلگەندىن تارتىپ تۇنجى قېتىم 2006-يىلى ئىتالىيەنىڭ تېلېۋىزىيىسىدە ئاپتونومىيە ئالىمىز بىز دېدى رابىيە قادىر. ئانىڭدىن كېيىن چېختا دېدى، ئاندىن كېيىن گوللاندىيەگە بېرىپ رايسىنى ئاچقىلدى، ئامېرىكىدا، گوللاندىيەدە خەلققە ئاپتونومىيە ئالامسىلەر، خالامسىلەر دەپ. ئۇ يەردە ئىسيانلار چىقتى، جېدەللەر بولدى. يەنى، ئەزىز قېرىنداشلار، شەرقىي تۈركىستان مەسىلىسى دەپ بىر نەرسە بارتتى. ئامېرىكىنىڭ ئاقسارايلىرىغىچە كىرگەنتى بۇلار، كونگرېسلىرىغىچە كىرگەنتى، سۈرگۈندىكى ھۆكۈمەتلىرىمىزنى ئامېرىكىدا قۇرغانتى. گېرمانىيەدە، ھېلىقى تۈركىيەدە 99-يىلى خىتايلار بىلەن ئىمزا تۈزۈشكەن، ۋەدىلەشكەنلەر گېرمانىيەگە كېلىپ، تەشكىلاتىنى يۆتكەپ كەلگەندىن كېيىن، رابىيە خانىم چىققاندىن كېيىن، بۇلار ئاساسىي كۈچ شەكىللىنىش جەريانىدا خىتايلار بىلەن بىللە بېرىپ كېلىپ، ئاخىرى ئاقسارايغىمۇ خىتايلار باشلاپ كىردى ۋە شەرقىي تۈركىستان دېگەن سۆزدىن قورقايدىغان قىلىۋەتتى خەلقنى. خۇددى بىر پان تۈركىستان بىر نەرسە باردەك. مۇستەقىللىق دېسەك بولمايدۇ، ئۇ يەردىن تېپىپ چىقىدۇ، بۇ يەردىن تېپىپ چىقىدۇ، پۈتۈن يالغان گەپنى تېپىپ چىقتى. ئۇنىڭ كەينىدىن ھەتتا شەرقىي تۈركىستان دېمەي، ئۇيغۇر ئېلى، ھەتتا ئۇيغۇر دىيارى، يەنە بىر نېمە، يەنە بىر نېمە، ھېلىقى مەن دېگەن ھېلىقى ماۋۇ ئەركىن سىدىق، ئاسىيا ئۇيغۇر، داپشاق ۋەلى دېگەن مانا رەپ-رەپلەر. بۇ ئىشلارنىڭ ئابايامقى ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىزنىڭ سوئالىغا جاۋاب بېرەلمىگەندەك، بۇ ئىشلارنىڭ ھېچ نېمىسىنى بىلمەي تۇرۇپ، ساراڭدەك سۆزلەپ يۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن، ئەزىز قېرىنداشلار، شەرقىي تۈركىستان مەسىلىسى دەپ بىر مەسىلە بارتتى ۋە بۇ مەسىلە ئامېرىكىدا شۇنچىلىك بالدۇر باشلىنىپ كېتىپ قالغانتى ۋە بۈگۈنكى ھالغا كەلدى. ئەمدى بۈگۈنكى ھالغا كېلىش جەريانىدا مەن سىلەرگە، قېرىنداشلار، بايقىغان ناھايىتىمۇ دىققەت تارتىدىغان بىر نەرسە سۇنۇپ قوياي ئاخىرسىدا. بۇنداق بەدگۈتان ئەخمەتجان. خوش. ئوڭ تەرەپتىكىسى ئۇيغۇرچىسى، سول تەرەپتىكىسى خىتايچىسى. ئىسمى شۇ. خىتاينىڭ، ئاياقتىكى خىتاينىڭ، ئەمما دېموكرات خىتايلار ئەمەس. 93-يىل تۈزگەن مەخپىي پىلانى. نەرسە شۇ. ئاساسىي نۇقتىسى شۇ. شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ خەلقئارالىشىشىنىڭ ئالدىنى ئېلىش. يەنى 2018-يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئۇيغۇرلاردا قىرغىنچىلىق بولۇۋاتىدۇ دېگەندىن كېيىن بىز داۋا خەلقئارالاشتى دەيمىزغۇ. ئەمما خەلقئارالاشقىنى شەرقىي تۈركىستان مەسىلىسى ئەمەس. ئۇيغۇر مەسىلىسى خەلقئارالاشتى. ئەمما ئاباي كۆرگىنىمىزدەك سۈرگۈندىكى ھۆكۈمەتلەر قۇرۇلۇپ، پىرېزىدېنتلار بىلەن كۆرۈشۈپ، شۇنداق قىلىپ كېلىۋاتقان شەرقىي تۈركىستان مەسىلىسى قانداق خەلقئارالىشالمىدى؟ نېمە ئىش بولدى؟ مەن بۇنى ئۇ قەدەر ھېلىقى ھېس قىلالمايمەنكى، قەيەردە چاتاق چىقتى دېگەن يەردە مەن ئەڭ ئاخىرسىدا تاپقان نەرسە بۇ ئىككىسى بولدى. ما ئوڭ تەرەپ ئۇيغۇرچىسىنىڭ ئاستى سىزىلغان يەرنى ئوقۇپ بەرسىڭىز، قېرىنداشلار بىر ئاڭلىسۇن. خوش. مىللىي بۆلگۈنچى كۈچلەر ئاتالمىش شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئارالاشتۇرۇشتىن ھوشيار بولۇش ۋە ئۇنىڭ ئالدىنى ئېلىش لازىم. چېگرا سىرتىدا مىللىي بۆلگۈنچى كۈچلەر بولۇپ، كۈچلەرنى بۆلۈپ، پارچىلاپ، كۆپ ساندىكىلەر بىلەن ئىتتىپاقلىشىشنى قولغا كەلتۈرۈپ، ئاز ساندىكىلىرىنى يېتىم قالدۇرۇش ۋە ئۇلارغا زەربە بېرىش لازىم، دېگەن. دادام، گېپىڭىزنى مەن تۇتۇپ بېرەي. دەيدۇكى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ خەلقئارالىشىشىنىڭ ئالدىنى ئېلىش. چۈنكى بۇ يېزىلغان ۋاقتى 93-يىل ئىكەن. 91-يىلى ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرى مۇستەقىل بولدىكەن. 2 يىلغىچە بىزنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسى، يەنى بۇ ئۆزبېكىستان، قازاقىستان، قىرغىزىستان چىققاندىن كېيىن شەرقىي تۈركىستانچۇ دېگەن سوئال يامراشقا باشلىغاندىكىن خىتاي مۇنداق پىلان تۈزدىكەن. پىلانى شۇ. چەت ئەلدىكى بۆلگۈنچى كۈچلەرنىڭ، يەنى بىزنى بۆلگۈنچى كۈچ دەيدۇ، چەت ئەلدىكى ئۇيغۇرنىڭ ھەممىنى. بۆلگۈنچى كۈچلەرنى بۆلۈپ پارچىلاپ دەيدۇ. كۆپ ساندىكى بۆلگۈنچى كۈچلەر بىلەن ئىتتىپاقلىشىپ خىتاي ئاز ساندىكى قاشاڭ شەرقىي تۈركىستانچىلارنى يېتىم قالدۇرۇپ، نېمە كەتسە كەتسۇن، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ خەلقئارالىشىشىنىڭ ئالدىنى ئېلىش كېرەك دەيدۇ. سول تەرەپتىكىسى 2005-يىلى كىتاب قىلىپ چىقارغان خىتايچە. ئاشۇنىڭ خىتايچىسى. مۇشۇ ئېكراننى تولۇق بەرسىڭىز، خىتايچە بىلىدىغان قېرىنداشلار توختىتىپ بىر ئوقۇۋالسۇن. ئەڭ ئاستىدا كىتابنىڭ ئىسمى بار، ماۋۇ تۆتىنچى بابى. ئەڭ ئاستىغا چۈشەرسىڭىز، مەن كىتابنىڭ ئىسمىنى يېزىپ قويدۇم. ئاشۇ ئىسمىنى بىر يېقىنلىتىپ بەرسىڭىز، مەنبە كۆرۈشنى خالايدىغانلار. شۇنىڭ ئۈچۈن، ئەزىز قېرىنداشلار، بىزنى ئۇنى جىق ئاڭلايتتۇق، ئەمما بېسىقىپ كەتتى ھازىر. تارىخىي قېتىم سانىنى دەپ بېرەلمەسلىكىم مۇمكىن. لېكىن خېلى كەڭرىيتتى بۇ. تېخى ئۆتكەندىلا تېخى گېرمانىيەدە بىر نامايىشتا پۇستانچىنى توي-تۆكۈنلەرگە چاقارماڭلار، نەزىرلەرگە چاقارماڭلار، يېتىم قالدۇرايلى دېگەن گەپلەر بارتىغۇ. ھە، ئەزىز قېرىنداشلىرىم، ۋەتەنداشلىرىم، يېتىم قالدۇرۇلۇۋاتقانلار ۋەتەنپەرۋەرمۇ؟ يېتىم قالدۇرۇۋاتقانلار ۋەتەنپەرۋەرمۇ؟ بىر تەپەككۇرىمىزنى قويۇۋېتەيلى، قېرىنداشلار. تەپەككۇرىمىزنى قويۇۋېتەيلى. چۈنكى مەن يېتىم قالغانلارنى بەك جىق كۆردۈم ئۆتكەن. يەنى يېتىم قالغان دېگىنى ئۇلارنىڭ نەزىرىدە يېتىم قالغاندا، بۇ سېنىڭ توي-تۆكۈنۈڭ، سېنىڭ نەزىرىڭ يەنە بىر كىمە نە، يەنى كىمنىڭ سەن ئۈچۈن مۇھىم بولغان، ھەممە ئادەم ئۈچۈن مۇھىم ئەمەسكەن. ئەمما شۇ قوش تىرناقنىڭ ئىچىدە يېتىم قالدۇرۇلغان ئادەملەرنى مەن شۇنداق ياخشى بىلىمەن. ئەخمەت ئىگەمبەردى، غۇلام ئوسمان. لىرى، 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 يەنى. نەدە شەرقىي تۈركىستان دېسە، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق دېسە، يېتىم قالاتتى بۇ داۋادا. قوش تىرناقنىڭ ئىچىدە يېتىم قالاتتى. شۇنىڭ ئۈچۈن، بۇداقى بەت كۆرسىڭىز، مەن خىتاينىڭ يەنە بىر تاكتىكىسىنى كۆرسىتىۋېتەي. بۇ يېتىم قالدۇرۇش تاكتىكىسى يەنە خىتاينىڭ. يەنە بىر خىتاي ئۆگەتكەن تاكتىكا شۇ، قېرىنداشلار. ساراڭغا چىقىرىش. مەسىلەن، پالانچى ساراڭ ئوقاپتۇ. قەستەن نېمىسىگە تېگىدۇ، نېرۋىسىغا. ئۇنىڭ كەينىدىن ئۇ مۇنداقلا ئاچچىقى كەلگەن ۋاقتىدا، بۇ ساراڭكەن، ساراڭ ئوقاپتۇ دەيدۇ. ئوڭ تەرەپتىكى رەسىمدىكىلەر ئۈستىدىن ئاستىغا شۇلار. ئەنۋەر يۈسۈپ تۇرانى، ئەخمەت ئىگەمبەردى، غۇلام ئوسمان، سالىھ خۇدايار. بۇ تۆتىنىڭ بىر ئورتاقلىقى بار. بۇ تۆتىلىسىنى ھاياتىنىڭ مەلۇم بىر قىسمىدا بۇ ساراڭكەن بۇ، نېرۋىسىدىن كېتىپتۇ دېگەن گەپنى ئاڭلاپ باقتى بۇلار. تۆتىلىسى. كىمدە كىم شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق دەيدىكەن، كىمدە كىم ھېلىقى 2004-يىلى باشلىنىپ ئۇنتۇلدۇرۇشقا باشلىغان شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىمەن دەيدىكەن، بىرىنچى بولاپ يېتىم قالدۇرۇلىدۇ، ئۆزىنىڭ نەزىرىدە، يەنى قوش تىرناقنىڭ ئىچىدە. ئىككىنچى بولاپ ساراڭغا چىقىرىلماقچى بولىدۇ. بۇ خىتايلارنىڭ كلاسسىك نەرسىلىرى. ئەمدى ئىشنىڭ كومېدىيىسى نېمە دېسەڭلار، ئاۋۇ قارا بىلەن يېشىلغا ئەكەلسىڭىز، بۇنى خىيالىدا ماڭا سىنىغانلار بولدى-دە. ئەمما سىياسەتتە بەك چىرايلىق جاۋابى بار، قېرىنداشلار. يەنى، بۇنى مەن تېزلا ئوقۇپ بېرەي سىلەرگە. ماڭا دەيتتى، بۇ ھېلىقى بىزنىڭ ئادلېيتتىكى كوت-كوت، دىلزاتنىڭ ھېلىقى مېنى مۇناپىق دېگەندىن كېيىن يېزىشقان نەرسىلىرىمىز، يەنى ناھايىتى تېز ئوقۇپ بېرەي. دەيدۇكى، سېنى يەنىلا ۋەتەندىشىم دەپ بىلىمەن دەيدۇ. ماڭا قاتتىق ھېسداشلىق قىلدى، ۋەتەندىشى دەپ بىلىدۇ مېنى. راستتىنلا كاللىدىن كېتىپسەن دەيدۇ. پسىخولوگقا كۆرۈن، داۋالان دەيدۇ. بۇنى تەنە قىلىپ دېمىدىم دەيدۇ. رېئال دۇنياغا قايت. ئىلگىرىكى تونۇشلىرىڭنى ئىزلە دەيدۇ. مېنىڭ ئىلگىرى كىم بىلەن ئارىلىشىپ ئارىلاشمىغىنىمنى ئايالىدىن سوراپ بىلدىمۇ، مەن بىلمەيمەن، ئەمما بىلىدىكەن-دە مېنىڭ ھاياتىمنى. ئۇلار بىلەن نورمال ئادەملەرنىڭ پارىڭىنى قىلىش دەيدۇ. ئاپتونومىيەنىڭ پارىڭىنى قىلىشىمىزگە نورمال بولىدۇچۇ. ئانىڭدىن كېيىن دەيدۇ، توردا دۆلەت قۇرالمايسەن دەيدۇ. چۈنكى سەن چۈشۈڭدىمۇ، ئەمەلىيىتىڭدىمۇ قۇرالمايدۇ بۇلار، ئاپتونومىيەگە ماڭغانلار مۇنداق دەيدۇ. ئانىڭدىن كېيىن مۇھىم يېرى ماۋۇ. ئۇ يەردىكى مەۋھۇم دوستلىرىڭ، يەنى ئاستا چۈشۈرۈڭ. ئاستا، ئاستا. ھە. مەۋھۇم دوستلىرىڭ ئەسقاتمايدۇ دەيدۇ. يەنى سەن يالغۇز دېمەكچىدە، مەۋھۇم دېسە يېتىم قالدۇرۇلغان يالغۇز. ۋىكتورىيە ئۇيغۇر جەمئىيىتىدىكىلەر بىلەن ئالاقىلەش دەيدۇ. بۇ يەردىكى ئۇيغۇر تەشكىلاتىدا. ساڭا ياردەم قىلىدۇ، ئەسلىڭگە قايت، ئەخمەق. يەنى نېمە دەيدۇ؟ سەن پسىخولوگقا كۆرۈن دەيدۇ مېنى بېشىدا. ھېلىقى خىتاينىڭ كلاسسىك نەرسىسىنى ماڭا ئىشلىتىۋاتىدۇ ئۆزىچە. مەن بۇ يەردە سەكرەپ، ۋوي، نېمە دەۋاتىسەن، ئۆ، قىلسام، ھە، بۇ ساراڭغا قاپتۇ مانا دەيدۇ. دېسەم دېمىسەم، بۇنى سالىھتىن تارتىپ غۇلام ئوسمانغىچە ھەممىسى ياشاپ بولدى. ئۇنىڭدىن سىرت ھازىر زۇمرەت تۇرسۇن دېگەن ئايال تۇغلۇقلاردىن تارتىپ بۇلارغىمۇ ئىشلىتىۋاتىدۇ. ئەمما بۇنىڭ، قېرىنداشلار، سىياسەتتە يامان چىرايلىق جاۋابى بار. سىياسەت ئىلمىنى بىلىدىغانلارغا بۇ ئاقمايدۇ. جاۋاب، بىرسى سىزنى پسىخولوگقا كۆرۈن، كاللاڭدىن كېتىپسەن دېگەندە جاۋاب شۇ. مەن كېرەك بولسا پسىخولوگقا كۆرۈنىمەن، ئەمما ئاۋۋال سەن بىر مال دوختۇرىغا كۆرۈن دەيسىلەر. بۇ ماۋۇ شەرق سىياسىتىدە بەك نورمال جاۋاب. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىككى نەرسە ئىنتايىن كەڭ ئىشلىتىلىدىغان نەرسە. بىرىنچىسى يېتىم قالدۇرۇش، ئۆزىچە. ئىككىنچىسى ساراڭغا چىقىرىش. ئەپسۇس، بىزنىڭ نۇرغۇن، نۇرغۇن داۋادىكى ئادەملىرىمىز مۇشۇنچىلىك ئاددىي نەرسىلەرگە چۈشۈپ كەتتى، يەم بولۇپ كەتتى. شۇنىڭ ئۈچۈن، ئەمما بۇنىڭدىن كېيىن، ئىنشائاللا، ياشلار كەلدى. ئۇ بۇرۇنقىدەك ئۇنداق بولمايدۇ ئىشلار. ئۇنداق ئاسان بولمايدۇ. تامام. شۇڭا قېرىنداشلار، بۇنداق بەتكە ئۆتسەك، مەن بىر خۇلاسىسىنى چىقىرىۋېتەي. يەنى مۇشۇ ئوڭ تەرەپتىكى رەسىم ئەمەلىيەتتە نۇرغۇن، نۇرغۇن سوئاللارنىڭ، نۇرغۇن، نۇرغۇن نەرسىلەرنىڭ باشلىنىش نۇقتىسى بولۇشى كېرەك. Free Tibet, Free Hong Kong، ئەمما Free Uyghurs. ئىككىسى دۆلەتنىڭ، زېمىننىڭ جېدىلى، بىرسى خەلقنىڭ جېدىلى. خۇلاسە كالامىمىز شۇ، قېرىنداشلار. بىرىنچىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن ئۇيغۇر مەسىلىسى ماھىيەت جەھەتتىن ۋە ئاخىرقى نەتىجە، ئالىدىغان نەتىجىسى جەھەتتىنمۇ تۈپتىن ئوخشىمايدىغان ئىككى نەرسە. بىرسى، يا ئۆلۈم، يا كۆرۈم دەپ ئىشغالدا قالغان ۋەتىنىڭىزنى قۇتقۇزىدىغان ئىش. يەنە بىرسى، خىتاي دېموكراتلىرى بەرسە يەيسىز، بەرمىسە ئۆلىسىز. ئاشۇنداقلا ئىش. يەنە بىرسى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ خەلقئارالىشىشى، ئۇيغۇر داۋاسىنى دېمىدىم، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ خەلقئارالىشىشى خىتايلارنىڭ مەخپىي پىلانى، ئارىمىزدىكىلەرنىڭ، يەنى ئارىمىزدىكى ئادەملەرنىڭ خىتاي دېموكراتلىرىغا باش ئېگىشى ۋە سۈنئىي تام قوپۇرۇپ چىقىپ، توسقۇنلۇق قىلىشى بىلەن ئەمەلگە ئاشمىغان ۋە ئەسلى كۈرەشنىڭ خاراكتېرى بۇرمىلانغان. سۈنئىي قوپۇرۇپ چىقىرىلغان تاملار ئاۋايقىلا. شەرقىي تۈركىستان دېسەك، ئۇ خاپا بولۇپ قالىدۇ. يەنى مۇستەقىللىق دېسەك، بۇ خاپا بولۇپ قالىدۇ. مۇستەقىللىق دېمەيلى، بايراق كۆتەرمەيلى، يەنە بىر نېمە قىلايلى، يەنە بىر نېمە قىلايلى. بۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ، بىز شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق ئالىمىز دەپ، مەيدىسىگە كۆك بايرىقىنى تاقاپ، ئامېرىكا پىرېزىدېنتى بىلەن كۆرۈشۈۋاتقاندا، بۇ ئادەملەر نەدە، نېمە ئىش قىلىۋېتىپتىكەن؟ 90 نەچچىنچى يىللىرى بايراق كۆتەرمەيلى دېگەن ئادەملەر ئاقسۇدا كىم بىلەن نېمە ئىش ئېچىۋېتىپتىكەن، شۇنى بىر سۈرۈشتۈرسەڭلار بىلىسىلەر بۇ ئىشلارنىڭ سەۋەبىنى. ئۇنىڭ كەينىدىن، ئەڭ ئاخىرقىسى، ئەڭ ئېچىنىشلىق يېرى، بىز بۇ شەرقىي تۈركىستان دەۋلەت مەسىلىسىدىن خاراكتېر بۇرمىلىنىپ، بىر خەلقنىڭ ئەڭ چوڭ ئالالىسا ئاپتونومىيە، بولمىسا زاتەن يوقىلاپ كېتىدىغان بىر داۋاغا بۇرۇلۇشىدىن سىرت، ئۇ قەدەر تۆۋەنگە چۈشۈپ كەتتىكى بۇ ئىش. خەلقىمىزنىڭ سىياسىي سالاھىيىتى، ئاۋاي دېگىنىمدەك، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بىر ئۇلۇس بولىدۇ. دۆلەت قۇرغانلار ئۇلۇس بولىدۇ. دۆلەت قۇرۇپ ئىشغالدا قالغانلار ئۇلۇسنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن تىرىشسا، دۆلەت ئۇرۇش، كۈرەش قىلغان بولىدۇ. ئەمما ئۇنى تاشلىۋەتكەن ۋاقتىدا نېمە بولىسىز دېسىڭىز، ئۇلۇسلۇق يوقالغاندىكىنلا مىللەتلىكمۇ چۆكۈشكە باشلايدۇچۇ. ئاخىرسى نەگە كەلدى دېسەڭلار بىزنى؟ ئىندىجېنس پىپلغا كەلدى. يەنى مەيەدىن ئۈچ-تۆت بالداق كەينىگە چۈشۈپ كەتتۇق. ئۆتكەن 15 يىلدا. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئېچىنىشلىقى، شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق دەپ لوزۇنكىنى ئامېرىكا كونگرېسسىنىڭ ئىچىگىچە ئېسىپ قويۇپ تۇرۇپ سۆزلەيدىغان بىزنىڭ بۇ كۈرەش ئاپتونومىيەنى ئوچۇق تەلەپ قىلىدىغان داۋاغا ئايلىنىپ كەتتى. نەدىن نەگە كەتتۇق؟ راستلا، مەسىلەن، ئابدۇقادىر ياپچان ئەپەندىمنىڭ بىر گېپىنى ئاڭلىدىم مەن ۋىدېئودا. دەيدۇكى، بۈگۈنچە دۇنيا بىزنى ئۇيغۇر مەسىلىسى دەپ تونۇپ قالدى. ئەمما كەلگۈسىدە مۇنداق تونۇيدۇ، دەۋاتىدۇ-دە. مەن ئابدۇقادىر ياپچان ئەپەندىمنىڭ بۇ مەسىلىنى خاتا چۈشىنىپ قالغىنىنى كۆرۈپ ئېچىندىم. ياق، بۈگۈنچە دۇنيا بىزنى ئۇيغۇر مەسىلىسى دەپ تونۇمايدۇ. بىزنى دۇنيا شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئىشغال مەسىلىسى دەپ تونۇيتتى 90-يىللىرى. تونۇيتتى، ئەشەك كېتىۋاتاتتى بۇ ئىش. شەرقىي تۈركىستان، ھەتتا بىزنىڭ تېگىمىزدىن يۆلەپ شۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنى بىزگە بىرلىرى قۇرغۇزغانتى. ئۇلارنىڭ پىلانى تىبەتلىكلەرگە يېتىشتۈرۈشتى بىزنى ئەڭ تېز سۈرئەتتە. شەرقىي تۈركىستان مەسىلىسى باتتى، دۇنيا شۇنداق تونۇۋاتاتتى، شۇنداق مېڭىۋاتاتتۇق. ئەمما بىرلىرى داۋانى بىر يەردە بۇرمىلىۋەتتى، ئابدۇقادىر ياپچان ئاكا. ئىشنىڭ ئەسلىسى ماۋۇ. بۇرمىلىنىپ كەتتى ۋە بۇ ئىش ئۇيغۇر مەسىلىسىگە كەتتى. ھەتتا ما ئۇيغۇر سوتىنىڭ تورىدا، سىلەر بىلەمسىلەركى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يەنە ئۇيغۇر ئېلى دەپ يېزىپتۇ. ئىنگلىزچىسىگە ئۇيغۇر رېجىن دەپ. بۇنىڭغا تۈركىيەدىكى بەزى چوڭلار خاپا بوپتۇ، نېمىشقا شەرقىي تۈركىستان دەپ يازمايسەن دەپ. خاپا بولغاندىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ گېپى، شەرقىي تۈركىستان دېسەك بىزنى قوللايدىغانلار ئانداق قىلاتتى، مانداق قىلاتتى دەپ، ھە بوپتۇ ئەمىسە ئۇيغۇر ئېلىنى ئۆچۈرۈۋېتەيلى دەپ ئۆچۈرۈۋېتىپتۇ. بۇنى تۈركىيەدىكىلەر كۆرۈپ، ھە، بۇلار ئۆچۈرۈۋەتتى، تامام دەپتۇ. ئەمما دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇيغۇر سوتىنىڭ ئۇيغۇرچە بېتىدىكى ئۇيغۇر ئېلى دېگەن گەپنى ئۆچۈرۈۋەتتى. ئىنگلىزچە بېتى شۇ پېتى تۇرىدۇ. يەنى تۈركىيەدىكىلەرنى ئىنگلىزچە بىلمەيدۇ دەپ ئالداپ كەتكەن گەپ. ئۇيغۇر ئېلى دېگەن گەپنىڭ نەدىن چىققىنىنى كۆرسىتىپ قويدۇم ئاباي ئەركىن ئاسىيا رادىيوسىدا كىملەرنىڭ بۇيرۇقى بىلەن چىقىدىغىنىنى. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، ئەمدى ئابدۇقادىر ياپچان ئاكا ۋە بارلىق شەرقىي تۈركىستانلىقلار، ئۇنداق ئەمەستى ئىشلار. دۇنيا بىزنى تونۇماستىن، ئۇيغۇر دەپ، ئاۋۋال ئۇيغۇرلۇقنى تونۇتۇپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن دۆلەت داۋاسى قىلىمىز، ئۇنداق ئىش يوق. ئەسلى شەرقىي تۈركىستان مەسىلىسى مېڭىۋاتاتتى. بىر دەۋلەت مەسىلىسى مېڭىۋاتاتتى. ھەتتا ئامېرىكىلىقلار ئاشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كالتەك قىلىپ كۆرسىتىپ، بىزنىڭ بايرىقىمىزنى خالىغان ۋاقتىدا ياپوننىڭ، كورېيەنىڭ بايرىقىنىڭ يېنىغا ئېسىپ قوياتتىكەن. خىتايغا بېسىم قىلىپ. نەدىن نەگە چېكىندى داۋا؟ يەنى داۋا بولۇپ قالدى. ئەسلى بۇنىڭ ئىسمى شەرقىي تۈركىستان مۇستەقىللىق كۈرىشى، قېرىنداشلار. مەن مۇشۇ قەدەممۇ قەدەم كېلىمەن دەپ بۈگۈنگىچە نېمە قىلمىدىم، ئەمما بۈگۈندىن باشلاپ بۇ نەرسىنى ئاباي دېدىمغۇ، بۇ پروگراممىنى مەن 10 يىلنىڭ ياغى كۈتۈۋاتىمەن، خەلققە قاچان دەيمەنكى مۇشۇ نەرسىلەرنى دەپ. ئەلۋەتتە، ھەممە نەرسىنى يىغقىلى بولمايدىكەن، گەپ ئۇزىراپ كېتىدىكەن، شۇڭا ئىخچامراق مۇشۇنچىلىك يىغدىم، يەنە جىق دەپ كۆرسىتىدىغان نەرسىلەر، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ مەسىلە شەرقىي تۈركىستان دېسىڭىز ھېچكىم قورقۇپ كەتمەيدۇ. مۇستەقىللىق دېسىڭىز ھېچكىم قورقۇپ كەتمەيدۇ. ھېچنېمىگە تاقاشمايدۇ. ۋە بۇ يولدا مېڭىشتا مېڭىپ، ئاشۇ كونگرېسلەرگە، ئاقسارايلارغىچە بېرىپ بولغان ئىشلارتى بۇ. كۆك ئىزنىكىڭىزنى، ئاي يۇلتۇزلۇق بايرىقىڭىزنى تاقاپ، باشقا دۆلەتنىڭ پىرېزىدېنتىنىڭ ئالدىغا بارسىڭىز، قورقاپ، چىرقىراپ قېچىپ كەتمەيدۇ سىزنى پانتۈركىستكە دەپ. ھەممىسى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ۋە ئەركىن سىدىق ۋە داپشاق ۋەلىدەك ھېلىقى غەربكە نوم ئېلىشقا چىقىرىلغانلارنىڭ تاپقان تايىنى يوق گەپلىرى ھەممىسى. بۇنداق ئىش يوق. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، ئابيامقى خىتاينىڭ نېمىسىنى ئاشۇ يەرنى يەنە بىر قېتىم كۆرۈڭلار. شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ خەلقئارالىشىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن چەت ئەلدىكى بۆلگۈنچىلەرنىڭ كۆپ سانلىقى بىلەن ئىتتىپاق تۈزۈپ، ئاز سانلىقلىرىنى، يەنى شەرقىي تۈركىستانچىلارنى يېتىم قالدۇرۇش كېرەك دېگەن پىلان غەلىبە قىپتىمۇ، قىلماپتىمۇ؟ نەتىجە ئېتىبارى بىلەن شۇنداق بوپتۇ. نەتىجە ئېتىبارى بىلەن غەلىبە قىپتىمۇ، قىلماپتىمۇ؟ قېرىنداشلار، بىر ئويلاپ بېقىڭلار. ھەممە نەرسىنى تۆكۈۋېتىمىز ئېچىق. ئۇنداق، بۇ قازان ئەيەردىن ئۆتۈۋالدى، مىيەردىن ئۆتۈۋالدى، ماڭدۇق، چاپتۇق، ئىشنى ھەل قىلىۋالدۇق، ئۇنداق ئىش يوق. ئەگەر شەرقىي تۈركىستانلىقلارنىڭ مەغلۇپ بولىدىغان ئىش بولۇپ قالسىمۇچۇ، ھېسابىنى ئېلىپ، ئانىڭدىن كېيىن بولىمىز، قېرىنداشلار. ئۇندا ئاسان، نەچچە مىليون ئادەمنىڭ كەلگۈسى بىلەن ئۇندا ئاسان ئويناپ، خىتايغا ئالتە ئادەم ئىمزا ئېتىپ بېرىپ، ئۇندا ئاسان ماڭىدىغان ئىش يوق. تامام. ئۇ تېخى چىققىنى، چىقمىغان نېمە ئىمزالار چىقىدۇ، تېخى ئالدىمىزدا كۆرىمىز. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، بۇداقى بەتكە ئۆتسىڭىز ئەمدى. قانداق قىلىمىز دېمەي يەنە بىر دەۋېتەي. يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسىدىن مۇشۇنداق چۆگىلەپ كەلدۇق بىز. ماۋۇ ئابدۇرېھىم غېنى قېرىندىشىمىزنىڭ يازغان خېتىنى ئوقۇدۇم. ئۇكام، سەن كاللىدىن كېتىپسەن، پسىخولوگقا كۆرۈنۈپ باق دېدى، ئالاقىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن دېگەن. ئابدۇرېھىم غېنى قېرىندىشىم، مەن مۇشۇ يەردىن كېسىۋېتەي مۇشۇ گەپنى. ئۇ ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ يوشۇرۇپ قويغان نەرسىسى بار. يوق ئەمەس. ئۇ كاللىدىن كېتىپسەن، يەنە بىر نەرسە قىپسەن، ئابيامقى تاكتىكىلارنىڭ بىرسى. ئۇ نەرسە بار. ئۇ نەرسىنى ئەركىن ئالپتېكىن ئەپەندىمنىڭ ئۆزىنىڭ بار دېگىنىنى مەن بىلىمەن. ئەمما ئۇ نەرسىنىڭ چىقىشى ھەل قىلغۇچ مۇھىم نەرسىمۇ دېگەندە، ياق، ئۇ پەقەت ماتېرىياللاردىن بىرسى بولالايدۇ، ئەمما ئۇنچىلا مۇھىم ئەمەس. ماتېرىياللاردىن بىر يا بىر قانچىسى بولالايدۇ. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ماتېرىيال بار. مەسىلەن، ۋىلسون سېنتېرنىڭ چىقارغان ستالىننىڭ نېمىگە، ليۇ شياۋچىغۇ دەيمەن، ئېسىمدە يوق ھازىر. نېمە دېگىنى بار؟ شەرقىي تۈركىستاننى تېز ئىشغال قىلىڭلار دېگەن ماتېرىياللىرى بار، نۇرغۇن نەرسىلەر بار. ئۇ يالغۇز ئۇنىڭغىلا باغلىق ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئۇ مەسىلە ئاشۇنداق. ئەمدى خوش، ئۆزىمىزنىڭ گېپىگە كەلسەك، ئەمما كىمدە كىم، سەن ساراڭ بوپقاپسەن، سەن بىر دوختۇرغا كۆرۈنۈپ باق دېسە، بېرىدىغان جاۋابىڭلار شۇ، قېرىنداشلار. مەن سالامەتلىكىم ساقسىز بولغاندا دوختۇرغا، زېھنىم ئاجىزلىغاندا پسىخولوگقا كۆرۈنىمەن، ئەمما ئاۋۋال سەن بىر مال دوختۇرىغا بىر كۆرۈنۈپ باق دەيسىلەر. سىياسەتتە بار جاۋاب بۇ. ئەمدى خۇلاسىمىزغا كەلسەك، يەنى مەسىلىمىزنىڭ بۇرمىلانغىنىنى كۆرسىتىشكە، نېمە قىلىشقا تىرىشتىم. مەسىلەن، ئەنۋەر يۈسۈپ تۇرانىچۇ، ئۇ ۋەتەنگە كەتكەنتىغۇ، يەنە بىر نەرسە دېگەن گەپلەر بولدى. ئۇلارنى مەن بىلىمەن. يەنى ئەنۋەر يۈسۈپ تۇرانى ئەپەندىمنىڭ ۋەتەنگە كەتكىنى راست، باش مىنىستىر بولاپ بولۇپ. ئۇ مېنىڭچە خائىنلىق ئەمەس، بىر خاتالىق دەپ قارايمەن. چۈنكى ئۇ ۋاقىتلاردا روشەن ئابباس خانىممۇ، رىشات ئابباس ئەپەندىممۇ ۋەتەنگە بېرىپ كېلىپ يۈرتتى. داۋانىڭ ھەم بېشىدا، ھەم قاتناپ تۇردى بېيجىڭغا، يەنە بىر شەيگە. شۇڭا بۇ ئىش ھېلىقى بىر خىل، مەن قانداق ھېس قىلدىم دېسەڭلار، ھېلىقى ئۆچكىنىڭ كۈندە ئوچۇق، ھېچ گەپ يوق، قوينىڭ بىر قېتىم ئېزىلىپ قالسا، ھو خو خو دېگەندەك، داۋاملىق قاتناپ تۇرغانلىقى ھېچ گەپ يوق، بىر قېتىم دادىسىنىڭ ئۆلۈمىگە بېرىپ بالا قالغانكەنچۇ بۇ ئادەم. ئەمما بۇ دېگىنىم بارغىنى توغرا دېمەيمەن. ئەنۋەر يۈسۈپ ئەپەندىمنىڭ خاتالىقى شۇ. بېرىپ كەلگەن خاتالىقنى قىلغاندىن كېيىن، ھۆكۈمەت، بىز بۇنى باش مىنىستىرلىقىدىن ئېلىۋەتتۇق دېگەن ۋاقتىدا چۈشۈپ كەتكەن بولسا، ھۆكۈمەتنى ساقلاپ قالاتتى. ئۆزىنى قۇربانلىق بېرىپچۇ. ئەمما ھېلىقى تېشىدىن ئوينىلىۋاتقان ئويۇنلارغا ئىچىدىنمۇ بىر جېدەل تەييارلىنىپ قالدى ۋە ئىشلار ئاشۇنداق بولۇپ كەتتى. لېكىن ئۇ ئەنۋەر يۈسۈپ ئەپەندىم بىلەن ئاباي مەن كۆرسەتكىنىمدەك، تېخى تۈركىيەدە ياكى يەنە بىر يەردە قانداق قىلىمىزنى سۆزلىشىۋاتقان ۋاقتىدا ئەنۋەر يۈسۈپ ئەپەندىم بىلەن شۇ كېرەك بولغاندا ئەركىن سىدىق ئەپەندىمدەك خىتاينىڭ جوڭچۇجيەسىدە كىرىپ، خىتاينىڭ كونسۇلىدا ئەمەس، كۆك بايرىقىنى ئېسىپ، كوچىدا دۇتار چېلىپ بولسىمۇ، ئاكتىۋىزملىق نېمە قىلىپ، يەنە ئالدىغا ئىتتىرىپ مېڭىپ، ئامېرىكىدا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى شۇ دەۋردىكى شۇ بىر تۈركۈم ئادەملەر ئاشۇنداق يولنى ئېچىۋېتىپتىكەن شۇ ۋاقىتلاردا. ئۇنى ئېتىراپ قىلىشىمىز كېرەك. كېيىنكى خاتالىقلار، جېدەللەر، ئۇ يەرلەرگە كىرسەك گەپ تۈگىمەيدۇ. ئەمما نەتىجە ئىچىدىن ۋە تېشىدىن، ئىچىدىكى خاتالىقلار، جېدەللەر ۋە تېشىدىكى ھۇجۇملار بىلەن شالاق-شۇلۇقىچە كەتتى سۈرگۈندىكى ھۆكۈمەت. ئەسلىدە بۇنىڭدا سۇيىقەست بولۇشى مۇمكىن، ھە؟ يەنى ئىنساننىڭ بەزەن ئاجىزلىق تەرەپلىرىدىن ياكى ئېھتىياجلىق تەرەپلىرىدىن كىرىپ، يا، ئەلۋەتتە، ئەلۋەتتە، ئۇنىڭغا ھۇجۇم قىلىدۇ. بايا پىلاننى كۆرمەمسىز؟ كۆپ سانلىقلار بىلەن ئىتتىپاقلىشىپ، ئاز سانلىقلارنى يېتىم قالدۇرۇپ، يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ خەلقئارالىشىشىنىڭ ئالدىنى ئالىمىز دېگەندىن كېيىن ھەممىنى قىلىدۇ ئۇلار. ۋە شۇنداق شالاق-شۇلۇقى چىقىپ كەتتى. ئەمما مېنىڭ ھېس قىلالمايدىغىنىم، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى دەپ بىر ئورگان، ئاشۇ ئامېرىكا ئاق ساراي، نېمە، كونگرېسنىڭ ئىچىدە قۇرۇلغان. ئامېرىكا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئادەملىرى قاتناشقان، ھەتتا پېنتاگوننىڭ ئادەملىرى بار يا، قۇرۇلۇش جەريانىدا قاتناشقان. ئامېرىكا مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ، ئارمىيەنىڭ. شۇنداق ئادەملەر قۇرغان بىر سۈرگۈندىكى ھۆكۈمىتىگە خىتايدىن بەكرەك ئۆچمەنلىك قىلغان ئادەملەرنى مەن قاتارىسىغا كۆزۈمنىڭ ئالدىدا ئۆتكۈزۈۋاتىمەن-دە. شۇ يىللاردا مېنىڭ بىر يامان خۇيۇم بار، نېمىنى كۆرسەم خاتىرىلەپ قويىدىغانچۇ. شۇ ۋاقىتلاردا شۇ خىتايدىن بەكرەك ئاشۇ تالىۋەتكۈسى كەپ كەتكەن، بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنى پارچىلىۋەتكۈسى كەپ كەتكەن ئادەملەرنى خاتىرىلەپ قويۇپتىكەنمەن. ھەممىسىنى بۈگۈن كۆرۈۋاتىمەنچۇ، بىر-بىردىن چىرايىنى ئۆتكۈزۈۋاتىمەن كۆزۈمنىڭ ئالدىدا. نېمە يامىنىۋاتتى، قېرىنداشلار؟ بىر شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى ئامېرىكا كونگرېسىنىڭ ئىچىدە قۇرۇلغان بولسا، ئۇنىڭ بىر پۇت دەسسەپ مېڭىپ كەتكەن بولسا، خاتالىقلار بولسا ئىچىدە سوقاشسىمۇ، چاناشسىمۇ، نېمە ئىش قىلسا قىلسۇن، بىر جېدەللىرىنى ئۆزلىرى ھەل قىلالىغىنىنى ھەل قىلىپ، ھەل قىلالمىغىنىدا بىر-بىرسىنىڭ ياقىسىنى ئېسىلامدۇ، نېمە ئىش قىلسا قىلسۇن، ئاشۇ ھۆكۈمەت بىر 20 يىل بولاتتى ھازىر. بىر دەسسەپ مېڭىپ كەتكەن بولسا، بۈگۈن بىزنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسى نەدە تۇراتتى، قېرىنداشلار؟ خىتايدىن بەكرەك تالاپ، پۇتلاپ، دەسسەپ، چەيلەپ يوق قىلىۋەتكەنلەر. ھەتتا مەن ئۇنتۇمايمەن جۇمۇ، 2008-يىلى بىر ئەپەندىم، ئۆزىڭىز بىلىسىز. شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنى مەن ئۇيان ئۈچۈن قۇردۇم، بىر بارمىقىمنىڭ ئۈستىدە ئوينىتىمەن، خالىسام ئۆرۈۋېتىمەن دېگەن بىر خوجام بار ماڭا. 2008-يىلى. يا، بۇ داۋادا قانچىلىك شەرەپسىزلىكنىڭ بارلىقىنى مەن شۇ ۋاقىتتا ھېس قىلغان. ئۇنتۇمىدىم، ھە. قانچە يىل بولدى ھازىرغىچە ئۇنتۇمىدىم. ئۇنتۇمايمەن. بىر سۈرگۈندىكى ھۆكۈمەتنى مەن شەخسىي ئويۇنۇم ئۈچۈن قۇرغان، خالىغان ۋاقتىمدا مۇنداق قىلىپ، خالىغان ۋاقتىمدا ئاياققا ئېتىۋېتىمەن. ئۇنداق ئاسان بولمايدۇ. بۇ مىللەت سىزنى ئاپىرىپ ئېتىۋېتىدۇ بىر يەرگە. تامام. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، نېمىسى، بولۇپمۇ چوڭلار ياش بالىلارغا گەپ قىلغاندا دىققەت قىلىڭلار. 16، 17 ياشلىق بالىلارغا گەپ قىلساڭلار، ئۇ بالىلار چوڭ بولىدۇ ۋە ئۇ نەرسىنى بەلكىم مەڭگۈ ئۇنتۇماسلىقى مۇمكىن. شۇڭا بۇداقى بەتكە ئۆتسىڭىز، ئەخمەتجان، مەن ھازىر ئانىڭ خۇلاسىسىنى چىقىرىپ بولدۇم، بۇ نەرسىنىڭ قانداق بولغىنىنى. ئەمدى قانداق قىلىمىز؟ كەچكىچە قاقشامدۇق، قانداق قىلىمىز؟ بۇداقى بەتكە ئۆتۈڭ. بىرىنچىسى، بۇنى دېسەم، نۇرغۇن ئادەملەر، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قوللىغۇچىلىرى، نېمە قىلغانلار سەكرەپ كېتىپتۇ، مەن يەنە دەي. شۇڭا ئەڭ ئۈستىگە ئەپ قويدۇم. بىرىنچىسى، خەلق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دېگەن تەشكىلاتقا پۇل بېرىشنى توختىتىسىلەر، قېرىنداشلار. پۇلدىن كېسىۋېتىمىز دېدى، مۇندا دېدى دەپ قورقۇپ كېتىپتۇ. ۋاي، ئىنىدىدىن پۇل ئېلىۋاتىسىلەر. ئىنىدىدىن ئالغان پۇل بىلەن شۇنىڭ جاۋابىغا چۈشلۈك قىلىۋاتىسىلەر. شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئۇيغۇر داۋاسى قىلىپ بولدۇڭلار. شەرقىي تۈركىستاننى ئۇيغۇر ئېلى قىلىپ بولدۇڭلار. ھەتتا 2008-يىلى ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەسمىي ژۇرنىلىدا شەرقىي تۈركىستان دەپ يازغان نەرسىنى سىلەر ئاپىرىپ شىنجاڭ دەپ يېزىپ بولدۇڭلار. يەنە بىر خەلقنى 2500 يىللىق تارىخى بار، 16 دانە ئىمپېرىيە قۇرغان بىر خەلقنىڭ بىر پارچىسى بولغان خەلقنى ئىندىجېنس پىپل قىلىپ بولدۇڭلار. يەنە بۇ خەلق سىلەرگە يەنە پۇل بېرەمدۇ؟ ئۇ ئۇيغۇرلاردىن، بۇ خەلقتىن پۇل ئالماي، ئىنىدىدىن پۇل ئېلىپ، ھېلىقى تۈركىيەدە ھېلىقى تۈزگەن ئالتە ماددىلىق ئىمزاڭلار بارغۇ. شۇ ئىمزاڭلار بويىچە شۇ خىتايدىن پۇل ئېلىپ يولۇڭلارغا ماڭساڭلار بولدىغۇ. مەن خەلقنى چاقىرىمەن، يەنى ئىنىدىدىن پۇل ئېلىپ خىتاينىڭ دېموكراتلىرى بىلەن نېمىنى كېلىشكەن بولساڭلار شۇ يولدا مېڭىۋېرىڭلار. مەن خەلقنى بۇ تەشكىلاتقا پۇل بەرمەڭلار دەيمەن. بىزگىمۇ بەرمەڭلار جۇمۇ، مەن ئۇياققا بەرمەي ماڭا بېرىڭلار دەۋاتمايمەن. بىزگىمۇ بەرمەڭلار. ئەمما خاتانىڭ مالىيە جەھەتتىن تەمىناتى خەلق ئۆزەڭلار بولماڭلار. ئۆزىنىڭ ئۆلۈمىنى ئۆزى فىنانس قىلغان، ئۆزى مالىيە بىلەن تەمىنلىگەن بۇنداق ھاماقەت خەلق بولمايدۇ. بۇنى مەن ئوچۇق دەي. ئىككىنچى، بىز ئىمزا توپلىساق ئاجايىپ چېقىپ قويدۇڭلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە باشقىلار. ۋە كىمنىڭ چاققىنىنى بىز ھېلىقى ئىمېيللارنى قانۇنىي سەۋەب بولغاچقا بىز ھېلىقى ئۇدۇل مامانى دەپ چېقىپتۇ، مامانى دەپ چېقىپتۇ دەپ كۆرسىتەلمەيدىكەنمىز قانۇنىي ئىشنى، يەنى خەلقنىڭ ئالدىغا ئېچىۋەتسەك بولمايدىكەن. ئەمما تەييامىنىڭ ئارسلان، بۇرۇن ئاغىنەم دەپ گەپ قىلدىم، ئاغىنەم دېمەي ئەمدى، چۈنكى ئۇ يەردىن ئۇچۇپ كەتتىم. ئارسلاننىڭ ۋىدېئوسى چىقتى، يەنى كىمنىڭ چاققىنى نېمە، ئاندىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن يەنە بىر قانچەيلەن بار، ئاندىن كېيىن كانادادىن بىر چوڭ ئايال بار، بىز ھەممىسىنىڭ ئىمېيلى ھەممە نەرسە بىزگە كېلىدىكەنچۇ كۆردۇق. ئاندىن كېيىن ئۇ ئىمزا توپلاش بېتىنىڭكى بىر چاتاق يېرى، 15تىن ئاشقان بايراقچىسىلا ئاپتوماتىك تاقىلىپ قالىدىكەن، ئۇنى چۈشەندۈرۈپ، ئۇ بىزگە يېتىپ، بىز ئۇنىڭغا يېتىپ، ۋاقىت بەك ئۇزىراپ كېتىدىكەنچۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىمزادىن بىزنى توختىتىمىز دەپ خام خىيال قىلماڭلار. بۇ ئىمزانى قويىمىز، يىغىمىز. چۈنكى ما بۈگۈنكى نەرسىلەرنىمۇ كۆردۈڭلار، قېرىنداشلار. بۇ ئىمزا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ھەممە نەرسىنى رېلىستىن چىقىرىۋەتكەن. شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئۇيغۇر مەسىلىسىگە، خەلقنىڭ كىملىكىنى دۆلەت قۇرغان بىر خەلقتىن، ھەتتا ئىمپېرىيەلەر قۇرغان تارىخى بار بىر خەلقتىن ئىندىجېنس پىپلغا، مۇستەقىللىق دەپ ئاشۇ ئامېرىكىنىڭ پۈتۈن كونگرېسلىرىگە، يەنە بىر يەرلىرىگىچە كىرىپ بولغان ھەرىكەتنى ئاپتونومىيە دەپ كىرىدىغان يەرگە، ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەسمىي گېزىتلىرىدە شەرقىي تۈركىستان دەپ يېزىلىپ كېلىۋاتقان نەرسىنى شىنجاڭ دەپ يېزىشقا ئۆزگەرتىۋەتكەن بۇ قۇرۇلتاي بۇ خەلققە يا ماڭا ۋەكىللىك قىلمايدۇ بۇلار دەيدىغان قېرىنداشلار، بۇ ئىمزانى توپلايمىز. ۋە بۇلارغا قارشى بۇنىڭ رولى نېمە بولىدۇ دېسەڭلار، بۇ ئاپتونومىيەچى، بۇ ئۇيغۇر ئېلى دەيدىغان ياكى بۇ شىنجاڭ دەيدىغان، بۇ ئىندىجېنس پىپل تەشكىلاتى ئۆزىنىڭ بىلگەن يولىدا ماڭسۇن. خىتاي دېموكراتلىرى قانچە پۇل بەرسە، شۇ پۇلىغا نېمە ئىش قىل دەپ، نېمە كېلىشىمى بولسا، شۇ كېلىشىمىدە ماڭسۇن. ئەمما 2004-يىلى ئامېرىكىدا قۇرۇلغان، كونگرېسقىچە كىرگەن، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئىگە چىقىدىغان بىر ئەۋلاد، بىر كۈچ چىقىشى كېرەك. بىر سىياسىي كۈچ. شۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنى شۇ ۋاقتىدا قۇرغان ئادەملەرنىڭ بەزىلىرى ھازىرمۇ بار. ئۆلۈپ ھەممىسى گۆرگە كىرىپ كەتكىنى يوق. شۇ ئادەملەر ئېچىنىپ كېتىۋاتقاندۇ بىزگە قاراپچۇ، بىر سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ مەن ئۆتكەندە دېدىم، قانداق ھوقۇقلىرى بولىدىغىنىنى. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، بۇ داۋادىن يەنە بىر قانات چىقىشى كېرەك، ئوڭ تەرەپ چىقىشى كېرەك. ما ئۇ يەردىن، بۇ يەردىن قۇرۇلتاينىڭ كۆتەرمىسى دەيتتىم، ئۇنىڭدا ئېغىرىنى دەۋېتىمەن. ئۇلارنىڭ دېگەن گەپلىرىگە ھە دەپ قويۇڭلار. بۇ نەرسە چىقىشى كېرەك. مەسىلەن، قۇرۇلتاي يىقىتىۋەتمەك ۋە ئۇ قۇرۇلتىيىڭلار شۇ خىتايلار بىلەن تۈزگەن كېلىشىمىڭلار بولسا، يەنە نېمىلەرنى تۈزدۈڭلار؟ ئۇ سىلەر يىقىلمايسىلەر، خاتىرجەم بولۇڭلار. سىلەر خىتاي دېموكراتلىرىغا ئۇيغۇرلاردىن بەكرەك خىتاي دېموكراتلىرىنىڭ سىلەرگە ئېھتىياجى بار. سىلەرنى يىقىتمايدۇ. بىر خىتاينى ئۇستاز تۇتىسىلەر، يەنە بىر خىتاينى ئاكا تۇتىسىلەر، ھېلىقى لاۋفۇنىڭ ئالدىدا شاۋفۇ بولىسىلەر، ئەكىرىپ ئۇ يەر بۇ يەردە كونگرېستا ئۇ يەر بۇ يەرگە ئەكىرىپ رەسىمگە چۈشۈرۈپ چىقىرىدىغۇ. بۇرۇنقىلارمۇ شۇ، ھازىرقىلار كىچىكلىرىڭلارمۇ شۇ. شۇنىڭ ئۈچۈن سىلەر ئاشۇ خىتايلار خۇشامەت قىلغان سېرى يوقالمايسىلەر، خاتىرجەم بولۇڭلار. ئەمما بىز شەرقىي تۈركىستانلىقلار، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ ئابىيامنىڭ يا قەيەردىن قەيەرگە كېتىۋاتقان نەرسە قانداق بۇزۇلغىنىنى كۆرۈپ، ئىچىڭلار ئېچىشقان بولسا، يۈرىكىڭلار بىر قارت قىلغان بولسا، قېرىنداشلار، بۇ ئىمزا توپلاش بىلەن بىز بۇلارنى بىر تەرەپكە ئىتتىرىپ قويۇپ، ئوڭ تەرەپتىن چىقىمىز ۋە دۇنيادا بىزنى كۈتۈۋاتقان، بىزنى ساقلاۋاتقان نۇرغۇن، نۇرغۇن كۈچلەر بار. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنى قىلىمىز. ئاندىن كېيىن ئىمزا توپلاشنىڭ نېمىسىنى دەيمەن. ئىمزا توپلاش ئاياغلاشقاندىن كېيىن، ئاۋۋال بىر نەچچە مىڭ ئىمزانى توپلايمىز. بۇ ئىمزا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ نېمىشقا بۇنداق قورقايدۇ بۇلار؟ نېمىشقا بۇنداق سەكرەيدۇ؟ نېمىشقا چاقىدۇ؟ نېمىشقا تىتلاپ ئاشۇ كانادادىكى بىر ئالجىپ قالغان بىر ئايال بار، شۇنىڭدىن تارتىپ چۆگىلىتىپ مۇشۇ شىۋېتسىيەدىكى كۆتەرمىچىگىچە 24 سائەت بۇ ئىمزا توغرىسىدا سەكرەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئىمزا شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ قايتا تۇغۇلۇشىنىڭ بىرىنچى قەدىمى. بۇلار ھېلىقى يوق قىلغان، ئۇيغۇر داۋاسىغا يۆتكەپ كېتىپ شىنجاڭ قىلغان، ھېلىقى ئىشتىن سىرت، ئامېرىكىنىڭ كونگرېسسىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ ئەسلى ئىدىيىسى، ئەسلى شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئابىيام ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىز دېگەن سابىت داموللامنىڭ، ئېلىخان تۆرىنىڭ چىقارغان ئەسلى مەسىلىسى بىر پال قىلىپ يوقاپ كەتكەن 90-يىللاردا. مۇشۇ ئىمزا بىلەن قايتىدىن چىقىدۇ ئۇ ئىش. چۈنكى دۇنيا دەيدۇ، سەن ئاپتونومىيەچىلەر، سەن ئىندىجېنس پىپلچى، ئۇيغۇر ئېلىچى، يەنە مۇشۇ نېمىچىلەر پۈتۈن خەلققە ۋەكىللىك قىلالمايدىكەنسەن. 2004تە چىقىپ يوقاپ كەتكەن ئەمەس، ئەمەلىيەتتە مۇشۇلار يوقىتىۋەتكەن. ئاۋازنىڭ ۋارىسلىرى باركەنغۇ دېگەن نەرسە مۇشۇ ئىمزا بىلەن چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇلار قورقايدۇ، سەكرەپ كېتىدۇ. ئەمما بىز قىلىمىز. قورقامدۇ، سەكرەمدۇ، زىپلامدۇ؟ ئېغىزىدىمۇ ئاپتونومىيە دېدى، يەنە بىر نېمىدىمۇ، يېزىقىدىمۇ ئاپتونومىيە. ئۇيغۇر ئېلى، ھېلىقى، تېخى ئۇ ئۇيغۇر ئېلىنى تېخى چىقىپ، بۇ ئەسلى توغرىسى مۇشۇ، يەنە بىر نېمە دەپ كېتىشلىرى بار تېخى ماۋۇ داپشاق ۋەلى بىلەن 10 تەڭگە بەش مۇخبىرلىرىنىڭ. بۇ قەدەر ئوينىيالمايسىلەر يا بۇ مىللەت بىلەن. بۇ قەدەر ئوينىيالمايسىلەر. ئۇ بۈگۈنكى 10 تەڭگە بەش رەپ-رەپ مۇخبىرلار، مەسىلەن، مۇنداقلا دەي، ئۇيغۇر ئېلى دېگەن توغرا، شەرقىي تۈركىستان دېسەك بولمايدۇ دېگەن داپشاق ۋەلى، ئاۋۇ شەرقىي تۈركىستانلىقلارغا قىلغان قىرغىنچىلىقى سەۋەبىدىن جازا يېگەن جۇ خەيلۇن دېگەن خىتاينىڭ پۇتىنى ئۇۋىلاۋاتقاندا، شەرقىي تۈركىستان دەپ كونگرېسقا كىرگەن باشقىلار. تامام. بۇنى ئۇنتۇماڭلار. شۇڭا بۇنى قىلىمىز ۋە ئىمزا توپلاپ بولغاندىن كېيىنلا ئوڭ تەرەپ شەرقىي تۈركىستان شۇ دەۋلەت مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىمىز دەيدىغانلار ئوڭ تەرەپتىن خەلقئارا سەھنىگە چىقىمىز. ئۇنىڭغا تەييار بولۇپ تۇرۇش كېرەك، تەييارلىق قىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىمزا توپلاپ، ئوڭ تەرەپ ئاشۇ قۇرۇلمىسىنى شەكىللەندۈرۈپ چىققاندىن كېيىن، ھېلىقى خىتاي ئالدىنى ئېلىش ئۈچۈن كۆپ سانلىق داۋاگەرلەر بىلەن ئىتتىپاق تۈزۈپتىكەنغۇ، ئارىمىزدىكى كۆپ سانلىقلار بىلەن ئىتتىپاق تۈزۈپتىكەن. ئاشۇ چەكلەيمىز دېگەن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئارالاشتۇرىمىز، قېرىنداشلار. بۈگۈن بولۇۋاتقان قىرغىنچىلىق ۋە ئۇيغۇر مەسىلىسى ئۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە زىت ئەمەس. ئۇنىڭ بىر پارچىسى ئەسلى. ئۇنىڭ يەنە كۆپ قىسىملىرى بولىدۇ. ئەمما شەرقىي تۈركىستاننى يوقىتىپ، ئۇيغۇر ئېلى، مۇستەقىللىقنى يوقىتىپ، ئاپتونومىيە، ئۇلۇسنى، مىللەتنى يوقىتىپ، ئىندىجېنس پىپل دېگەنلىك، بۇلار، بۇ خائىنلىقلار بۇ. بۇ ئېنىق بۇ. سىياسەت ئىلمى بىلىدىغانلارنىڭ ھەممىسى بىلىدۇ بۇ ئىشنىڭ خائىنلىقلىرىنى. مەن دەيمەنغۇ، بىلىپ قىلغان بولسا خائىن، بىلمەي قىلغان بولسا دۆت بۇلار. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى نەرسە شۇ. ئەمدى ئىمزا توپلاش ئۈچۈن قېرىنداشلار، بىز ئىمزا توپلاش تور بېتىنى ئۆزىمىز ياسىدۇق. ھەتتا ئۇ بۇرۇنقى تور بەتلەردىنمۇ سۈپەتلىكرەك چىقىپتۇ دەپ ئويلىدىم مەن. شۇڭا ئۇنى قانداق نېمە قىلىدىغانلىقىنى، قانداق ئىمزا قويىدىغانلىقىنى بىر ۋىدېئو ئىشلەپ چىقىرىمىز. ئىمزانى ئەگەردە قويالايدىغان، ئىنگلىزچە بىلىدىغانلار بولسا قويۇشنى باشلاۋەرسەڭلار بولىدۇ. ئەمما بۇ قېتىم ھېچكىم چېقىپ يا بىر نېمە قىلىپ تاقىۋېتەلمەيدۇ. ئىمزانىڭ ئادرېسىنى يېزىپ چىقىرىپ قويساق بولىدۇ. مەن مەيەردە مۇنداق دەپ باقاي، لاتىنچە قېرىنداشلار. خەلق ئىمزا ھەرىكىتى.net. لاتىنچە ئاشۇنى يازساڭلار بولىدۇ. بولمىسا، ئەخمەتجان ئەپەندىم مۇشۇ ۋىدېئو تۈگىگەندىن كېيىن، ئاستىغا لىنكىنى يۇتۇبتىكى، فېيسبۇكتىكى يېرىگە قويۇپ قويسىڭىز، ۋىدېئونى كۆرۈپ، مۇشۇنى توغرا كۆرگەن قېرىنداشلار ئەشەگە كىرىپ ئىمزا قويسا بولىدۇ. ئاندىن كېيىن مەن مانا داۋاملىق دەيمەن دەپ ئۇنتۇپ قالىدىكەنمەن. قېرىنداشلار، ئىمزا قويۇپ بولغاندىن كېيىن پۇل ئىئانە قىلمايسىلەر ھېچكىمگە. چۈنكى ئۇ يەردە قىلغان ئىئانىلەر، مەن كۆرۈپ ئىچىم سىيرىلىپ كەتتى، راستىنى دېسەم. ئۇ يەردە قىلغان ئىئانىلەر بىلەن بىزنىڭ ئالاقىمىز يوق. بىز ھېچقانداق بىر سېنتى بىزگە كەلمەيدۇ. ھەممىسى ئاشۇ تور بەتلەرنىڭ ئۆزىنىڭ ئىشى، ئۇ پۇلچۇ، بىزنىڭ ئىشىمىز ئەمەس. بىز خەلققە مانىڭغا ئىمزا قوي دەپ كەينىدىن پۇل سورايدىغان ئىشنى قىلمايمىز. بىز ھېلىقى 5 دوللار بەرگەنلەر قولۇڭلارنى كۆتۈرۈڭلار دەيدىغان ئىش بىزدە يوق. شۇنىڭ ئۈچۈن ھېچقانداق يەردە پۇل بەرمىگەن بولساڭلار ياخشى بولاتتى. ما بۇداقى تورىمىزدا پۇل بېرىدىغان نەرسە يوق. بۇنداق نەرسىنى قىلمىدۇق. ئەمما بەزى بىر سېرۋىسلارنى، بەزى بىر نەرسىلەرنى، بار نەرسىنى بىراز ئوپتىمايز قىلىپ ئۆزگەرتىپ ياسىغانلىقىمىز ئۈچۈن، ئەمدى شۇلارنىڭ ئۆزلىرىنىڭ پۇل سورايدىغان نەرسە چىقىپ قالسا، ھەرگىز پۇل بەرمەڭلار. بىز ئىمزا توپلاپ، بىزگە سىلەرنىڭ ئىمزاڭلار كېرەك، پۇل ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بىز ھەم ئىمزا توپلاپ، ھەم پۇل سورايدىغان ئىشنى ھەرگىز قىلمايمىز. شۇڭا ھەر قانداق يەردە پۇل ئىئانە قىلىدىغان يېرىنى كۆرسەڭلار، ئاتلاپ ئۆتۈپ كېتىڭلار، يا باشقا نەرسە بېسىڭلار، ئاستىدا ئۆتۈپ كېتىدىغان يەرلىرى بولىدۇ. بىزگە بىر تىيىن كىرمەيدۇ ۋە بەرمەڭلار پۇل. بىزگە كىرىدىغان ئىش بولغان بولسىمۇ بەرمەڭلار، يەنى بۇ توغرا ئەمەس، ئىمزا ئالىمىز دەپ تۇرۇپ خەلقتىن پۇل يىغىدىغان بۇنداق ناچارلىقنى بىز قىلمايمىز. شۇڭا ئاشۇ تور بېكەتكە كىرسەڭلار، يېنىدا ئاباۋت دېگەن يېرى بار، يەنى بىز توغرۇلۇق دەپ باسساڭلار، ئۇ ئىمزاغا تەشكىلات نامىدىن لوگوسىنى بېرىپ ئىمزا قويغان تەشكىلاتلارمۇ تەييار بولدى، ئەشۇ يەرگە قويدۇق. ئۇنىڭ كەينىدىن خەلق ئىمزا قويىدىغان بېتى، ئاشۇ چىققان ۋاقتىدىكى بېتى. ئاندىن كېيىن بىر نەرسىنى ئۇنتۇماڭلار، ئىسمىڭلارنى، فامىلەڭلارنى، ئىمەيلىڭلارنى يازغاندىن كېيىن باسساڭلار، ئىمەيلىڭلارغا بىر تال ئۇلانما كېلىدۇ. شۇ ئۇلانمىنى باسساڭلار، نېمە بولىدۇ؟ ئىمزا ھېسابلىنىدۇ. باسمىساڭلار ھېسابلانمايدۇ. بۇنىڭ سەۋەبى ھېلىقى يالغاندىن كومپيۇتېر ئارقىلىق نەچچە مىڭ ئىمزا قويۇۋېتىشنىڭ ئالدىنى ئېلىش. شۇنىڭ ئۈچۈن ئىمزانى قويۇپ بولۇپ، ئىمەيلىڭلارنى ئېچىپ، بىر لىنكنى، كەلگەن ئۇلانمىنى بېسىۋېتىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. بولمىسا سانالمايدۇ، قېرىنداشلار. ئۇنىڭ بىر ۋىدېئوسىنى ئىشلەپ چىقىرىمىز. ھازىر بىر قېرىندىشىمىز سوراپتۇ، بۇدا يەنە چېقىپ توختىتىۋەتسە قانداق قىلىمىز دەپ. يا، بۇ تور بېكەتنىچۇ ئۆزىمىز نۆلدىن ياسىدۇق. بۇنى چاقسا بىزگە چاقىدۇ. چاقىدىغان ئادەم يوق. ئەمدى ھېلىقانداق ئاپتوماتىك بەش تال بايراق بېرىپ، بۇنى چاقسا، بەش تال بايراقنى يا 15 تال بايراقنى كەينى-كەينىدىن باسسا تاقىلىپ قالىدىغان ئىش يوق. بۇنى ئۆزىمىز ياسىغان تور بېكەت. شۇنىڭ ئۈچۈن نېمە قىلساڭلار، ئىمزا قويساڭلار، ئۇنتۇمايدىغان نەرسە، بېسىپ بولغاندىن كېيىن، ئىمزا قويدۇم دەپ بولغاندىن كېيىن، ئىمەيل كېلىدۇ، قېرىنداشلار، ئىمەيلنى ئېچىپ چېكىۋېتىشنى ئۇنتۇماڭلار. تېكىستى ئىنگلىزچە، سلاۋيانچە، ئۇيغۇرچە، كونا يېزىقچە، ئەشۇ يەردە بار. باسساڭلار، ئايرىم-ئايرىم كۆرۈنىدۇ. شۇنى ئوقۇپ ئىمزا قويساڭلار بولىدۇ. تېكىستى بۇرۇنقىغا ئوخشىمايدۇ. شۇڭا مېنىڭ نېمەم تۈگىدى، قېرىنداشلار. بۇ ئىمزادىن قورقاشنىڭ سەۋەبى شۇ، بىزنىڭ چىڭ تۇرۇشىمىزنىڭ سەۋەبى شۇ. پۈتۈن مۇشۇ قالايمىقانچىلىق، مۇشۇ داۋانى رېلىستىن چىقىرىپ باشقا ياققا ئەكەتكەن ئىشنى ئوڭشايدىغان بىرىنچى قەدەم مۇشۇ ئىمزا. بۇنىڭغا مەن ئەڭ ئاخىرسىدا مۇنداق بىر چۈشەنچە بېرىۋېتەي. بىزنىڭ نېمە بارغۇ؟ كەلىمە شاھادەت. شاھادىتىمىز شۇنداق، ئەرەبچىسى. لا ئىلاھە ئىللاللا دەيمىزغۇ. لا ئىلاھە ئىللاللانىڭ ئەرەبچە بېشىدىن كەلسەك، يوق ئىلاھ ئاللاھتىن باشقا. شۇنداقمۇ، ئەخمەتجان؟ يەنى ئاۋۋال باتىلنى، خاتانى ئىنكار قىلىدۇ، ئانىڭدىن كېيىن توغرىنى قويىدۇ. بۇ ئەمەلىيەتتە مۇشۇ كەلىمەئى شاھادەتتىكى بۇ قائىدە لوگىكىنىڭ ئەڭ ئاساسى مۇشۇچۇ ئەمەلىيەتتە. ئالدى بىلەن خاتانى تېپىپ چىقىپ، خاتانى، مەيە مۇنداق، مۇنداق خاتا، بۇ مۇنداق توغرا ئەمەس دېگەن شەكىلدە ئىنكار قىلىدۇ. مەسىلەن، بىزگە ۋەكىللىك قىلمايدۇ بۇ، بىزنىڭ يولىمىز ئەمەس دېگەن شەكىلدە ئىنكار قىلىمىز. ئانىڭدىن كېيىن ئەسلى يول ماۋۇ دېگەن نەرسىنى كۆرسىتىشكە ئۆتىمىز. شۇڭا ھازىر بىرىنچى قەدەم بۇ ئىمزا خاتانى، بىزگە ۋەكىللىك قىلمايدىغان نەرسىنى كىم بىلە كېلىشىم بولسا، كىمنىڭ نېمىسىدە نەگە مېڭىۋاتقان بولسا، ئەمما بىز بىلەن ئالاقىسى يوق نەرسىنى، بۇنىڭ بىز بىلەن ئالاقىسى يوق دەپ بىر ئىنكار قىلىش باسقۇچىدا بىز، ئۇنىڭ كەينىدىن مۇستەقىللىقنىڭ داۋاسى مانا مانداق بولىدۇ، مۇستەقىللىق كۈرىشىنى مانا مانداق ماڭىمىز دەپ باشلاپ چىقىمىز. ئەمما بۇ بىرىنچى قەدەمنى بېسىشىمىزدىن ئۇ قەدەر قورقۇپ كېتىۋاتىدۇكى، دولقۇن ئىسا ئەپەندىم ئۆزى تېلېفون قىلىۋاتىدۇ جۇمۇ، ھازىر سەن نېمىشقا ئىمزا قويدۇڭ دەپ بەزى ئادەملەرگە. دولقۇن ئىسا ئەپەندىم، ھەممىسىدىن خەۋەر تاپىمىز بىز. بۇ قەدەر جىددىي، يەنى بۇ قەدەر قورقۇنچ ئىچىدە. ئەمما ئاشتا قىلغىنىغا قېرىنداشلار، 10 مىڭدىن 20 مىڭغا، 20 مىڭدىن 30 مىڭغا يەتكۈزۈۋېتىمىز. ئۇنىڭغا ئىشىنىمەن. ھەممىڭلارغا رەھمەت قېرىنداشلار. سوئاللار بولسا سورىساڭلار بولىدۇ. ئىمزا ئالاقىدار بەتنى ئۆزىمىز ياسىدۇق دېدىڭلار. بۇ يەردە، مىسالەن، ئىمزا ئاتتى، ئۇ يۇيۇلمايدۇ. ئۇنىڭدىن كېيىن قارشى پىكىر بەردى، ئۇنىڭ بىلەن تاقىلىپ قالمايدۇ دېيىلدۇققۇ. چۈنكى ئۇنىڭ نېمىسى ئۆزىمىزدە بولغاندىكىن دېدۇق. ئۇنداقتا قارشى ئىنكاسمۇ ئېلان قىلىنامدۇ ۋاقتى كەلگەندە؟ مىسالەن، مانچە ئاۋاز قارشى چىقتى. مانچە ئاۋاز؟ قارشى ئىنكاس، قارشى چىقتى، مانچە ئاۋاز قوللىدى دەپ بىز سايلام قىلىۋاتمايمىز. مىسالەن، دېمەكچى بولغىنىم، تاقىۋېتىشكە شىكايەت قىلىدىغان نېمىلەر بارغۇ، ئىنكاسلار بار. ياق، ئۇنداق نەرسە يوق. يەنى شىكايەت قىلىش ھەققى يوق. يوق، يوق. تامام. يەنى، مەسىلەن، ئادەتتە بىر تور بېكەتنى مانداقچۇ قائىدە ماۋۇ. بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئەمەلىيەتتە بىز مۇشۇنى قىلىش كېرەك دەپ نېمە قىلساق، بۇلار ئۇنى قىلىشقىمۇ يۈرىكى يەتمەيدىكەن. ئۆزىگە ئۇ قەدەر ئىشەنچ يوقكەن بۇلارنىڭ. ئەسلى قائىدە شۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىزگە ۋەكىللىك قىلمايدۇ دەپ بىز ماياقتا ئىمزا باشلاتقاندىن كېيىن، ئۇلار بۇنى شىكايەت قىلىپ چېقىمچىلىق قىلمايدۇ. توغرىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىزگە ۋەكىللىك قىلىدۇ دەپ ئىمزا باشلىتىش كېرەك. ئىككى ئىمزا ئىككى تەرەپتىن تەڭ مېڭىشى كېرەك. ئەمما قارىسىڭىز، پىكىر ئەركىنلىكى دېگەن بولمايدىغان نەرسە، ئۇ كومپارتىيەمۇ مېدىيانى قولدىن بەرمەيتتى دېگەن بۇ كوممۇنىست كاللا، بۇ ئادەمنى مەسلىھەتچى بولغان تەشكىلاتتىن نېمە كۈتىسىز؟ ئۆزەڭ قىلىپ، ماياقتىن يەنە بىر نېمە بىلەن ئۆزەڭنىڭ قانچىلىك خەلققە ۋەكىللىك قىلغىنىڭنى ئىسپاتلاپ، بىزنى مەغلۇپ قىلماستىن، يولنى كېسىپ، پىكىر قىلىشقا بولمايدۇ، ئىمزا توپلاشقا بولمايدۇ، گەپ قىلىشقا بولمايدۇ. كوممۇنىست ھەممىسى. ھەممىسى كوممۇنىست. خوش. ئەزىز قېرىنداشلار، ھازىرغا قەدەر بۈگۈنكى پروگراممىدا ئوتتۇرىغا قويۇلغان ئاۋاز، سۈرەت نەق مەيداندىن بىۋاسىتە ئاڭلىتىلدى. بىۋاسىتە تارقىتىلىۋاتىدۇ ھەم. ئوتتۇرىدا گىرىم قويغان يا پوسما كىيدۈرۈپ ئوسما قويغان ئەھۋالىمىز يوق. دەزمالمۇ يوق بۇنىڭدا. شۇ پېتى بېرىلدى، رەڭمۇ يوق. سۈكۈت قىلىپ ئاڭلاۋاتىمىز. ئوتتۇرىغا تاشلانغان دەلىل-ئىسپاتلارنى كۆردۈڭلار. ئەگەر خاتا بولسا، خاتا دەڭلار، ئوتتۇرىغا چىقىڭلار. چۈنكى مىللەت ياخشى كۆرىدىغان بولغاندىكىن، مىللەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن مانداق ئالا-جوق سۆزلەيدىغان ئادەمنىڭ ياقىسىنى مۇشۇ نەق مەيداندا تۇتۇشۇڭلار كېرەك. ئەگەر تۇتالىساڭلار. ھازىر بۇ يەردە تۇتالماي، ئۇنىڭدىن كېيىن يەنە گەپ يوغىنىتىدىغان شەكىلدە ھەر خىل ئېنېرگىيە ئىسراپ قىلىدىغان ئىشلارغا مۇراجىئەت قىلساڭلار، ئەزىز قېرىنداشلار، جىق قىينىلىپ قالىسىلەر، ئۆزۈڭلارمۇ قىينىلىسىلەر، بىزنىمۇ ئاۋارە قىلىسىلەر، پايدا دۈشمەنگە بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن سوئالىڭلار بولسا سوراڭلار. قېنى، بىرىنچى سوئالدىن باشلاپ كەتتۇق. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم سالام. سوئال سورىساق بولامدۇ؟ بولدى، بولدى، سوراڭ. رەھمەت، يار ئەپەندىم، ياخشى لېكسىيە بولدى. مەن يېرىمىدىن جىقراقنى ئاڭلىدىم، بېشىنى ئاڭلىيالمىدىم. ئەگەر بېشىدا جاۋاب بېرىلىپ بولغان بولسا، مەن كۆرۈۋالاي. ئەگەر بېرىلمىغان بولسا، مېنىڭ سوئالىم ئەمدى ماۋۇ بىر ئارىلىقتا مۇشۇ خىتاينىڭكى بىر ھېلىقى ماتېرىيالنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ قويۇپ قويدىڭىز مەنبەسى بىلەن. مەن يەنە كۆرۈشۈم مۇمكىن ئۇنى. ئۇ يەردە شۇ ئۇيغۇرلارنى ئىچىدىن پارچىلىۋېتىش، كۆپ ساندىكىلەرنى قوللاش دېگەندەك بىر مەزمۇن بارتتى. شۇنداقمۇ؟ ۋە مۇشۇ 3-4 يىلنىڭ ياقى، مەن ئۆزەم شەخسەن، ئەمدى مەن ئۆزەمنىڭ تەجرىبىسى بويىچە نۇرغۇن ۋەتەنسۆيەر قىز-يىگىتلىرىمىزنىڭكى بەلگىلىك شەخسلەر تەرىپىدىن ناھايىتى ئاشۇ دەپسەندە قىلىنىپ، ئاسماندىن يەرگە ئېتىپ، يالغۇز قالدۇرۇلغانلىقىنى كۆرۈپ شۇنچىلىك ئېچىنىپ كەتتىم مەن. بۇنىڭ ئىچىدە ئەمدى تۈركىيەدىكى پروفېسسورلارمۇ بار. ھېلىقى تۈركىيەدە ئۈستى بىرلىك قۇرىمىز دېگەن ۋاقتىدا ھېلىقى دەرەخلەرنى ياساپ، ھەجۋىي قىلىپ، ئۆزىمىزنىڭ ئىچىدە شۇنچىلىك ئېچىنىشلىق ئىشلار بولۇپ كەتتى. ۋە ماۋۇ سالىھ خۇدايار ئۇكىمىزنىڭكى بىر نامايىشتا، شەنبە كۈنىمۇ، جۈمە كۈنىمۇ، ماۋۇ ئامېرىكىنىڭكى قىلماقچى بولۇپ، ئىشقىلىپ ئىككىسى ئىككى كۈندە قىلماقچىدى. ھەتتا ما كانادانىڭكى توپىدىنمۇ ھېلىقى ئىككى كۈنگە تەڭ بارايلى دېسەك، ئاشۇ سالىھ ئىنىمىزنى بۇ بىر ھېلىقى ئېكسترېمىست دەپچۇ ھېلىقى، ئۇ ۋاقىتلاردا ھېلىقى ماۋۇ نېمە، ئىسلام پارتىيىسىنى تېخى نېمە قىلمىغانتى پومپېئو. ماۋۇ تېررورىستىك گۇرۇپپىدىن چىقىرىۋەتمىگەنتى. كۆردۈڭلارمۇ بۇ دېگەننىڭ ئاشۇنىڭغا باغلاپ ئاشۇنداق پىكىر قىلغان ئىنسانلارنىمۇ ئاڭلاپ، مەن ياقامنى تۇتۇپ، توۋا خۇدايىم دەپ قالغانتىم-دە. كېيىنكى ۋاقىتلاردا مۇشۇ نۇرگۈل ساۋۇتنىمۇ، باشتا نۇرگۈل ساۋۇت ماۋۇ كامپېين فور ئۇيغۇرنىڭكى ئەزاسى بولۇپ، كېيىن فېيسبۇكتا بىر ئېلان قىلغانتى، مەن بۇنىڭدىن چىقىۋەتتىم، رىزاين قىلدىم دەپچۇ. بۇنىڭمۇ تەسىرى بارمۇ يوقمۇ، بۇنىمۇ بىلمەيمەن. سىزنىڭ پىكرىڭىز قانداق بۇنىڭدا؟ ئاشۇنىڭدىن كېيىنلا، ئەمدى، كامپېين فور ئۇيغۇرنىڭ ئادەملىرى قىلمىغاندۇ، لېكىن باشقا ئادەملەر شۇنچىلىك ئاشۇ نۇرگۈل ساۋۇت خانىمنى ئاپىسى تۈگەپ كەتكەن كۈنلەردە شۇنچىلىك ھېلىقى بەك ئاشۇ ھېلىقى ئېچىنىشلىق بىر شەكىلدە شۇنداق ھۇجۇم قىلىپ كەتكەنتى-دە. ما يېقىندىمۇ يەنە بىرلىرىگە ئاشۇنداق ھۇجۇم قىلىۋاتقانلىقىنى كۆردۈم ئەمدى. ئاڭلاۋاتىمەن. ھەتتا مېنىڭ ئايرىم خانامغىمۇ ئەۋەتىپ قويۇپتۇ. قاھار بارات ئەپەندىنىڭ بەزى بىر نېمىلىرىنى ھېلىقى ئورۇنسىز، ھېلىقى دېگىلى بولمايدىغان بەزى بىر نېمىلەرنى-دە ھېلىقى. سىزنىڭچە، مېنىڭ سوئالىم بەك ئۇزۇن كەتتى. سىز مۇشۇ توغرۇلۇق ئازراق بىر نېمە قىلىپ باقتىڭىزمۇ، ئىزدىنىپ باقتىڭىزمۇ؟ بۇلارنىڭكى كىم قىلىۋاتىدۇ بۇلارنى؟ ئەلۋەتتە، خىتاي كىرىپ قىلمايدۇ بۇ ئارىمىزغا بۇنداق يامان ئىشلارنى. ھەتتا ئۆزىمىزنىڭ ئادەملىرى قىلىۋاتىدۇ-دە. بۇ يەردىكى ئاساسلىق تاكتىكا نېمە؟ خەلقىمىز بۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ھۇجۇملارنى كۆرگەن ۋاقتىدا قانداق تونۇشى كېرەك؟ مۇشۇ توغرۇلۇق بىر ئىزدىنىپ باقتىڭىزمۇ؟ رەھمەت. چۈشىنىشلىك بولدىمۇ؟ ھە، چۈشىنىشلىك بولدى. رەھمەت، رەھمەت سوئالىڭىزغا. بۇنداقچۇ، مېنىڭ ئۆتكەن مۇشۇ قانچە يىلنىڭ ياغى مەن مۇشۇ ئىشنىڭ ئىچىدە بولسام، مېنىڭ خۇلاسەم شۇ. كىمدە-كىم شەرقىي تۈركىستان دەيدىكەن، كىمدە-كىم شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق دەيدىكەن، شۇ ھۇجۇمغا ئۇچرايدۇ. تىل ئاڭلايدۇ، يېتىم قالدۇرۇلىدۇ، ھېلىقى كونسۇل ئوغلانىغا چاپان ياپقانلار تۆدە. تېخى مەن تۇرۇۋاتقان شەھەردە قىزىق تېخى. ئۇيغۇر جەمئىيىتى بار، شىنجاڭ جەمئىيىتى بار. جامائەتنىڭ سورۇنىغا قارىسىڭىز، ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى شۈمشۈيۈپ ئولتۇرغان، شىنجاڭ جەمئىيىتىنىڭ رەئىسى تۆدە. مۇنداق بىر مۇھاجىرەتچۇ، بىز چۈشەنگىلى بولمايدىغان، ئەقىل ئالمايدىغان ئىشلار بار بىزدە. ئۇنىڭدىن كېيىن ماڭا دەيدۇ، سەن نېمىشقا جامائەتكە ئارىلاشمايسەن؟ ماڭا كۆك بايراقنى ماياققا قادىدۇق. ۋەتەنگە يا ئۆلىمىز، يا ۋەتەننى ئالغىلى ئۆلىمىز، يا ۋەتەننى ئەپ بولۇپ قايتىمىز، بايراقنى تىكتۇق دېگەنلا كېلىپ ئارىلىشىڭلار مەن بىلەن. بۇندا ئاخىرىنى دېمەي چۈشەندىڭلار. ھېلىقى كەلدى-كەتتىلەر بىلەن نېمەم، ئارىلىشىپ بولالمايدۇ مەن بىلەنچۇ، كەلدى-كەتتىلەر. مەسىلەن، بۇ يەردە يەنە بىر نەرسىنى قوشۇپ قوياي. جاڭ چۈنشەن چىققان ۋاقتىدا ۋاڭ لېچۈەن چۈشۈپ كېتىپ، ھەي، 2009دا قوزغالغان خەلق، ھەي، ئالدانماڭلار، جاڭ چۈنشەن كەلدى دەپ ئالدانماڭلار دېسەك، ئاشۇ ۋاتىراقشىپ قايتىپ كېلىپ دېگەن ئاشۇنداق بولۇپ كەتكەن. ھازىر ما ئىشنى كۆرۈپ ئاپلا دېدى، ھازىر ئاڭلىساق چېن چۈەنگو چۈشۈپ كېتىپتۇ. نېمە ما شىڭرۇي ما يەنە بىر خىتاي كەپتۇ. ئاشۇنىڭدىن ھاياجانلىنىپ يۈرىدۇ بىزنىڭ ئادەملەر. شۇنىڭ ئۈچۈن ماڭا تېلېفون كىرىۋاتامدۇ، نېمە شۇلار. شۇنىڭ ئۈچۈن بۇ قېتىممۇ يەنە ئالدىنىدۇ. ئەگەر چېن چۈەنگو چۈشۈپ كەتتى، ما خىتاي كەپتۇ، ئەمدى سىياسەت ئۆزگىرىدۇ، ئۇ بۇ دېسە، ھېلىقى بىر ئۇرپۇپ بىر سوسكىنى تەڭلىگەندە ئالدانمايلى، قېرىنداشلار. ئەمدى ھازىرقى خانىمنىڭ گېپىگە كەلسەك، سوئالىغا. قېرىنداشلار، مەن راستىنى دېسەم، ئاخىرىدا بىراق ئېچىپ نېمە قىلاي دەپ ساقلاپ ئولتۇرۇپ ئاچمايۋاتىمەن. بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكى خېلى پېشقەدەم ئادەملەرنىڭ نەچچە ھېسابى باركەن، قاراپ، يالغان، يالغان ھېسابلار. بۇلار بىز پىتنە پاسات بىلەن ھېچ چاتىقىمىز يوق، ئاجايىپ داۋا قىلىپ ئالدىراش دەيدىكەن. ئەمەلىيەتتە شۇ توپتا گۇلدۇر گۇپپاڭ تىللىشىۋاتقانلارنىڭ ئىچىدىكىلەر مۇئاۋىن رەئىس دەرىجىسىدىكى ئادەملەر باركەن قۇرۇلتاينىڭچۇ، ياقا ھېساب بىلەن ئادەم تىللاۋاتقان. شۇنىڭ ئۈچۈن خانىم، شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق دېسىڭىز، شەرقىي تۈركىستاننىڭ مەسىلىسى ئايرىم دېسىڭىز، ئاشۇ ئەخمەت ئىگەمبەردىدىن باشلاپ، ئەنۋەر يۈسۈپ تۇرانىدىن ئۆتۈپ، غۇلام ئوسماندىن چۆگىلەپ كېلىپ، مۇشۇ يەردىن تالىققا كەلگەن بولسا بۈگۈن، ياكى بىزگىمۇ. بۇ يولدا ماڭسىڭىز تىل ئاڭلايسىز. ئەمما خىتايدىن ئەمەس جۇمۇ، ھازىر سىز دېگەندەك. ئالدى بىلەن تەشكىلاتلاردىن، ئۇلارنىڭ ياۋەن ھېسابلىرىدىن ۋە كۆتەرمىچىلىرىدىن. ئىنساننىڭ ئەقلى ئالمايدۇ، يەنى شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق دېگەن گەپكە خىتايدىن بەكرەك بۇ ئادەملەر قارشى. ھەيران قالىسىز. يەنە بىر نۇقتىڭىزنى تۈزىتىپ قوياي. مەن خىتايچە بىر نەرسە كۆرسىتىپ، ئۇنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسىنى كۆرسەتمىدىم. مەن ئىككى ماتېرىيال كۆرسەتتىم. بىرسى 93-يىلى تۈزۈلگەن بىر ماتېرىيالنىڭ ئۇيغۇرچىسى، ئىككىنچىسى ئاشۇنىڭ ھەممىسى كىتابلاشتۇرۇلغان 2005-يىلى چىققان خىتاينىڭ كىتابى. شۇنىڭ ئىككىسىنىڭ ئىچىدىكى مەزمۇن ئوخشىشىپ قالىدۇ، ئەمما ئوخشاش تەرجىمىسى ئەمەس. ئىككىسى ئوخشاش تېمىدا گەپ قىلىۋاتىدۇ. يەنى كۆپ سانلىق چەت ئەلدىكى ئۇيغۇرلار بىلەن ئىتتىپاقلىشىپ، ئاز سانلىقلارنى يېتىم قالدۇرۇپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ خەلقئارالىشىشىنىڭ ئالدىنى ئېلىش پىلانى توغرۇلۇق. بىرسىنىڭ ھاۋالە قىلىپ سوئالى باركەن. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىنىڭ ئۆزگىرىشىگە بولغان ئىنكاسى قانداق بولغانتى؟ دىليار مۇساپىرنىڭكى مۇشۇ ھەقتىكى بىلىدىغانلىرى بولسا سۆزلەپ بەرگەن بولسا دەپتۇ. مۇنداقلا دەي. ئامېرىكىنىڭكى ئىككى دانە نېمىسى، كۈچى بار. بىرسى ئاباي دېگىنىمدەك ئۇلۇسچىلار، ئامېرىكا مەنپەئەتىنى بىرىنچى ئورۇنغا قويىدۇ. ئىككىنچىسى گلوبالچىلار، يەر شارىنىڭ مەنپەئەتىنى بىرىنچى ئورۇنغا قويىدۇ. بۇ گلوبالچىلار ئاساسەن دېموكرات پارتىيە تەرەپتە. دېموكرات پارتىيە شۇ گلوبالچى ئېقىمنىڭ سىياسىي پارتىيىسى. جۇمھۇرىيەتچى پارتىيە ئۇلۇسچى ئېقىمنىڭ پارتىيىسى، يەنى ئامېرىكىنىڭ ئۇلۇسال مەنپەئەتى دەيدىغان. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا پۈتۈن دۇنيادا بولغاندەك رىقابەت بار. بىرلىرى دەيدۇ، يەنى خەلقئارا مۇناسىۋەتلەردىمۇ بۇ ئىككىسىنىڭ ئاساسلىنىدىغان نەزەرىيىسى ئوخشىمايدۇ. مەن بىر يازما يازدىم، ئەمەلىيەتتە مۇشۇ نەرسىلەرنى يورۇتۇشقا تىرىشىمەنچۇ، ئاۋۋال بىر خەلقنى تەييارلاش ئۈچۈن. مەسىلەن، ئۇلۇسچى بولسىڭىز، جۇمھۇرىيەتچى پارتىيە بولسىڭىز، سىزنىڭ ئاساسلىنىدىغان نەزەرىيىڭىز خەلقئارا مۇناسىۋەتلەردە رېئالىزم. ئەگەردە سىز گلوبالچى بولسىڭىز، سىزنىڭ ئاساسلىنىدىغان خەلقئارا مۇناسىۋەتلەر نەزەرىيىڭىز لىبېرالىزم ياكى بولمىسا ئىدېئالىزممۇ دەپ قويىدۇ بەزى ئادەملەر. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىككىسى ئوخشىمايدىغان ئىككى نەزەرىيەگە ئاساسلىنىپ مېڭىۋاتقاچقا، بىرسى دەيدۇ، مۇشۇ دەۋلەتلەرنىڭ، يەنى ئۇيغۇرلار دەۋلەت مەنپەئەتى دەپ بەك خاتا چۈشىنىۋالغانچۇ، ئەسلى ئۇلۇسال مەنپەئەت دېگەن باشقا نەرسە. دۆلەتنىڭلا ئەمەس، يەنى خەلقنىڭمۇ يەنە باشقا مەنپەئەتلەرمۇ بار، ئېكولوگىيەلىك، يەنە بىر نەرسە، دۆلەت بىلەن ئانچە ئالاقىسى يوق بەزى بىر مەنپەئەتلەرمۇ ئۇلۇسال مەنپەئەتكە كىرەلەيدۇ ئەمەلىيەتتە. شۇنىڭ ئۈچۈن بۇلار بۇ مەنپەئەتنى مۇھىم بىلىپ، ھەممىنى ئامېرىكا ئامېرىكىلىقنى قوغداش ئۈچۈن شەخسىيەتچىلىك قىلىدۇ. خىتاي خىتايلىقىنى قىلىپ شەخسىيەتچىلىك قىلىدۇ دەپ قارايدۇ رېئالىزمدا. لىبېرالىزمدا ئەسلى ئىنسانلار ياخشى، شۇنىڭ ئۈچۈن بىز سۆزلەشسەك، نېمىلەرنى ھەل قىلىپ، ئېنگەجمېنت بىلەن بىر-بىرىمىز بىلەن سۆزلىشىپ تۇرۇپ مەسىلىلەرنى ھەل قىلالايمىز، ھەر قانداق مەسىلىنى دەپ قارايدۇ. ۋە ئۇلار بىر دەۋلەتنىڭ بىر ئۇلۇسى دېگەن نەرسىدىن بەكرەك يەر شارىنىڭ بىر پۇقراسى دېگەننى مۇھىم بىلىدۇ. ئۇلارنىڭ مۇنداقچە، ھېلىقى قانچىلىك توغرا بولىدۇ بىلمەيمەن، مەن ئاددىيلاشتۇرۇپ مەن مۇنداق دېيەلەيمەن. گلوبالچىلار دۇنيانى بىر دۆلەت دەپ كۆرىدۇ. ھەر قايسى دۆلەتلەر، ھەر قايسى ناھىيەلەر دەپ قارايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇرۇش چىقماي، بىر-بىرسىنىڭ ئارىسىدا تىجارەت قىلسا بولمامدۇ دېگەن نەرسە بۇ. بۇنىڭ ھېلىقى ئىللۇمىناتى يا ھېلىقى سۇيىقەست نەزەرىيەلىرى بارغۇ، شۇلار شۇ مۇشۇ لىبېرالىزمنىڭ مۇشۇ نەزەرىيىسىدىن چىققان نەرسىچۇ، دۇنيادا بىرلا دۆلەت قۇرماقچىكەن بۇلار دەپ. ئەمەلىيەتتە ئۇ مۇنداق ئاسان بولمايدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكىدىكى بىر پارتىيە شۇ گلوبالچى. ئۇلار خىتاي بىلەن تىجارەت قىلىمىز دەپ شۇنى چوڭ بىلىدۇ. ماۋۇ ئۇلۇسچىلار ئامېرىكا مەنپەئەتى ئۈچۈن خىتايغا قاتتىق قول بولىمىز دەيدۇ. ئەمدى بىز ئەقلىمىز بولسا، ۋەتىنىمىزگە راست سادىق بولساق، راست ۋەتىنىمىز دېگەن نەرسىگە بىزنىڭ شەرقىي تۈركىستانلىقلىقىمىز راست بولسا، بىز ئامېرىكىنىڭ ئۇلۇسچىلىرى تەرەپتە تۇرامدۇق ياكى خىتاي بىلەن تىجارەت قىلىمىز دەيدىغان گلوبالچىلىرى تەرەپتە تۇرامدۇق؟ سۈرگۈندىكى ھۆكۈمەتنى قۇرغۇزغان شۇ ئادەملەر، شۇ ئۇلۇسچىلارتى. شۇ. ئەمما ئەقىل ھەيران قالىدۇ. مەن بۇنى مۇشۇ قۇرۇلتايلار بىلەن بولغان يېپىق يىغىنلاردىمۇ دېدىم، بۇنى شۇ يىغىنغا قاتناشقان ھەممىسى بىلىدۇ. مېنىڭ ئەقلىمنىڭ ئالمايدىغىنى، بىزنىڭ ئامېرىكىدىكىلەر گلوبالچىلارنىڭ قۇچىقىدا. مەسىلەن، بىر ئاددىي مىسال بېرەي. ترامپ پىرېزىدېنتلىققا چىقىپ، ھېلىقى 100 كۈنىنى توشتۇرماي تۇرۇپ، ھېلىقى 3 ئاي، 100 كۈندە بىر ھېسابلايدىغۇ، بۇلار بىر باھالايدۇ. 100 كۈنىنى توشتۇرا توشتۇرماي تۇرۇپ، بىزنىڭ نۇرى تۈركەل ئەپەندىم ترامپنى ئەيىبلەپ ئىككى ماقالە يېزىپ بولغان شۇ ۋاقتىدا. ئۇ تېخى نېمە ئىش قىلىدىغىنىنى بىلمەيمىز، 2016-يىلى چىقتى، ئەمدى بىر ئۇنى مۇنى قىلىپ بولغۇچە شۇلا شۇلۇق ئىككى پارچە ماقالە يېزىۋەتتى، ئەيىبلەپ. تامام، ئەيۋاللا. ئۇنىڭ كەينىدىن ترامپ چۈشۈپ كەتتى، بايدېن چىقتى. بايدېن چىقىپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قىرغىنچىلىق قىلىشى خىتاينىڭ كۈلتۈرى دەپ چۈشەنسەك بولىدۇ، دېدى CNNدە، نەق مەيداندا. بۇنى بىر تەنقىدلەپ بىر ماقالە يېزىپ باقاي، خىتاينىڭ كۈلتۈرى بويىچە چۈشىنىپ، ئۇنى توغرا چۈشىنىدىغان نەرسىمۇ شۇ؟ ترامپلار بۇ قىرغىنچىلىق دەپ چۈشۈپ كەتسە، بايدېن چىقىپ بۇنى دېگەندە، مەن ساقلىدىم-دە، نۇرى تۈركەل ئەپەندىم بۇنىمۇ بىر تەنقىدلەپ، ترامپنى تەنقىدلىگەندەك بىر ماقالە يېزىۋەتسىكەن دېدىم. يوق. ئۇنىڭدىن كېيىن نەنسى پېلوسى چىقىپ نېمە دېدى؟ ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى بىز خىتاي بىلەن ھاۋا كىلىماتىنى، كىلىمات ئۆزگىرىشىنى سۆزلىشىش ئۈچۈن ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى كەينىگە تاشلاپ قويدۇق دېدى. بۇ قېتىم بىر تەنقىد قىلىپ بىر يېزىۋېتە. ئاشۇ قېرىنداشلار تور بېكىتىمىز، ئاشۇ يەردىن ئىمزا قويىسىلەر. قوي، ئاشۇ ئۇيغۇرچە سلوۋېنچە ھەممىسى بار. يەنى دېمەكچى بولغىنىم، تۈركىيەدە بىزنىڭ داۋا قىلىۋاتىمىز دېگەنلەر بىر پارتىيەگە ئىلىنىپ بوپتۇ. ئاي پارتىيە نېمە دېسە شۇنى قىلىدىكەن، قوپ دېسە قوپىدىكەن، ئولتۇر دېسە ئولتۇرىدىكەن، باشقا ئىش يوق. ئەمما ئوخشاش ئەھۋال غەربتىمۇ مەۋجۇت. بىر پارتىيە قوپ دېسە قوپىدۇ، ئولتۇر دېسە ئولتۇرىدۇ. ترامپنى گاش، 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 گاش تەنقىد قىلىپ يازغان ماقالىنى ما دېموكراتلارغا كەلگەن ۋاقتىدا ئۈنۈشچە ئۆچۈپ كېتىدۇ. بۇندا بۇنى بەرگەندىكىن، ئۇلۇسچىلار، جۇمھۇرىيەتچىلەر بىزدىنمۇ سوۋۇدى. يىللاردىن بېرىچۇ سوۋۇدى. شۇنىڭ ئۈچۈن بىز خاتا تەرەپتە تۇرۇۋاتىمىز. گەپنىڭ قوچۇقىدا يەنە خاتا تەرەپتە تۇرۇۋاتىمىز. ماقۇل، سىلەر ئاشۇلارنىڭ ئاپئاق ئۇكىسى بولاپ، ئاشۇنداق قىلساڭلار مەيلى، ئۇلاردىنمۇ پايدىلىنىدىغان يېرى كەلگەندە پايدىلىنىپ، زىيانلىق ئاندا ئىندىجېنس پىپل يا يەنە بىر نېمە دېگەن يېرى كەلگەندە، ياق دېيىشنى بىلسەڭلار بولىدۇ-دە. بىر مائاشىڭدا كېتىدۇ، جىق كەتسە، بىر ئىشتىن ئىستېپا بېرىپ چىقىش، مۇنچە غۇرۇرۇڭدا بولسۇن-دە. ياق، قىلمايمەن بۇنى. ئۇنداق ئىشتىن بوشىدىمىز، كۆتە قاستىنىڭنى دەپ چىقىشنى بىلگەن بولساڭلار، بۇنچىلا كەتمەيتتى ئىشلار. ئەمدى ماۋۇ دۇنيادىكى شەرقىي خىتاينى قاتتىق مۇئامىلە قىلىمىز، ئۇلارنى ئانداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دېگەنلەرگە بىزدە بىر كۈچ يوق ھازىر. ئۇلار بىلەن ئالاقە ئورنىتىدىغانچۇ. شۇڭا بەك سوۋۇپ كەتتى ئۇلار. ئەمما ئىنشاللا شۇنىڭ ئۈچۈن كۈچەۋاتىمىز بىز. بۇ كۈچ چىقىشى كېرەك ئالدىمىزدىكى بىر قانچە يىلدا خەلقئارا سەۋىيەگە ئۇلاشقۇدەك دەرىجىدە تەشكىللىنىشى كېرەك. ئۇنىڭ كەينىدىن بىر ئاڭلىق، ساپالىق شەكىلدە بىر يەرگە كېلىپ، بۇ دۇنياغا بىر مېساژىمىزنى ئېيتىشىمىز كېرەك، بىز كەلدۇق دەپ. بۇ ۋاقتىدا بىزنى ساقلاۋاتقان نۇرغۇن، نۇرغۇن كۈچلەر بار ھازىر خىتاي بىلەن رىقابەتلىشىشتە ئاشتا بىر نەرسە ساقلاۋاتقان. شۇنىڭ ئۈچۈن بەك سوۋۇتۇۋەتتۇق، ئەمما ئەڭ ئاخىرقى بىر ئۈمىدىمىز بار، ئىنشاللا، ئاشۇ يەردىن بىر تىرپىنىپ، بىر سىلكىلىنىپ قوپاپ كېتىش كېرەك. ئەمما ئۆتكەن 17 يىلنى ئىسراپ قىلدۇق. ئاشۇ ماڭغان بويىچە ماڭغان بولسا، ھازىر بۇ باشقا يەرگە كەپ بولاتتۇق. ئەمما پۇتلاپ، يىقىتىپ، دەسسەپ، چەيلەپ. ما ئېسىڭىزدىمۇ، ئەخمەتجان؟ پۈتۈن داۋانى مەن قولۇمغا ئالىمەن دېگەن گەپلەر ئېسىڭىزدىمۇ؟ بار، بار. ئەسلى خاتىرە قالدۇرۇش، تارىخ يېزىشنىڭ نەقەدەر مۇھىملىقىنى ئۆتمۈشتىكى زامانلار ئەمەس، كۈنىمىزدە ئۆتۈپ كەتكەن ئاي چىسلاردا يۈز بەرگەن بەزى ئىشلارنى خاتىرىلەشنىڭ نەقەدەر مۇھىملىقى مۇشۇنداق سائەتلەردە لازىم بولىدىكەن. ئەسلىدە ئۆز ۋاقتىدا ناھايىتى نورمالدەك تۇيۇلغان بىر ئىش بولۇشى مۇمكىن. ئەمما زاماننىڭ ئۆتۈشى بىلەن ئۇنىڭ ماھىيىتى باشقا شەكىلدە چىقىدىكەن. بۈگۈنكى ئەسلەتمىلەردىن، ئەلۋەتتە، كىمنىڭ دېگەنلىكىنى نۇرغۇن ئاڭلىغان، شاھىت بولغانلار بىلدى. ئەزىز قېرىنداشلار، مانا بۇ تېلېفون قىلغان چاغدا تېلېفون قىلغۇچىنىڭكى ئىسىم قاتارلىق ئالاقىسىنى ياكى كۆرۈنۈشىنى تېلېفون ئېكرانىدا، نورمال ئېكراندا كۆرۈپ مېڭىۋاتىسىلەر. شىكايىتى بار قېرىنداشلار بولسا، مەن بۇنى خالىمايتتىم دېسە، چىقارمىساقمۇ بولىدۇ. ھازىر ماۋۇ ئىنكاس قىسمىدا پەلىۋان يېزىۋاتقان قېرىنداشلارغا 1 مىنۇت ۋاقىت ئاجرىتىپ، تېلېفون قىلساڭلار، ئاشۇ بارماق بېسىشقا كەتكەن ۋاقتىڭلار، ئوقۇشقا كەتكەن زېھنىمىزنى تېجەپ قالالايمىز. ھەققىڭلارنى ئىشلىتىپ، تېلېفون ئارقىلىق بىۋاسىتە سورىساڭلار، سوئاللىرىڭلارنى. قانداق سوئال بولسا، دىليار ئەپەندىنىڭكى ئېكرانغا كەلگەندىن تارتىپ دەۋاتقان بىر گېپى بار. بايرىقى ئېنىق. يەنى مەندىن سورىغىلى بولمايدىغان سوئال يوق دېگەن بىر سوئال بار. يەنى شەخسىيىتىگە كىرمىگەن ھەر قانداق سوئالنى سوراشقا كېلىشىم بار ئارىمىزدا. مۇشۇنىڭغا ئاساسەن قانداق سوئالىڭلار بولسا، ئەلۋەتتە، تېمىغا بىۋاسىتە مۇناسىۋەتلىك بولسا ياخشى بولىدۇ. چۈنكى جاڭگالنىڭمۇ بىر چىقماس بولمايدىغان بىر چېكى بار، ئەزىز قېرىنداشلار. بۈگۈنكى، يەنە تەكرارلايمەن، ئوتتۇرىغا قويۇلغان دەلىل-ئىسپاتلارغا قارشى دەلىلىڭلارنى ساقلايمىز، ئەزىز قېرىنداشلار، جىددىي يوللاڭلار. نېمە ئەۋەتىپ بەرسەڭلار، ئېكراندا كۆرگىلى بولىدىغان ھەر قانداق نەرسىنى خەلققە ھېچ بىر يەرلىرىنى تولۇقلىماي تۇرۇپ، ئۇدۇل يەتكۈزۈپ بېرەلەيمىز، ئەزىز قېرىنداشلار. بۇ سەمىمىي نېمىڭىزدە بولسۇن، خاتىرەڭلاردا بولسۇن. بىزنى ھازىر شۇ دىليار ئەپەندى باشلاتقان ياشلارنىڭ ھەرىكىتىگە نىسبەتەن قوللاش شەكلىدە ياكى كۆتۈرۈش شەكلىدە ئىپادىلەر بىلەن ئىپادىلەۋاتقان قېرىنداشلارغا، كېلىڭلار، سىلىنىڭكىنىمۇ كۆتۈرۈپ قويلى، ئەكېلىڭلار دەپ كېلىۋاتىمىز. ئەگەر بۇنى كۆتۈرۈش دەپ چۈشەنگەن بولساڭلار، بىز خەلق ئۈچۈن مەنپەئەتلىك بولغان نەرسىنى كۆتۈرۈشتىن بىز ھارمىدۇق، ھارمايمىز ئىنشائاللا. ئۈستىمىز يىغا بولاپ كەتسىمۇ كۆتۈرىمىز، كۆتۈرەلىگىنىچە. ئۇنىڭ ئۈچۈن سىلىمۇ ئەگەر كۆتەرگۈدەك بولسا، مىللەتكە ئۇدۇل يوللاپ بەرگىلى بولىدىغان، خىجىل بولمايدىغان، كۆرسەتسەك بولىدىغان ھەر قانداق نەرسىنى ئەكەلسەڭلار، ئەزىز قېرىنداشلار، سىلەرنىڭمۇ خالىس خىزمىتىڭلاردا بولىمىز. شۇڭا مەن بۇ يەردە شۇ نۇقتىدا مەن بىر گەپنى قىلىپ قوياي. ئاستىدا ھېلىقى بولۇپمۇ ياۋا ھېساب بىلەن ئۆزلىرى يازىدىكەن، بۇ قۇرۇلتايدىكى خېلى چوڭ-ئاملار. ئۇلارغا دېمەيمەن، چۈنكى ئۇلارنىڭ ھەممىسىنىڭ بىر كۈنى ما ھېساب پالانچى، ما ھېساب پالانچى دەپ بىراق ئېچىۋېتىمىز. تېلە قىلىپ قالىسىلەر كۆرگەن ۋاقتىڭلار. ئۇلارغا ئەمەس گېپىم. گېپىم ئاۋۇ ئوتتۇرىسىدا مۇشۇ تەخشە كۆتۈرۈپ يۈرگەن قېرىنداشلارغا. مېنىڭ دەيدىغىنىم شۇ، قېرىنداشلار، ئاۋۇ كۆتۈرۈۋاتقان ئادەملىرىڭلارغا بىر مۇنداق سوراپ بېقىڭلار. كەچكىچە سېنىڭكىنى كۆتۈرەۋېرەمدۇق، سەن بىر چىقىپ بىر، بىز كۆتەرگەنگە تۇشلۇق بىر كاللا قويە بىر ئېكرانغا چىقىپ، مۇشۇنچىلارمۇ يارىماسمىسۇن دەپ بېقىڭلار، بىر چىقىپ. راست كۆتەرگۈچىلىكى بارمۇ؟ بىزنى بىر مات قىلىۋەتسۇن، ئېكرانغا چىقالمايدىغان، كىرىپ كېتىدىغان قىلىۋەتسۇن. بۇ كەچكىچە ئۇلار بېشىنى تىقىۋېلىپ سىلى كۆتۈرەۋېرەمسىلەر، ھارمىدىڭلارمۇ قېرىنداشلار؟ مەسىلەن، ئوڭ قول شەكىللەنسە، سىزنىڭ پىلانىڭىزدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن دىئالوگ قىلىش نىيىتىڭىز بارمۇ؟ بولسا، قانداق شەكىلدە بولىدۇ؟ شۇنى بىر چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز، رەھمەت. ئۇ دىئالوگ بولىدۇ. دىئالوگ بولىدۇ دېگەن گەپ، بۇ، مەسىلەن، مېنىڭ كاللامدا-دە، يەنى ئۇنى شۇ ئوڭ تەرەپتىكىلەر قارار بېرىدۇ. ئەمما دىئالوگ بولىدۇ. دىئالوگ بولىدۇ دېگەن گەپ، بىز ئۇلار بىلەن بىر يولدا دېگەن گەپ ئەمەس. بۇنى توغرا چۈشىنىش كېرەك. چۈنكى، مەسىلەن، دۈشمەنلەرنىڭ ئوتتۇرىسىدا دىئالوگ بولىدۇ. ئۇرۇش قىلىۋاتقان دۈشمەنلەر ئۇرۇشۇۋېتىپ تۇرۇپ، بىر-بىرسى بىلەن رەسمىي ئىككى تەرەپتە قوراللىق ئۇرۇشۇۋاتقان يەردە دىئالوگ بولۇۋېرىدۇ، يەنى سۆھبەتچۇ بىر-بىرسى بىلەن. ئەڭ ئازىندا ئوتتۇرىدا، بىرىنچى دۇنيا ئۇرۇشىدا ئۆلۈپ ئوتتۇرىسىدا قېلىپ قالغان ئۆلەكلەرنى تېرىپ ئەۋەتمىسە، يەنە سېسىپ كېتىپ، ئىككىلا تەرەپ زىيان تارتىدىغان بولغاچقا، ئىككى تەرەپ ئۇرۇشۇۋاتقانلار دىئالوگ بىلەن ئۇرۇش توختىتىپ تۇرۇپ، ئۆلەكلىرىنى ئاپىرىپ كۆمۈۋېتىپ، ئەتىسى كۈنى يەنە قايتىدىن ئۇرۇشاتتىچۇ. شۇنىڭ ئۈچۈن دىئالوگ دېگەن دوستنىڭ ئارىسىدىمۇ بولىدۇ، مۇنداق ئىككى ئېقىم بولۇپ ماڭغانلارنىڭ ئارىسىدىمۇ بولىدۇ، ھەتتا قوراللىق بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇۋاتقان قوراللىق ئىككى كۈچنىڭ ئوتتۇرىسىدىمۇ دىئالوگ بولىدۇ. دىئالوگ ھېچقاچان كېسىلمەسلىكى كېرەك. دىئالوگ بولىدۇ، سۆزلىشىش بولىدۇ، ئەمما بۇ دېگەنلىك ئوخشاش بىر يولدا ماڭىمىز دېگەنلىك ئەمەس. چۈنكى مەن ئۆتكەنكى بىر پروگراممىدا مۇشۇ بۈگۈنكى پروگراممىنىڭ ئۈچىنى چىقىرىپ قويغانتىم. بىر سىزىقتا ئوڭ تەرەپ، سول تەرەپ دېگەن نەرسىنى چۈشەنگەن بولساق، قېرىنداشلار، بۇ ئوڭ تەرەپ بىلەن سول تەرەپنىڭ ئوخشاش بىر داۋانى قىلىۋاتقىنىنى قانداقسىگە بىر داۋانى ھېس قىلىۋاتىدۇ بۇلار؟ چۈشەنگەنسىلەر، قېرىنداشلار، بىز ئىككى داۋانىڭ ئادەملىرى ئەسلى. شەرقىي تۈركىستان مەسىلىسى باشقا. بۇلارنىڭ ئۇيغۇر داۋاسى دەپ قىلىۋاتقان ئىشى باشقا ئىش. ئۇ پەقەت ما شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ بىر پارچىسى بولالايدۇ. ئەمما ئۇنى ھەممىسىنىڭ ئورنىغا دەسسىتىمەن دېسە، خائىنلىق بولىدۇچۇ. شۇڭا دىئالوگ قۇرۇلۇشى كېرەك، سۆزلىشىش كېرەك. لېكىن بۇ دېگەنلىك بىرلىشىپ، بىر يولغا كىرىپ كېتىدۇ دېسە بولمايدۇ. چۈنكى يول بىر يول ئەمەسلىكى بەك جىق قېتىم ئىسپاتلىنىپ كەتتى دېمەكچىمەن. رەھمەت. تېلېفون كەپ قالدى، ئۇنى ئېلىشتىن ئىلگىرى. سۆز تېمىسى دىئالوگ ئالاقىدار بىر مەزمۇنغا كىردى. مۇشۇ يەردە يەنە بىر ئەسكەرتمە بېرەي، ئەزىز قېرىنداشلار. دىليار ئەپەندىم، بۇ سىلەر ئاڭلاۋاتقان بىر يۈرۈش لېكسىيەدىكى مەزمۇنلارنى ئېكرانغا چىقىشتىن ئىلگىرى سۆھبەت، ئارىمىزدا بولۇنغان سۆھبەتتە نېمە ئۈچۈن بۇنى ئۆزئارا كېلىشىش شەكلىدە ئۇلار بىلەن بىۋاسىتە سۆھبەت شەكلىدە بولمىغانلىق توغرىسىدىكى دىئالوگلىرىمىز بولدى ئارىمىزدا. ئۇنىڭغا قارىتا دىليار ئەپەندىم ئېكراندا مانا ئاچىقلىدى، يەنە دەپ ئۆتۈپ كەتتى. يەنە بىر ئەسكەرتمە بولسۇن دەۋاتىمەنكى، بۈگۈن ئېكراندا دېيىلىۋاتقان نەرسىلەر بۇرۇن، يەنى سول تەرەپ دەپ ئايرىلىۋاتقان، بۈگۈنكى ھازىرقى مۇشۇ سۆز تېمىسىدا ئەيىبلىنىشكە تېگىشلىك بولۇۋاتقان داۋا سېپىدىكى كىشىلەرنىڭ مەسئۇللىرى بىلەن ئوتتۇرىدا جىق دىئالوگلار بولۇپ، ھەل بولمىغاندىن كېيىن ئېكرانغا چىققانلىقىنى بىر ئەسكەرتىپ قوياي سىلەرگە. بۇنىڭغا بىر يادىڭلاردا بولسۇن. كېيىنكى قېرىندىشىمىزغا تېلېفون ھەققى بار. بۇنىڭغا ئۆتىلى. ئەسسالامۇئەلەيكۇم. كىم بولىسىز؟ ئاۋازىڭىزنى ئاڭلاۋاتىمىز. نەق مەيدانغا باغلاندىڭىز. سوئالىڭىز ياكى تەۋسىيەلىرىڭىز دېسىڭىز بولدى. مەرھەمەت. كۆپ رەھمەت. مەن ئابدۇللا تۇرسۇن، تۈركىيەدىن تېلېفون قىلىۋاتىمەن. مېنىڭ سوئالىم دىليار مۇساباي ئەپەندىمگە. ھازىر تەكرار باشلانغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇيغۇر خەلقىگە ۋەكىللىك قىلمايدۇ دېگەن ئىمزا كامپانىيەسى توغرۇلۇق مەن سوئال سورىماقچى. خوش. مۇستەقىلچىلەر بولۇش سۈپىتى بىلەن دۇنيادىكى بارلىق مۇستەقىلچىلەر بىر يەرگە كېلىپ، مەلۇم بىر يىغىن ئېچىپ، مەلۇم بىر قارارنى ئېلىپ، بىز مۇستەقىلچى بولۇش سۈپىتىمىز بىلەن ما قارارنى ئالدۇق، بۇلار ۋەكىل ئەمەس، بىز ۋەكىل دەپ ئوتتۇرىغا بىر مومىندەك بىر نەرسىنى تىكلىمەستىن، خەلق نامىغا بۇنى تاشلاپ قويۇپلا، مۇشۇنداق تەشكىلاتلارنى تۆۋەنلەشتۈرۈپلا، مۇشۇنداق سىياسەت ئېلىپ بېرىشى سىياسىي ئەخلاققا توغرا كېلىدىغان بىر ئىشمۇ؟ ئەلۋەتتە، مۇستەقىللىق داۋاسى ھەممىمىزنىڭ داۋاسى. مەنمۇ بىر مۇستەقىلچى. ئەمما مۇستەقىللىق ئۈچۈن، مۇستەقىللىقنى قىلىدىغان ئادەملەرنىڭكى ئورتاق قارارى ماۋۇ دەپ، 20-30 مۇستەقىلچى مەلۇم بىر دەپتەرگە بىر ئىمزانى قويۇپ، بۇنى پۈتۈن دۇنياغا ئېلان قىلىپ، مالار ۋەكىل ئەمەس، بىز ۋەكىل دەپ ئوتتۇرىغا چىقالماي تۇرۇپ، مۇشۇ سىياسەتنى قىلىشى قانچىلىك توغرا، مۇشۇ توغرىلىق بىر جاۋاب بەرگەن بولسىڭىز. رەھمەت. مەن سىزگە رەھمەت. بۇ قېرىندىشىمىزنىڭ ۋاتساپلاردا گېپى ئۇچۇپ يۈرگەن قېرىندىشىمىز مۇشۇ دەيمەن، مۇشۇ ھازىرقى دېگەن گېپى توغرىلىق. مانداقچۇ؟ بىرىنچىسى، مالا ۋەكىللىك قىلالمايدۇ، بىز ۋەكىللىك قىلالايمىز دەيدىغان ئىش يوق. بىر تەشكىلاتنىڭ خەلققە ۋەكىللىك قىلىپ قىلمايدىغانلىقىنىڭ بىرلا ئۆلچىمى بار. باشقىسى يوق، بىرلا ئۆلچىمى بار. ئۆلچەم شۇ. سايلام. خەلقنىڭ ئالدىدا سايلام قىلمىسا، ھەر قانداق بىر تەشكىلات، يا ئۇلار ۋەكىللىك قىلمايدۇ، بىز ۋەكىللىك قىلىمىز، يا بۇ قىلمايدۇ، ئۇ قىلمايدۇ، ھەممىسى قۇرۇق گەپ. بۇ دېموكراتىك نېمىدە قاراڭ، مەشرۇئىيەت، مەسىلەن، تۈركىيەدە. تۈركىيە ھۆكۈمىتىدە بولغان ئاق پارتىيە بىلەن يەنە بىر پارتىيەنىڭ ئۇ ۋەكىللىك قىلمايدۇ، مەن ۋەكىللىك قىلىمەن دەپ جېدەل قىلمايدۇ. سايلام، سايلام بەلگىلەيدۇ كىمنىڭ ۋەكىللىك قىلىدىغىنىنى. بىر سايلام تۈگىدى. شۇنىڭ ئۈچۈن ئۇ ۋەكىللىك قىلمايدۇ، بىز ۋەكىللىك قىلىمىز، بىز ۋەكىللىك قىلمايدۇ، ئۇ ۋەكىللىك قىلىمىز. ئۇ جېدەلدىن بۇرۇن ھازىرقى قېرىندىشىمىزنىڭ چۈشىنىشى كېرەك بولغان نەرسە. سايلام بولدىمۇ؟ سايلام بولمىدى. سايلام بولمىغانىكەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئەمەس، ئۇنىڭ ئورنىغا باشقا تەشكىلات چىقىپ، بىز ۋەكىللىك قىلىمىز دېسە، ئۇنىڭ گېپىمۇ قۇرۇق گەپ. چۈنكى سايلام بولمىدى تېخى. بۇ قېتىمقى سايلام ھېساب ئەمەسمۇ؟ بۇ قېتىمقى، ھازىرقى ما قېرىندىشىمىزمۇ بىلىپ قالسۇن، بۇ قېتىمقى سايلامنىڭ پىلانىنى يازغان ئادەم مەن. چۈشەندىڭلارمۇ؟ بۇ قېتىمقى سايلامنى مۇنداق، مۇنداق سايلام قىلىڭلار دەپ پىلانىنى يېزىپ، قۇرۇلتاينىڭ قولىغا ئەۋەتكەن ئادەم مەن. چۈنكى مۇشۇ خەلق تەرىپىدىن سايلانمىدىڭلار، ئەتىگۈن بۇ نەرسىنىڭ جېدىلى چىقىدۇ. ئاۋۋال بىر سايلام قىلىپ، ئۆزۈڭلارنى بىر خەلققە ۋەكىللىك قىلىدىغان، تۈركچىدە مەشرۇئىيەت دەيدۇ. چاغاتايچىدا مۇشۇ ئۇيغۇرچىسى يوق بۇ گەپنىڭ. مەشرۇئىيەتنى قازىنىسىلەر، سىياسىي ئاساس دېگەن گەپ. دەپ، شۇنى يېزىپ ئەۋەتكەن ئادەم مەن. ئەۋەتسەم، ھېلىقى ئادىلايدا ئولتۇرۇپ كوت-كوتلۇق قالغان دىلزات دېگەن ئادەم بارغۇ، شۇ دىلزاتقا بېرىپ، سەن بېرىپ گېرمانىيەدە ئوقۇمانى دەپ، 2018-يىلى مۇشۇ سايلامنىڭ پىلانىنى ئەۋەتكەن ئادەم مەن، ئابدۇللا قېرىندىشىم مەن. مەقسىتىم نېمىتى؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇيغۇرلارغا ۋەكىللىك قىلىمەن دېگەنكەن، بىر سايلام قىلىپ، شۇ گېپىنى ئاساسىغا ئىگە قىلسۇن. بۇ مەقسەتتە ئەۋەتكەن. ئەمما ئۇلار چاتىقى بولمىدى. كارى بولماي يۈرۈۋەردى. شۇنىڭ بىلەن ھېلىقى تەيۋەن يىغىنى ئېچىلغاندىن كېيىن، بىز قاتتىق كالتەكنى ئۇردۇق. سەن بىزگە ۋەكىللىك قىلالمايسەن، تەيۋەنلىك بىزگە ۋاكالىتەن تەيۋەنلىكنىڭ ئالدىغا بېرىپ، يا دېموكرات خىتاينىڭ ئالدىغا بېرىپ، فېيچاڭگەننىڭ دەيدىغان ھوقۇقۇڭ يوق دەپ بىز ئۇرغاندىن كېيىن، نېمە دېدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى؟ 7-ئايدا جىددىي قارار ئېلىپ، 8-ئايدا خەلق ۋەكىللەر سايلىمى قىلدۇق دەيدۇ. چۈنكى 6-ئايدا بىز كالتەكنى ئۇردۇق. 2018 بەرگەن پىلانىمىز بىلەن چاتىقى يوق يۈرگەن. شۇنىڭ ئۈچۈن مەن بۇنىمۇ دەپ قوياي ھازىر ئابدۇللا قېرىندىشىمىزغا. ئابدۇللا تۇرسۇن ئەپەندىم، سايلامنىڭ پىلانىنى يازغان ئادەممۇ مەن. ئۇ سايلامنى قىلىش خوش ياقمىغاندا كالتەكنى ئۇرۇپ تۇرۇپ قىلغۇزغانمۇ بىز. تامام. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئۇ سايلامغا مەجبۇرلىغانلار بىز. مەقسەت نېمە؟ مەقسەت شۇ خەلققە ۋەكىللىك قىلساڭ، مانا رەسمىيىتىنى ئۆتۈۋەت. يەنى ھېلىقى قىز سوراپ كىرگەن بولساڭ، پەتنۇسۇڭنى قىلىۋەت دېگەندەكلىچۇ، بىر قىز ئالماقچى بولساڭ نىكاھىڭنى ئوقۇۋەت دېگەندەكلا بىر رەسمىيىتىڭنى قىلىۋەت ئالدىدا. بولمىسا ئۇنداق ساراڭدەك ئۇنداق خىتاينىڭ ئالدىغا بېرىپ فېيچاڭ گەندۇڭ دەۋېرىدىغان توغرا بولمايدۇ دەپ بىز قىلدۇق. ئەمما ئۇ سايلامنى ئەر-ئاياللار قاتار چېيىغا ئايلاندۇرۇۋەتتى. بارغانلار قاراڭلار، يا ئاۋسترالىيەدىن بارغانلار، يا ئەر-ئايال، يا دادا-بالا، يا ساۋاقداش، يا بىر نەرسە. ھەممە يەردىن بارغانلار شۇ. ئۇنداق بولغاندىكىن بىز بۇلاردا ئۈمىد يوقكەن. بۇلار يەنە شۇ كونا نېمىگە ماڭىدىكەن، ھېلىقى ئولتۇراشقا دېدۇق. شۇنىڭ ئۈچۈن ھازىر ئابدۇللا قېرىندىشىمىزغا دەيدىغىنىم، ئالدى بىلەن بىر نەرسىنى ئېنىق بىلىش كېرەك. ئۇيغۇرلارغا ھېچكىم ۋەكىللىك قىلالمايدۇ. ھەتتا ئۇنىڭ ھازىر مانا سىياسىي جەھەتتىن بىز ئىمزا توپلاۋاتىمىزغۇ، يەنە بىر نەرسىنى دەپ قوياي. قانۇنىي جەھەتتىن قاراڭ، ئابدۇللا تۇرسۇن ئەپەندىم. دولقۇن ئىسانىڭ ياكى يەنە بىرسىنىڭ ماڭا ۋەكىللىك قىلىمەن دېگەن گەپ ئۇ، ئۇيغۇرغا ۋەكىللىك قىلىمەن دېگەن گەپ. ماڭا، دىليار مۇسابايغا. مەن سايلام بولماي تۇرۇپ، ھېچكىمنىڭ ماڭا ۋاكالىتەن گەپ قىلىش ھوقۇقى يوق. ھېچقانداق ئادەمنىڭ. مەن ئۇيغۇر مىللىتىگە ۋەكىللىك قىلالامدۇ، قىلالمامدۇ، يوغان نەرسە ئۇ. مەن ئۆزۈمنىلا قوياي، ماڭا ۋاكالىتەن، نە ئابدۇللا تۇرسۇن ئەپەندىمنىڭ، نە دولقۇن ئىسانىڭ ماڭا ۋاكالىتەن گەپ قىلىش سالاھىيىتى يوق، ھوقۇقى يوق. مەن بۇرۇن بىر گەپنى دېدىم. ئاۋسترالىيەدە بۇ توغرىسىدا قانۇن بار. بىر ئادەم دۇنيانىڭ ئۇ بېشىدا ئولتۇرۇۋېلىپ، ماڭا ۋاكالىتەن گەپ قىلىش ھوقۇقى يوق، قانۇنسىز ئۇ. ئەتىگۈن تېخى ئاۋسترالىيەدە بىر داۋا ئاچساق، ئاۋسترالىيەگە كىرەلمەيدۇ قۇرۇلتاينىڭ ھېچقانداق ئادىمى بۇنىڭدىن كېيىن. چۈنكى ماڭا ۋەكىللىك قىلىمەن دېگىنىنىڭ سايلام ئاساسى قېنى؟ ئاۋسترالىيەدىكى سايلىمىغا قانچە ئادەم قاتناشتى؟ قانچە ئادەم بېلەت تاشلىدى؟ قانچىسى سايلاندى؟ بۇ دېموكراتىيەدە ناھايىتى ئاددىي، ئەڭ ئاساسىي نەرسىلەر بۇ. سەن بۇنى قىلماي تۇرۇپ قانداق سەن ماڭا ۋاكالىتەن گەپ قىلىسەن؟ شۇنىڭ ئۈچۈن بۇ ھېلىقى بىر تەشكىلاتنى ياخشى كۆرگەچكە ئۇنى قوغدايدىغان، يەنە بىرسىگە قارشى بولۇشقا قارشى تۇرىدىغان ئەمەس. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بىز ۋەكىللىك قىلىمىز دەپ قىلىۋاتقان ئىشى سىياسىي ئاساسى يوق ھەم قانۇنسىز. ئەگەر ئاۋسترالىيەدە بىرسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ماڭا ۋەكىللىك قىلماي تۇرۇپ، رەسمىيىتىنى ئۆتىمەي تۇرۇپ، مۇ يەردىكى سايلام بۇ، ماڭا ۋەكىللىك قىلىپ مۇنداق دېدى دەپ بىر سوت ئېچىپ قالسا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن ھېچكىم كىرەلمەيدۇ ما دۆلەتكە بۇنىڭدىن كېيىن. بۇ چاقچاق قىلىدىغان نەرسىلەر ئەمەس بۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ دېگىنىمىز ئاشۇ نەرسىنى ھەل قىلىۋېتىڭلار دېگەن. ئەمما قىلالمايدىكەن. ئەمدى قانداق قىلىمىز؟ ئۇيغۇرلارنىڭ ھەممىسىگە ۋەكىللىك قىلىمەن دېگەن ئادەم ھېچكىم قىلالمايدۇ. ئابدۇللا تۇرسۇن ئەپەندىم. ھېچكىم قىلالمايدۇ. چۈنكى ھازىر بىزدە بىر سايلام قىلىپ، ئومۇميۈزلۈك سايلام قىلىپ، نەتىجىسىنى چىقىرىدىغان ھېلىقى فىزىكسەل، جىسمانىي جەھەتتىن مۇمكىن ئەمەس ھازىر بۇنى قىلىش. شۇنىڭ ئۈچۈن قانداق قىلىمىز؟ ئايرىم-ئايرىم تەشكىللىنىمىز ۋە ھەممە تەرەپ بىر يەرگە كېلىپ مۇنازىرە قىلىپ، تالاش-تارتىش قىلىپ، خەلققە كىمنى قوللايدىغانلىقىنى، كىمنى قوللىمايدىغانلىقىنى خەلققە قارار بەرگۈزىمىز. بۇ نېمە دېگەن شۇ؟ سايلام دېگەن، ھۆكۈمەتلەر، پارتىيەلەرنىڭ مۇنازىرىلىرى شۇ. ئەمما ئۇنى قىلماستىن، بىز ھەممىسىگە ۋەكىللىك قىلىمىز دەپ ئۆزى بىلگەنچە كولدۇرلاپ كېتىۋېرىپ، ئاندىن كېيىن بېرىپ خىتايلار بىلەن بىر نېمىگە كېلىشىملارنى تۈزۈپ، بىز ئاپتونومىيە ئالىمىز، بىز ئىندىجېنس پىپل دەپ يۈرسە، ماياقتا يەنە بىرسى چىقىپ، ئۇيغۇرلارغا سەن ئەمەس، بىز ۋەكىللىك قىلىمىز دەيدىغان ئۇ ھېلىقى قاراقچىنىڭ يا بىر سامانلىق ئەمەس، يا بىر تاغ ئەمەسكى بۇ. بۇ يەردە بىر مەدەنىي شەكىلدە ئىككى تەرەپ سەن ۋەكىللىك قىلامسەن، مەنمۇ ئاۋۋال بىر مۇنازىرە، بىر ئېنگەيجمېنت، بىر نەرسە قىلىش كېرەك، خەلققە تاللاش پۇرسىتى بېرىش كېرەك. خەلق كۆرۈش كېرەك، كىم توغرا گەپ قىلىۋاتىدۇ، كىم خاتا گەپ قىلىۋاتىدۇ. ئەمما سەن ۋەكىللىك قىلمايسەن، مەن قىلىمەن دەپ قۇرۇپ چىقىش، ئىش ئۇنداق بولمايدۇ. ئىش سايلام بولمىدىما، ھېچكىم ۋەكىللىك قىلمايدۇ. بۇنى چۈشىنىڭ ئالدىدا، ۋەكىللىك دېگەن نېمە؟ بۇنى ئۆگىنىڭ ئالدىدا. سايلام بولمىدى، ھېچكىم ھېچكىمگە ۋەكىللىك قىلمايدۇ، تۈگىدى. دۇنيانىڭ ھەر قانداق يېرىگە كىرىپ ئاختۇرالمايسىز ئۇ گەپنى. شۇنىڭ ئۈچۈن، ئەمدى بىزنىڭ، يەنى چىقالمامسىلەر، سىلەر چىقالمامسىلەر دەيدىغۇ. بىز قۇرۇلغىلى 2 يىل بولدۇق. 20 يىللىق تەشكىلات بىلەن ھەپىلىشىۋاتىمىز. شۇڭا بىزگە بەزى بىر نەرسىلەرنى توغرا، ئۇنىڭ قۇرۇلغىلى 2 يىل بولدۇق، 1.5 يىلى ۋىرۇس بىلەن ھەممە يەر تاقاق بولدى. بۇلارنى بىر مۇنداق ئويلاشقان ئاساستا، ياشلار چىقىدىكەن دېگەن نەرسىنى چۈشەنگەنسىز بۇ ۋاقىتقىچە. چىقارمىساق بۇندا ھازىرقى بۇ بوراننى، بۇ نەرسىنى قوزغىماس بولغۇيتتۇق. شۇڭا ئازراق ۋاقىتنى سەل كەينىگە قويۇپ قويۇڭلار. ئازراق ۋاقىت بېرىڭلار، كۆرىسىلەر. خوش. يەنە سوئالى بار قېرىنداشلار بولسا، تېلېفون ئۇرسا بولىدۇ. مەن بىر قايتۇردۇممۇ، ما قېرىندىشىمىزغا قايتۇرمىغان ئوخشايمەن. قايتۇرماپتىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. كىم بولىسىز؟ ئاۋازىڭىز نەق مەيدانغا باغلاندى. نېمە دېمەكچىسىز؟ مەرھەمەت. رەھمەت. مەن دىليار مۇساباي ئەپەندىمنىڭكى نېمىلىرىنى ئاڭلاۋاتاتتىم. مەن بىر نەرسىنى شۇ دەپ قوياي دېدىم، مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ. دىليار مۇساباي ئۆزىگە سوئالىم يوق. مېنىڭ سورايدىغانلىرىمنى باياتىن ئۆزى بىر قىسىملىرىنى دېدى، بىر قىسىملىرىنى قېرىنداشلىرىم سوراپ جاۋابىنى بېرىپ بولدى. مەن پەقەت ئەركىن سىدىق ئەپەندىمگە بىر ماساژ بېرىپ قوياي دېدىم. ۋاتساپتا ئۇ ئادەمنىڭ سۆزلىرى چىقىۋاتىدۇ. دىليار مۇساباي ئۆزىمۇ قويۇپتۇ يا باشقىلارمۇ تارقىتىپ قويدى. ئەركىن سىدىق ئۆزى بىر دوكتور، فىزىكا ساھەسىدىكى ئادەم. ئۇ ئۆزىنىڭ شۇ كەسپىگە لايىق ئىشنى قىلسا ياخشى بولاتتى. سىياسىي مەسلىھەتچى بولۇپ، ئالىي مەسلىھەتچى بولۇپ، تەشكىلات تۇرغان ئادەمنىڭكى، ئامېرىكىدا 30 يىلدىن بېرى ياشاپ كېلىۋاتقان ئادەمنىڭكى، باشقا بىر ئىمزاغا توپلاشقا دائىر ياكى بىر پىدائىيلار تورىنىڭكى بىر سۆھبەتلەرنى ئۇيۇشتۇرۇشىغا قارشى سۆزلەپ، ئوخشىمىغان پىكىرلەرنى چەكلىشى ياكى دائىم خىتايلارنىڭكى ئىدىيەنى بىرلىككە كەلتۈرۈپ، خەلقنىڭ ئىدىيەسىنى كونترول قىلىپ تۇرۇپ كۈچلىنىمەن، ئۇ بۇ دېيىشلىرىنى تەشۋىق قىلىشنىڭ ئۆزى بىر ئۆزىنىڭ دېموكراتىك بىر دۆلەتتە ياشاۋاتقانلىقىغىمۇ بىر نومۇس ئۆزى. ئىككىنچى بىرسى، خەلقىمىزنىڭ كاللىسىغا ئەركىن سىدىقنىڭ ئۆزىنىڭ ئوبرازىنى يەرگە ئۇرۇۋېتىدىغان بىر تەسىر قىلىپ قويدى. مېنىڭچە، ئۇ ئادەم ئەڭ ياخشىسى ئۆزىنىڭ فىزىكا ساھەسىدىكى ئىشىنى قىلسۇن. باشقا سىياسىي ئۇ بۇ جەھەتلەردە كۆپ سۆزلىمىسۇن. مەن ئۇ ئادەمنى خېلى ھۆرمەتلەيمەن. ئۇ ئادەم مېنىڭ ھەم كەسىپدىشىم، مەنمۇ شۇ كەسىپتە ئوقۇغان، ھەتتا بىر مەكتەپدىشى دېسەم بولىدۇ. ئەمما ئۇ ئادەم مېنىڭ نەزىرىمدىن چۈشۈپ نۆل ھازىر. ئۇ ئادەمنىڭكى كاللىسىغا قويۇپ بەرسە، دۆلەت مۇستەقىل بولسا، ئەگەر كۈنلەرنىڭ بىر كۈنى مۇستەقىل بولسا دەپ قارىساق، دۆلەتنى قانداق قىلىدۇ دېسە، شۇ ئىسلام كەرىموفنىڭ زامانىغا ئاپىرىپ قويدى. بىر مۇستەبىتنى ئوتتۇرىغا قويىدۇ، خەلقىنى شۇ كەرىموفنىڭ زامانىدىكى خەلقتەك قىلىپ قويىدۇ. بۇنىڭدىن باشقا ئىش بولمايدۇ. شۇڭا شۇ كىشىگە نەسىھەتىم، ئۆزىنىڭ كەسپىنى قىلسا، ئۆزىنىڭ ئابرۇيىنى ساقلاپ قالغان بولىدۇ. ئەگەر يەنە تاقا-تۇقا سۆزلەپ، سىياسەتتىن بىر ئەھلىدە، سىياسەت ئەھلى ئەمەس ئادەمنى شۇ ئالىي مەسلىھەتچىلىك قويغان شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئۆزىگىمۇ ئەقلىم ھەيران قالدى مېنىڭ. بۇ يەردە بىر خېلى ئەقلى بار ئادەملەر ئىشلەيدۇ دەپ قارايتتىم. ھازىر ئۇلارمۇ مېنىڭ نەزىرىمدىن چۈشتى. باشقا گېپىم يوق. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ماقۇل، سىزگىمۇ رەھمەت. بۇ قېرىندىشىمىزنىڭ گېپىنى بىر قوشۇپ قوياي. ئادالەت نۇقتىسىدىن قاراپ. ئەركىن سىدىق ئەپەندىنى مېنىڭ ئېكراندا تۇرغان ۋە ئۇنىڭ ئالدىدىكى ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋەر ئىشلەش جەريانلىرىدىكى سۆھبەتلىرىمىزدىن بولسۇن، كىشىلىكى ئوقۇپ يېتىلىش، كۈچلەندۈرۈش جەريانى، پىلانلىق ھەرىكەت قىلىشلىرى، مەقسەتلىرىنى ئىشقا ئاشۇرۇش جەريانلىرىدىكى ھېلىقى خەلقئارادىكى تاكتىكىلاردىن پايدىلىنىش ۋە ئۆزىنىڭ تاپقانلىرىنى خەلق بىلەن ئورتاقلىشىش جەريانلىرىدا ھېلىقى پىداكارلىقلىرى ماختاشقا ئەرزىيدۇ دەپ قارايمەن. مېنىڭ بۇ يەردە ئەسلى بۇ يەرگە ئىپادە بىلدۈرمەسلىكىم لازىمتى، لېكىن ھەقنى ئوتتۇرىغا چىقىرىپ قويۇش ئۈچۈن دەۋاتىمىزكى، بىز نېمىگە، قايسى يېرىگە خاتالىق ياكى قايسى تەرىپىگە نارازى بولۇۋاتقانلىقىمىزنى ئېنىق بولۇش ئۈچۈن دەۋاتىمىز. ئۇ تەرەپتە ھازىرقى قەدەر بۇنداق مۇۋەپپەقىيەتشۇناسلىققا ئالاقىدار نۇرغۇن پروگراممىلارنى بەردى. رەھمەت دەپ، پروگراممىلىرىنى مەنپەئەتلەندۈردۇق قېرىنداشلىرىمىزغا، ۋەتەنداشلىرىمىزغا. ھېلىھەم يەنە شۇنداق پروگراممىلارنى بەرسە مەرھەمەت، قارشى ئالىمىز. مېنىڭ بۇ دېمەكچى بولغىنىم، بىز ئۆزىنىڭ دائىرىسىنى ئاشمىغان ساھەسىدىكى ئىشلىرىدا بىز، مەن ھۆرمىتىم بار دەيمەن. مېنىڭ كۆز قارىشىم، بىز ئېكراندا ھازىرغا قەدەر ھۆرمىتىنى قىلىپ كەلدۇق. لېكىن سىياسىي تېما مەسىلىسىگە كەلگەن چاغدا ۋە ئىجتىمائىي جەمئىيەتشۇناسلىق تەرەپلىرى كەلگەن چاغدا بۇنى كەسىپ ئەھلى بولغان قېرىنداشلارنىڭ شىكايەتلىرىنى بىۋاسىتە ئاڭلاپ كەلدۇق. ئۇنى يەتكۈزدۇق، ئەمما ئاڭلىمىدى. مېنىڭ بۇ يەردە شۇ گەپنى قىستۇرۇپ قويۇش ۋىجدانىي بۇرچى تۇيغۇم بىلەن سۆزلەپ قالدىم. مەرھەمەت، گەپ سىزگە. مەن مۇشۇ يەرگە بىر جۈملە قوشۇپ قوياي. مەن مۇشۇ قوشۇلما، مېنىڭ پىكرىم شۇ ئەمدى. كەسپىي جەھەتتە ئۇ ئادەمگە تالانتى بار. ئەمما سىياسىي جەھەتتە ئۆزىنىڭ كەسپى بولمىغان ئىشىدا ئۇ ھەممە نەرسىگە چات كېلىپ، ھەتتا تاكى دىنلارغىچە سۆزلەپ يۈرۈشنىڭ ئۆزى بۇ بىر مۇنداق ئېيتقان چاغدا بىر ئەخمىقانىلىق ئىش ئۇ. ئۆزىنى ئۆزى يەرگە ئۇرغانلىق بولىدۇ. ئۇ باشقا جەھەتتىن قانچە ئارتۇق بولۇپ كەتسە بولۇپ كەتسۇن، ئۆزىنىڭ ساھەسىدىن چىقىپ كەتتى، ئۇ قارا قورساق، ئۇ بەرىبىر. ئۇنى ھېچكىم قوبۇل قىلمايدۇ ئۇ ئادەمنى. پەقەت خەلقلەرنىڭ ئوتتۇرىسىدا جېدەل ماجىرا سېلىش، ئۇنىڭدىن باشقىغا ئىشلىمەيدۇ ئۇ گەپلىرى. يەنە بىر نەرسە ئېسىمگە كەلدى. دىليار مۇساباي ئەپەندىم باياتىن دېدى، مەن بۇ توغرىلىق بىر كىتاب يازغانتىم، يازما يازغانتىم دەپ، بۇ بىر نەچچە قېتىم ئاڭلىدىم. شۇ يازغان يازمىلىرىنى قەيەردىن تاپقىلى بولىدۇ، شۇنى بىلسەم بولاتتى. يەنى بۇ يازمىلىرى كىتاب شەكلىدىمۇ ياكى ئېلخەت، ئېلكىتاب شەكلىدىمۇ ياكى PDF شەكلىدىمۇ؟ قەيەرلەردە بار ئۇ نەرسىلەر؟ بىز كۆرۈشكە ئىمكانىيىتىمىز بارمۇ دېگەندەك. رەھمەت. ماقۇل، سىزگىمۇ رەھمەت. خوش، دىليار ئەپەندىم، سۆز سىزدە. تامام، مەن ئالدى بىلەن بۇ قېرىندىشىمىزنى ئاباي بىرىنچى سوئالدىن كېيىن توردىن چۈشۈپ كەتتىمىكىن دەپ گەپ قىلىمەن دەپ تەرتىپلىك كەتتىمەن. مەن بىراز نېمە، ئەدەپسىزلىك قىلىپ قويۇپتىمەن، كەچۈرۈم سورايمەن، توردا بارلىقىنى بىلمەپتىمەن. نېمە، ئابايامقى نەرسە توغرۇلۇق بىر نەرسە يېزىۋاتاتتىم، يازما، دېدىمغۇ. مۇنداقچۇ، بەزى نەرسىلەرنىچۇ ئەمدى يېزىۋاتقان ۋاقتىمدا مېنىڭ ئالدىراشلىقىمدا كونژۇنكتۇر ئالمىشىپ كېتىپ، مەسىلەن، مۇشۇ ئۇيغۇر سوتى توغرۇلۇقمۇ بىر نەرسىگە شۇنداق باشلاپ كېلىپ، مېنىڭ ۋاقىت چىقىرىپ بولالماي، كونژۇنكتۇر ئالمىشىپ كەتتىچۇ. ئۇيغۇر سوتى توغرۇلۇق سوئال چۈشمىدى، ئەجەب. ئۇيغۇر سوتى توغرۇلۇق ئالامەت گەپلىرىم بار. شۇنىڭ بىلەن تاشلىنىپ قالىدىكەنچۇ يېرىمىدا. مۇشۇ ئۇيغۇرلارنى دۇنياغا تونۇتۇش دېگەن نەرسە توغرۇلۇقمۇ مەن بىر خېلى يېرىگە كېلىپ توختاپ قالدىمچۇ. كونژۇنكتۇر، يەنى ۋەزىيەت ئالمىشىپ كېتىپ، ئۇ گەپنى تەمى قالمىغاندىن كېيىن توختىتىپ قويىدىكەنمىز. بۇرۇن يازغان نەرسىلىرىمنى ياشلار ئاۋازى دېگەن بىر تور بېكەت قىلغانمىز بۇرۇن. ھازىر WordPress ئىزى بار، ئەشەدىن كۆرسىڭىز، 10 يىل بۇرۇن مۇشۇ بۈگۈنكى ئىشلار توغرۇلۇق نېمىلەرنى يازغان، شۇلارنى كۆرىسىز. بولمىسا، ئاساسەن قىسقا يازما يازمىسام، ئۇنداق ئاكادېمىك ماقالە يېزىپ، مېنىڭ تەشكىلات قىلىۋاتقان ئادەم ئۇنى قىلىپ بولالمايدىكەنمىز. شۇڭا شۇ فېيسبۇكتا قىسقا قىسقا يازمىلار يېزىپ ماڭىمەن. قېرىندىشىمىزنىڭ ئابايقى گېپىنىڭ بىرلا يېرىگە مەن بىر قوشۇمچە قىلىپ قوياي. يەنى بىز ئۇ ئەركىن سىدىق ئەپەندىم بولامدۇ، ياكى بولمىسا ئابدۇۋەلى ئايۇپ ئەپەندىم بولامدۇ، ياكى ئاسىيا، بىزنىڭ ئۇلار بىلەن دەردىمىز يوق، شەخسىي نېمىمىز يوق. بۇ چۈشىنىش كېرەك بولغان نەرسە بۇ. بۇ ئادەملەرنىڭ چۈشەنمەيۋاتقان نەرسىسى ماۋۇ. بىرىنچىسى، مەن قايسى كۈنى سىياسەتنى تونۇشتۇرۇش دېگەن كىتابنى كۆرسەتتىم. ھەي، سادىقىڭ كېتەي، ئەركىن سىدىق ئەپەندىم، ئابدۇۋەلى ئايۇپ ئەپەندىم، ئاسىيا ئۇيغۇر خانىم، ئەزىز ئىسا ئەپەندىم. يا بىر ھاياتىڭلاردا سىياسەت توغرۇلۇق، خەلقئارا مۇناسىۋەتلەر توغرۇلۇق ئاكادېمىك كىتابتىن بىر ئىككىنى ئوقۇپ باقتىڭلارمۇ ھاياتىڭلاردا؟ يا بۇنى ئوقۇمىغانكەنسىلەر، نېمىگە شالاقشىپ، نېمىلەرنى سۆزلەپ يۈرىسىلەر، ئۆزۈڭلارنىڭ خەۋىرىڭلار بارمۇ؟ مەسىلەن، ئاسىيا ئۇيغۇر خانىمنى تەتقىقاتچى دەپ قويسا، خىتايلارنىڭ بىر نېمىسىنى ئوقۇپ، خىتايلارنىڭ بىر نېمىسىنى ئارىلاشتۇرۇپ، ئەبجەش بىر نېمىلەرنى قىلىپ يۈرىدۇ. قاراڭ، خىتايلاردا تېخى ئۇقۇملارنى خىتايلارمۇ بىرلىككە ئەكەپ بولالمىدى. ئاشۇ مىنزۇ، ھېلىقى زۇچۈن، گوزۇ دېگەن نەرسىلەرنى ئەمدى چىقىرىۋاتىدۇ تېخى ئۇلار. شۇنىڭ ئۈچۈن ئىشنىڭ ئەڭ ئاددىيسى شۇ، ئۇيغۇرچە بىلەن خىتايچىدىن باشقا تىلدا ھېچقانداق ئاكادېمىك ماتېرىيال كۆرەلمىسىڭىز، ئاغزىڭىزنى يۇمىسىز. چۈنكى ئۇ نە ئۇيغۇرچىدا يېتەرلىك كىتاب بار بۇ تېمىلارنى سۆزلىشىشكە، نە خىتايچىدا يېتەرلىك ئۇقۇم بار بۇ تېمىلارنى سۆزلىشىشكە. چوقۇم ئۆزىڭىز تۇرۇۋاتقان دۆلەتنىڭ تىلىنى ئاكادېمىك كىتاب ئوقۇغاندەك دەرىجىدە ئۆگىنىشىڭىز كېرەك ئالدىدا. مەسىلەن، ئاسىيا خانىم قالايمىقان قىلماي گوللاندىيەچە ئۆگەنسىڭىز بولمامدۇ؟ خىتايچە بىر نېمىنى يېزىپ، ھەممە نېمە ئۆزىڭىز چۈشەنمىگەن نېمىدە ئادەم قالايمىقان قىلماي. گوللاندىيەچىنى ئۆگىنىڭ، داشنى، ئاشۇ داشنىڭ كىتابىنى ئوقۇغۇدەك ئۆگىنىڭ. ئاندىن كېيىن بىر داشچە بىر كىتابتىن بىر ئىككىنى ئوقۇڭ. گوللاندىيە قانداق قۇرۇلۇپتىكەن، دەۋلەت دېگەن نېمىكەن، قانداق بولىدىكەن، بۇ گوللاندىيە بىلەن نېمىنىڭ، ئىسپانىيەنىڭ ئۇرۇشلىرى قانداق بوپتىكەن؟ ئاۋۋال بىر نەيشن ستېيت دېگەن نەرسە چىققان يەرلەردىغۇ سىلەر. ئاشۇ نەيشن دېگەننى ئۇيغۇر مىللەت دەپ تەرجىمە قىلغىلى بولمايدىغانلىقىنى بىلمەسلىكىڭىزنىڭ سەۋەبى ئۇيغۇرچىلىق خىتايچىدىن باشقا تىلنى چۈشەنمىگىنىڭىز. گوللاندىيەچىنى يا بىر فرانسۇزچىنى يا بىر ئىنگلىزچىنى تۈزۈكرەك بىلسىڭىز، ئۇ نەيشن دېگەننى مىللەت دەپ تەرجىمە قىلغىلى بولمايدىغىنىنى بىلىسىز. ۋە بىز ئۇلۇس دېگەن ۋاقتىمىزدا ساراڭدەك تايىنى يوق گەپنى قىلىپ، قالايمىقان قىلمايسىز مىللەتنى. شۇڭا مېنىڭ دەيدىغىنىم، بىر ئۆزۈڭلار تۇرۇشلۇق دۆلەتنىڭ بىر تىلىنى بىر تۈزۈكرەك ئۆگەنسەڭلار، بىر نەرسىنى بىر ئوقۇپ چۈشەنسەڭلار، ئۇنىڭ، يەنى بىر ئاكادېمىك نەرسىنى، جۇ، باغاق ئوقۇپ، ۋىكىپېدىيەدىن ئوقۇپ ئادەم قالايمىقان قىلىدىغان ئادەم جىقكەن بىزدە. بىر ئازراق بىر ئاساسىڭلار بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سوقاشساڭلار بىز بىلەن. بۇ خەلقئارا مۇناسىۋەتلەردىچۇ، قېرىنداشلار، ئەڭ ئاساسلىق يەتتە كىتاب بار. شۇ يەتتە كىتابنى ئوقۇمىغان ئادەمنىڭ خەلقئارا مۇناسىۋەتلەر توغرىسىدا گەپ قىلىش سالاھىيىتى يوق. ئاغزىڭدا ژۇمەل دەيدۇ. ياكى قورال كىتابمۇ رەسمەن؟ يا، يەتتە ئەڭ مۇھىمچۇ، ئەڭ ئاساسلىق كىتابلار، يەنى بۇ نەرسىنىڭ ئەڭ ئاساسىنى ئۆگىنىسىز. ئۇنىڭ كەينىدىن ئۇنىڭ ئۈستىگە قانچىلىك كىتاب، قانچىلىك ئىزدەندى، بىلىمنىڭ چوڭقۇرلۇقى، نەزەرنىڭ كەڭلىكى، ئۇ بۇ نەرسىلەر ئۇنىڭدىكى، يەنى مۇنداقلا دېسەم، خەلقئارا مۇناسىۋەتلەرنىڭ ئېلىپبەسى يەتتە كىتابتىن باشلىنىدۇ. سىز ئېلىپبەنى بىلمىگەن ئادەم يازغۇچى بىلەن سوقۇشامسىز؟ سەن ئېلىپبە ئا، ئە، ئى، ئىنى بىلمەيسەن تېخى، مۇھەممەتجان راشىدىن بىلەن گەپ تالىشامسىز؟ ئۇنداق بولغانىكەن، جەمئىيەتشۇناسلىقنىڭمۇ ئېلىپبە دەرىجىسىدە ئەڭ ئاۋۋال ئۆگىنىدىغان ئاساسىي بىلىملىرى بار. سەن بۇ ئاساسىي بىلىملەردىن ھېچنېمىنى ئۆگەنمەي تۇرۇپ، جەمئىيەتشۇناسلىقنىڭ پروفېسسورىنى ئاخۇنۇمكام دەمسەن يا؟ ئەدەپسىز. نەدە شۇنداق ئىش بار؟ مۇشۇنچىلىك بىر گرام نەرسە يوقمۇ؟ مەسىلەن، مەن ھازىر فىزىكىدا ھېچنېمە بىلمەيمەن. دەيلى. ئەركىن سىدىق ئەپەندىم فىزىكا توغرۇلۇق بىر نەرسە سۆزلىسە، مەن ئاخۇنۇمكام نېمە دەيدۇ دېسەم، مېنى نېمە دەيسىلەر؟ نېنىڭ دېسەڭ بولمامدۇ دەيسىلەرمۇ؟ شۇ فىزىكىنىڭ ئەھلى ئۇ ئادەم. ئۇنداق بولغاندىكىن، بۇ سىياسەت ئىلمى بولسا، مەسىلەن، قايسى كۈنى مەن سىياسەتتە ئالىي مەكتەپنىڭ دەرسلىك كىتابىنى كۆرسەتتىم. دەسلىپىدە قانچىڭلار ئوقۇپ باقتىڭلار؟ قانچە ئادەم كۆرۈپ باقتى ھازىر بۇ چەت ئەلدىكى قانچە ئادەم ئالىي مەكتەپ دەرسىنىڭ بىرىنچى يا ئىككى، بىرىنچى يىلى ئەمما ئىككىنچى مەۋسۇم بولۇشى كېرەك. دەرسلىك كىتابىنى قانچىسى ئوقۇپ باقتى مۇشۇ سىياسەت توغرىسىدا بىلەرمەنلىك قىلىۋاتقانلار؟ ئۇ تېخى ئېلىپبە جۇمۇ، ئۇنىڭ كەينىدە نۇرغۇن نەرسە بار تېخى ئۆگىنىدىغان. شۇنىڭ ئۈچۈن، قېرىنداشلار، مېنىڭ تەۋسىيەم، ئەگەر ئۇيغۇرچە بىلەن خىتايچىدىن باشقا بىر تىلنى ئاكادېمىك دەرسىنى ئوقۇغۇدەك، ئوقۇپ چۈشەنگۈدەك دەرىجىدە بىر تىلنى بىلمىسىڭىز، سىز يول باشلىغۇچى ئەمەس، سىز ئەگەشكۈچى. چۈنكى سىز كۆرمىگەن تېخى نۇرغۇن نەرسە بار. سىز قاپقاراڭغۇ كۆرۈنۈۋاتقان نەرسىلەر بار، ئۇ يەردە نۇرغۇنلىغان يۇلتۇزلار بار، نۇرغۇن ئىشلار بار. باشقىلارنىڭ نەچچە يۈز يىلدىن بېرى، نەچچە يۈز يىللاردىن بېرى تەرەققىي قىلىدىغان نەزەرىيەلىرى بار، نۇرغۇن، نۇرغۇن نەرسىلەر بار. ئۇ ئادەمنىڭ ئۆمرى يەتمەيدۇ بىر ساھەنى ئۆگىنىش ئۈچۈنچۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرچە بىلەن ئىنگلىزچە، ئۇيغۇرچە بىلەن خىتايچىدىن باشقا تىلدا ئاكادېمىك ماقالە ئوقۇيالمايدىغانلار ئاغزىڭلارنى يۇمۇپ، جىقراق ئاڭلاڭلار ۋە ئوقۇڭلار، قېرىنداشلىرىم. چۈنكى سىلەرگە ئۇنىڭغا چۈشەندۈرىدىغان، مەسىلەن، ئىنسانشۇناستىن بىرنى ئەكەلسىڭىز، چۈشەندۈرىدىغان نۇرغۇن نەرسە بار. مەسىلەن، بىز بىلمەيدىغان، مەسىلەن، مەن بىلمەيدىغان نۇرغۇن نەرسە بار. ئىقتىسادشۇناستىن بىرنى ئەكېلىڭ ھازىر. ئىقتىسادنىڭ ئاشۇ سۆزلەيدىغان بولسا، بىز 2 يىل ئولتۇرۇپ ئاڭلىغۇدەك نەرسە بار. بىز بىلمەيمىز ئۇنى، بىلمىگەندىكىن سەل دىققەت قىلساق، قېرىنداشلار. بازار شۇكەن دەپ ساراڭدەك سۆزلەۋەرسەك، ئۆزىمىزنى ئۆزىمىز چۈشۈرۈۋالىمىز. ئەلەيكۇم سالام. كىم بولىسىز؟ نېمە دېمەك ئىستەيسىز؟ مەن ئارزۇگۈل. مەن ئارزۇگۈل ئابلەت، گېرمانىيەدىن ئۇرۇۋاتىمەن. مېنىڭ بەك ئىچىمگە تۇرماي قالدى بىر سوئال. خوش. لوندون سوتىدا ئۇيغۇر سوتىدا، ئۇيغۇر سوتى دەپ، لوندون سوتىدا نېمىشقا ئۇ يەردە چەت قاتماستىن ئىندىجېنس پىپل دەپ ئاتماڭدۇ؟ ئاشۇنىڭ سەۋەبى نېمە؟ يەنە كېلىپ 2018-يىلى، 2020-يىلى ئامېرىكىدىن، ياۋروپادىن ئۇيغۇر قىرغىنچىلىق بولدى دەپ ھۆكۈم چىقىرىپ بولغان قانۇن ئېنىق ماۋۇ. ئۇنى ئۆزلىرىنىڭكى قانۇنىغا كىرگۈزگەن. ئاشۇ جۇڭگو، خىتايلار ئۇيغۇرنى ئىرقىي قىرغىنچىلىق جىنايەت ئۆتكەزدى دەپ ئېتىراپ قىلىپ بولسا، بۇلار نېمىشقا ئۇيغۇر سوتى دەپ لوندونغا بېرىۋېلىپ، ئاشۇ ساقچى پېنسىيەگە چىققان نەچچە قېرىلار بىرلىشىپ قۇرۇۋالغان بىر شىركەتتە ئۇ ئۇيغۇرلارنى ئەخمەق ئېتىپ، ئاشۇ كامپىدىن چىقتى دەپ، ئۇيغۇرلارنى تارتىپ ئەكېلىپ، ئاشۇ گۇۋاھ بەرگۈزۈپ، يىغلىتىپ، جېنىنى قىيناپ، ئاۋۇ پسىخولوگىيە دوختۇرلارنى ئەكەپ تۇرغۇزۇپ، ئاشۇنداق ئوينىتىپ، ئۇيغۇرلارنى ساراڭ قىلسا، مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ھەممىسى بىلمىدىما شۇنى؟ ھېچقايسى بىلمەمدۇ؟ كۆرمەمدۇ مۇنداق ئىزدەمدۇ خەۋەرلەرنى؟ نېمە دەۋاتىدۇ ماۋۇ؟ ئامېرىكا يوغان بىر ھۆكۈمەت شۇ قارارنى چىقاردى. نېمىشقا لوندون سوتىدا، شەخسىي سوتتا ئاشۇنى ئىشىنىپ، ئاشۇنىڭغا تاڭ سويناپ، ۋەكىللىك قىلىپ، تارتىپ، ئىندىجېنس، ئىندىجېنس دەپ يۈرىدۇ ئۆزىنى. نېمە ئۈچۈن؟ مەن شۇنى چۈشەنمىدىم. بىزنىڭ ئۇيغۇرلار شۇنچىلىك گۆتما، شۇنچىلىك ئويغانمامدۇ؟ مەن پەقەت بىلمىدىم، ئاشۇنىڭ سەۋەبى نېمە؟ ماڭا بىر چۈشەندۈرۈپ بەرسىڭىز. ماقۇل، رەھمەت، ئاڭلاپ باقىلى. ئۇخلىيالماس بولۇپ قالدىم. ماقۇل، رەھمەت، جاۋابىنى ئاڭلاپ باقىلى. ھە، بولدى. ئەمما مەن ھەيران قالغان نەرسەم بۇ، ماڭا ئۇيغۇر سوتىدا قىرغىنچىلىق چىقتى، ئەمدى گەپ قىلە دەپ خەتلەرنى يازغان قېرىنداشلار باركەن، بۇ يەرگە تېلېفون قىلىپ نەق مەيدان سورىمايدىكەن ھە بۇلار. خەت يېزىش ئۈستىگە. سوراڭلار ئەمدى، ئەمدى گەپ قىلە، قىرغىنچىلىق دەپ چىقتىغۇ دېمەمسىلەر ئەمدى؟ ئۇ ھېلىقى ئاكادېمىكلار تۈركىيەدىكى. ھېلىقى توپلىرىڭلاردا ئاشۇ مەن ئۇيغۇر سوتىدا ئەگەر نېمە قىرغىن، ئىنسانىيەتكە قارشى جىنايەت چىقىپ قالسا كۆرگۈلۈكىنى كۆرسىتىمىز دېگەن نەرسەمنى تارقىتىپ نېمە قىلىپ كەتكەن ھېلىقى ئاكادېمىكلار، مەن ئىسمىڭلارنى دېمەي. ھەممە نەرسەڭلار كېلىدۇ، قاراڭلار بىزگە، ھەيران قالىسىلەر، ئۆزۈڭلار بىلمەيسىلەر نەدىن كېلىدىغىنىنى. ھەم مۇشۇ يەرگە چىقىپ تېلېفون قىلىپ دېمەمسىلەر، ئۇيغۇر سوتىنى قارىلىغانتىڭ، ئىنسانىيەتكە قارشى جىنايەت چىقىپ قالسا ئانداق قىلدىم، مانداق قىلدىم دېگەنتىڭ، قىرغىنچىلىق چىقتىغۇ دەپ ھېلىقى توپتا ئوتۇلىدىغان نەرسەڭلارنى مۇشۇ يەردىمۇ دېمەمسىلەر تېلېفون قىلىپلا؟ يەنە ھازىرقى خانىمنىڭ دېگىنىدەك، ئۇ ئۇيغۇر سوتىدا كىملەرنى يىغلاتتى، قانداق قىلدى، ئۇلارنى مەن بىلمەيمەن. ئۇ ئىشلاردا مېنىڭ خەۋىرىم يوق. تېلېفون ئەۋەتەمسىز، ئاندىن كېيىن جاۋاب بېرەيمۇ؟ ئۇيغۇر سوتى توغرىلىق تېلېفون قىلغان بىرسى تېلېفون قىلدى. بۇ ئابدۇللا تۇرسۇن ئەپەندىم تەكرار تېلېفون قىلىپ، بۇ قېتىمقى ئېلىپ بېرىلغان سايلامنىڭ ئادىل بولغانلىقىغا ئالاقىدار تارتىشىدىغاندەك قىلىدۇ. مانىڭدىن كېيىن ئۇلايلى. مەن ئۇيغۇر سوتى توغرىسىدا ناھايىتى تېزلا گەپ قىلىۋېتەي. ھازىرقى خانىمنىڭ دېگەنلىرى كىم راست گەپ قىلدى، كىم يالغان گەپ قىلدى، پسىخولوگلار، ئۇلارنى مەن بىلمەيمەن، خەۋىرىم يوق. مېنىڭ بىلىدىغىنىم شۇ. ئالدى بىلەن ساڭالى خۇدايار قېرىنداشلىرىمىز بىر خەلقئارا جىنايى ئىشلار سوتىغا نېمە قىلدى؟ ئافغانىستان ئارقىلىق، نېمە، تاجىكىستان ئارقىلىق خىتاينى جازالاش. ئاندىن كېيىن پومپېئولار بۇ بىر قىرغىنچىلىق دېدى. ئاندىن كېيىن كانادا پارلامېنتىدىن باشلاندى، ماڭدى. ئاڭغىچە بۇ لوندوندىكى ئۇيغۇر سوتى چىقتى. مۇنداق بىر نەرسە دەي، ئەگەر ئۇيغۇر سوتىدىن ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەن ھۆكۈم چىقىپ، قىرغىنچىلىق دېگەن ھۆكۈم چىقمىغان بولسا قانداق بولاتتى؟ خىتاينىڭ، قاراڭلار، بۇنىچۇ خەلقئارا قانۇندىكى جازا تەرتىپىنى بىلىدىغانلار مۇنداق دەيدۇ. قىرغىنچىلىق ئەڭ ئۈستى، قاراڭ. ئۇنىڭ ئاستىدا ئىنسانىيەتكە قارشى جىنايەت، باسقۇنچىلىق، قىيناش، ئۇ، بۇ چىقىدۇ. ئەگەردە قىرغىنچىلىق چىقسا، جېنوسايد چىقسا، زاتەن بۇ ئاستىدىكىنىڭ ھەممىسى چىقىدۇچۇ. بۇ ھەممىنى قىلغان بولىدۇ. ئەمما بۇ مېڭىپ، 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 مېڭىپ باسقۇنچىلىق قىلدى، ئادەم ئۆلتۈردى، قىينىدى، ئىنسانىيەتكە قارشى جىنايەت قىلدى دەپلا، ما ئۈستىدىكى قىرغىنچىلىق چىقمىسا، ئۇ ۋاقتىدا خىتاينى دادىن قۇتقۇزىسىز. چۈنكى بىر ئادەم بىر يەردە ئادەم قىينىدى. مەسىلەن، پاكىستان ئادەملەرنى قىينايدۇ ساقچىلار. باسقۇنچىلىق قىلىدىغان ئىشمۇ بولىدۇ جىق دۆلەتلەردە. يەنە بىرسىمۇ بولىدۇ، بولىدۇ، ئەمما بۇ جىنايەتلەر ئۈچۈن بىز دۆلەتنى سوتلاپ، ئۇنىڭغا جازا كەسكىلى بولمايدۇ. مەسىلەن، پاكىستاندا ئادەملەرنى ساقچىلار قىينايدىكەن دەپ بىر خەلقئارالىق جازا كەسكىنىنى كۆردۈڭلارمۇ ھۆكۈم ئېلان قىلدى. شۇنىڭ ئۈچۈن چوقۇم قىرغىنچىلىق چىقىشى كېرەك. ئۇنىڭ ئاستىدىكى نېمىلا چىقسا، خىتاينى جازا بەرمەيدىغان ھالغا ئەكەپ قوياتتى. بولۇپمۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەن خەلقئارا قانۇندا بىر ئېنىق بىر جازا يوق، بىر سۈنئىي بىر نەرسە. يەنە بىرسى، ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەن، مەسىلەن، فرانسۇزلار مۇنداق دەيدۇ: بىز ئالجىرىيەدە قىرغىنچىلىق قىلمىدۇق، ئىنسانىيەتكە قارشى جىنايەت قىلدۇق دەيدۇ. چۈنكى جازا يوق. شۇنىڭ ئۈچۈن ئىنسانىيەتكە قارشى جىنايەت چىققان بولسا، بۇ سوتىدىن، سوتىدىن دەيمەن، چۈنكى سوت ئەمەس ئۇ. يەنى بىر رەسمىي سوت ئەمەس. ئەمدى بۇ يەردە ئۇ نەرسە چىققان بولسا، خىتاي دادىل قۇتۇلاتتى. ۋە قېرىنداشلار، ماڭا ھېلىقى، مەسىلەن، بەزىلەر قىزىقتى، قىرغىنچىلىق دەپ چىقتى، گەپ قىلە دەيدۇ. يا ئۇ قىرغىنچىلىق دەپ چىققىنىنى سەن ئەركىن ئاسىيا رادىيوسىدىن ئاڭلىدىڭ، قېرىندىشىم. مەن 62 بەتلىك ھۆكۈمنى ئوقۇدۇم. سەن ئوقۇدۇڭمۇ؟ قانچىڭلار ئوقۇپ باقتىڭلار ھۆكۈمنى؟ ھۆكۈمدە نېمە دەپ، نېمىلەرنى يېزىپتۇ ھۆكۈمدە؟ 177-پاراگراف A، B، C، D، E بەشكە بۆلۈنۈپتۇ. نېمە دەيدۇ قاراڭ. ئادەملەرنى ئۆلتۈرگىنى ئىسپاتلاندى، لېكىن قىرغىنچىلىق بولۇشقا يېتەرلىك كۆلەمدە ئادەم ئۆلتۈرۈلمىگەن. بالىلارنى ئەكېتىش ئىسپاتلاندى، ئەمما قىرغىنچىلىق بولۇشقا يېتەرلىك دەرىجىدە بولمىغان. قىرغىنچىلىق بايقالمىدى. بۇ بەشىلىسى شۇ، قاراڭ. ئۇنىڭ كەينىدىن ئاۋۇ ھۆكۈمنى چىقارغان يېرىدە 180دىن 182، 181، 182، 3تە چىقىرىپتۇ. 189 دەيدۇ، يا 181، يا 80. قىيىن قىستاق، ھېچقانداق شۈبھىسىز بار دەيدۇ. ئىنسانىيەتكە قارشى جىنايەت شۈبھىسىز بار دەيدۇ. قىرغىنچىلىق دېگەندە قانچىلىك ئۆلتۈرگەن كۆلىمىگە باغلىق دەپ گەپ يۇمۇش يورغىلىتىشقا باشلايدۇ. چۆگىلەپ، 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 ئاخىرسىدا نېمە دەپتۇ دېسەڭلار، قېرىنداشلار، بۇ ئۇيغۇر سوتىنىڭ ھۆكۈمىدە. ئەسلى بۇ سوتتا قىرغىنچىلىققا يېتەرلىك دەلىل يوق. شۇنىڭ ئۈچۈن ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ ھۆكۈم چىقاتتىكەن. ئەمما ئىككى قېتىملىق ئىسپات ئاڭلاشقا ئۈچىنچى قېتىمدا ھۆكۈم چىقاتتىكەن. ئەمما قىرغىنچىلىققا يېتەرلىك نېمە يوقىلاپ، دەلىل يوقىغاچقا، ئاللاھ بىزگە بىر قۇتقازغۇچىنى ئەۋەتىپتۇ. ئۇ قۇتقازغۇچى كىمكەن دېسەڭلار، دوكتور زىۋان دېگەن بىر ئادەم كېچىكىپ كەپ قاپتۇ ۋە ئىككى قېتىم ئورۇنلاشتۇرۇلغان ئىسپات ئاڭلاشقا ئۈچىنچى قېتىملىقىنى قوشۇپ ئورۇنلاشتۇرۇپ، دوكتور زىۋان دېگەن ئادەمنىڭ تېزىسى نېمىكەن دېسىڭىز، قىرغىنچىلىق دېگەن بىر كۈندە بولۇپ قالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئۇيغۇرلارنىڭ بالىلىرىنى، ئاياللىرىنى تۇغماس قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلار كەلگۈسىدە ئاز ساندا تۇغۇلىدۇ نورمالدىن. شۇڭا بۇ ماندا، ماندا، ماندا ۋاسىتىلىق ھالدا قىرغىنچىلىققا ئېلىپ بېرىشى مۇمكىن. شۇنىڭ بىلەن بۇ نېمىلەر، بۇ سوتچىلار ئادەمنىڭ نەرسىنىڭ كېچىكىپ كەلگىنىنى يېزىپتۇ ۋە دوكتور زىۋاننىڭ ئۇ بايقىشىنىڭ قانچىلىك مۇھىم رول ئوينىغانلىقىنى يېزىپتۇ ۋە يېتەرلىك ئۆلمەپتۇق بىز قىرغىنچىلىق بولىدىغانغا. يېتەرلىك بالىلىرىمىزنى ئەكەتمەپتۇ. يېتەرلىك دەرىجىدە بىزنى بۇزغۇنچىلىق قىلماپتۇ، يوقاتماپتۇ. ئەمما ئاياللىرىمىزنى تۇغماس قىلغانلىقى دوكتور زىۋاننىڭ كۆز قارىشى بويىچە قىرغىنچىلىققا ئېلىپ بارىدىغانلىقى ئۈچۈن بۇ قىرغىنچىلىق بوپتۇ. ئەڭ ئاخىرقى مىنۇتتا بىرسى قۇتقۇزۇۋاپتۇ بىزنى. دوكتور زىۋاننى ئەۋەتىپ. ئۇ قۇتقازغانلا كىمكەن؟ بىلدۇق ئەتىسى كۈنسى. يەنى نەنسى پېلوسى چىقىپ خىتاي قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ دېدى. ھېلىقى كىلىمات ئۈچۈن ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى سۆزلەشمەيمىز دېگەن نەنسى پېلوسى. ئۇنىڭ كەينىدىن قۇل ئەمگەككە قارشى تۇرۇش نەچچە يىلنىڭ ياغى بېسىلىپ قالغان قانۇن ئامېرىكىدا ئۆتتى. ئۇنىڭ كەينىدە ئاۋسترالىيەدە 2-3 يىلنىڭ ياغى بېسىلىپ قالغان ماگنىتسكىي قانۇنى ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن ئاۋسترالىيە، كانادا، بىرىتانىيە، يېڭى زېلاندىيە دېگەن ماۋۇ بىزنىڭ Five Eyes، بەش كۆز تەشكىلاتى تەڭلا خىتاينىڭ ئولىمپىكىنى بايقۇت قىلدى. يەنى بۇ ئۇيغۇر سوتى خېلى قاپتىكەن، ئىنسانىيەتكە قارشى جىنايەت چىقىرىپ، خىتايغا ھېچقانداق جازا يوق يەرگە ئەكەپ قويغىلى، ئاخىرقى مىنۇتتا بەش كۆز تەشكىلاتى ياردەمگە يېتىشىپتۇ. يەنى بۇ نېمە ئۈچۈن ئۇلار ياردەمگە يېتىشىدۇ دېسىڭىز، خىتاي بىلەن بايدېننىڭ يۇمشىتىمەن دېگەن سىياسىتى مەغلۇپ بولغان گەپ. خىتاي بىلەن ئارىنى ئوڭشايمەن دەپ سۈركىلىپ يۈرۈپتۇ، مەغلۇپ بولغاچقا، ئۇنداق بولسا مانا ئەمسە دەپ، ھەم ئۇيغۇر سوتىنى يېڭى دەلىللەر كەپتۇ ۋە يېڭى دوكتور زىۋان كەپتۇ بىزنى قۇتقۇزغىلى. ئۇنىڭ كەينىدىن بەش كۆز تەشكىلاتى تەڭلا ئولىمپىكنى بايقۇت قىپتۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دولقۇن ئەيسا ئامېرىكىغا بېرىپ بىر يىغىن بىلەن بايقۇت قىلغۇزۇۋەتتى دەپ يەنە كۆتۈرۈپ يۈرىدۇ. بەش دۆلەت تەڭ بايقۇت قىپتۇ. ئامېرىكىدا بېسىلىپ قالغان قانۇن چىقىپتۇ، ئاۋسترالىيەدە بېسىلىپ قالغان قانۇن چىقىپتۇ. مېنىڭ ئۇنىڭدىن كېيىن ھۆكۈمنىڭ ئاخىرسىدا نېمە دەيدۇ دېسەڭلار، بىز ھېچقانداق جازا بېرىش كۈچىمىز يوق. ترامپ ۋە پومپېئولار بۇنىڭغا قىرغىنچىلىق دەپ جازالارنى ئوتتۇرىغا قويغانتى. بىز ئەمما ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار دەپ ھېچقانداق نەرسىنى تەۋسىيە قىلمايمىز دەپ. يەنى ئات ئايلىنىپ ئوقۇرۇق تېپىپتۇ. يەنە ھەممىمىز چۆگىلەپ كېلىپ، يەنە ترامپنىڭ قويغان سىياسەتلىرىگە، پارلامېنتلارنىڭ قىرغىنچىلىق دېيىشىگە يەنە قايتىپ كەلدۇق. شۇنىڭ ئۈچۈن، ئۇنىڭدىن كېيىن زىيان تارتقان يېرىمىز نېمە بۇنىڭدا؟ 24-پاراگرافنى ئوقۇپ بېقىڭلار. 24-پاراگرافتا ناھايىتىمۇ ئېنىق ھالدا ئۇيغۇرلارنىڭ بۈگۈن ئۆلتۈرۈلۈۋاتقان ئەھۋالى، بۈگۈن ياشاۋاتقان ئەھۋالى يەھۇدىيلارنىڭكىگە ئوخشىمايدۇ، خولوكوستقا ئوخشىمايدۇ. يەھۇدىيلارنى لاگېرغا ئەكىرىۋالغىنىنىڭ ھەممىسىنى گازلاپ ئۆتەرگەن، ئەمما ئۇيغۇرلارنى قويۇپ بېرىۋېتىپتۇ دېگەن خەت بارمۇ يوقمۇ 24-پاراگرافتا؟ يەنى غەرب دۆلەتلىرىدە بىزنىڭ ئەڭ كۈچلۈك قورالىمىز نېمىتتى؟ خولوكوستتى. يەھۇدىيلارنىڭ قىرغىنچىلىقى ئىدى. چۈنكى غەرب شۇنداق ياخشى بىلىدۇ. خولوكوست دەپ بولغۇچە كۆزىدە ياش چىقىدۇ غەربتە ئادەملەرنىڭ. بىزدە خولوكوست بولۇۋاتىدۇ دەپ بىز لوببىچىلىق قىلاتتۇق. شۇنى قولىمىزدىن ئەۋېتىپتۇ. يەنى خولوكوست دېگەن نەرسىگە سېنىڭكى ئوخشىمايدۇ. چۈنكى سەندە تۈرمىگە كىرگەنلەرنى، لاگېرغا كىرگەنلەرنى قويۇۋېتىۋاتىدۇ خىتاي دېگەن شەكىلدە 24-پاراگرافىدا قولىمىزدىن ئۇ نەرسىمىزنى ئەكېتىپتۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى ئۇ سوت توغرۇلۇق، ھۆكۈمنامە توغرۇلۇق بەك جىق گەپ بار. مەن ھازىر قېرىندىشىمىز ساقلاپ قالغان بولسا شۇنى سۆزلىشەيلى بولدى. يەنە بىر سوئال بار، مەزمۇنداش شەكىلدە كېلىدۇ، ئەمما ھەقىقەتەن، بىر جۈملە دەۋېتەيچۇ، ئەخمەتجان، بىر جۈملە. يەنى، ئۇ سوتنىڭ ھېچقانداق قانۇنىي كۈچى يوق. ئۇ سوتتا قىرغىنچىلىق چىقسا، يەنە چۆگىلەپ ترامپنىڭ يېرىگە كېلىمىز. شۇلار شۇنى كوزۇر قىلىپ ئىشلىتىپ، غەرب سىياسەتچىلىرى خىتايغا جازا قويسا، بۇ سوتنىڭ پايدىسى بار. ئىشلەتمىسە، قالىدۇ شۇ يەردە. يەنى قىرغىنچىلىق چىقسا، پۈتۈنلەي سىياسەتچىلەرنىڭ قارارىغا باغلىق. ئەگەر قىرغىنچىلىق چىقماي، ئىنسانىيەتكە قارشى جىنايەت چىقىپ قالسا، بۇنىڭدىن كېيىن خىتاينى سوتلىيالمايدىغانلا بولاتتى. بىراقلا تۈگەيتتى ھەممە ئىش. شۇڭا مېنىڭ سوئالىم شۇ. بۇنداق ھاماقەتلەرچە قىمارنى نېمىشقا ئوينىدىڭلار؟ ئەڭ ئاخىرقى مىنۇتتا دوكتور زىۋان كەلمىگەن بولسىچۇ؟ ئەڭ ئاخىرقى مىنۇتتا يېڭى دەلىللەرنى تەمىنلىمىگەن بولسىچۇ؟ بەش كۆز تەشكىلاتى سىلەرنى يۆلەپ قويمىغان بولسىچۇ؟ كۆتۈڭلىدىن تۇتۇپ. سەۋرى قالمىدى. ئەسسالامۇئەلەيكۇم، ئابدۇللا ئەپەندىم. ۋەئەلەيكۇم ئەسسالام. تەكرار ئاۋارە قىلىدىغان بولدۇم. خوش. خوش، خوش. تۈركىيەدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ۋەكىل سايلاش سايلاملىرىغا قاتنىشىپ، بىتەرەپ بولۇپ، شۇلارنىڭ ئەتىگەن سائەت 9دىن كېچە سائەت 1:30غىچە خەلقنىڭ شۇ سايلامغا ۋەكىللىرىنى سايلاشقا قاتناشقانلىقىنى، شۇنىڭكى رەسىملىرى بىلەن بىللە ئەۋەتتىم ھازىر. ئەگەر مۇمكىن بولسا، سىز رەسىملەرنى چىقىرىپ قويۇڭ. ھەممىمىز رېئاللىقنى ئېتىراپ قىلىشىمىز كېرەككى، بۇنىڭدىن ئىلگىرى شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىمۇ سايلام قىلىمىز دېگەن مۇشۇ پائالىيەتلەر بىلەن نەچچىگە بۆلۈنگەن ھالەتتە ھازىرقىدەك مۇشۇنداق پارامپارچە ھالەتتە تۇرۇۋاتىمىز. بۇ بىر ئوتتۇرىدىكى رېئاللىق. مۇشۇنچىلىك سايلامنى مۇستەقىلچىلەر بولۇش سۈپىتىمىز بىلەن بىخەتەر ئېلىپ بارالمىدۇق ۋە ھۆكۈمەتنىڭ پارچىلىنىشىغا سەۋەب بولدۇق. بۇنى كۆرگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، دىليار مۇساباي ئەپەندىم دېگەندەك 100% غەرب دېموكراتلىرىنىڭكى سىستېمىسىغا چۈشىدىغان مۇشۇنداق بىر ئۈمىدنى، مۇشۇنداق بىر پىكىرنى ئوتتۇرىغا تاشلاشتا، ئىنساپ قىلامدۇ، قىلمامدۇ؟ ئۆزىنىڭ ئاڭ سەۋىيەسى ئاۋسترالىيەدەك، كانادادەك يا غەرب دۆلەتلىرىدەك شۇنداق يۇقىرى بولۇشى مۇمكىن. ئەمما ئۇيغۇر خەلقىنىڭ تەشكىلاتلارغا ۋە سايلاملارغا قاتنىشىش نىسبىتى، بۇنىڭغا بولغان سىستېمىلىرى بارمۇ، يوقمۇ؟ سۈرگۈن ھۆكۈمىتىگە ئوخشاش پارچىلىنىشنىڭ ئالدىنى ئالىدىغان بىر تەدبىرلەر بارمۇ، يوقمۇ؟ مۇشۇ نەرسىلەرنى كۆز ئالدىغا ئەكەلگەن ۋاقتىدا، دۇنيادىكى مۇستەقىلچىلەر دەپ ئوتتۇرىغا چىققان قېرىنداشلىرىمىزنىڭ، دىليار مۇساۋاي ئەپەندىمنىڭ ئىشلەۋاتقان، يەنى شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيىمۇ مۇشۇنچىلىك بىر سايلام ئېلىپ بېرىپ باقتىمۇ؟ ياكى چەت ئەلدە مۇشۇنچىلىك بولسىمۇ، بۇنىڭدىن ئىلگىرى مۇشۇنداق خەلق قاتناشقان بىر سايلام بولۇپ باققانمۇ؟ شۇنىڭ ئۈچۈن مەن دېمەكچى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەشكىلاتچىلىق تارىخىمىزدا 2021-يىلدىكى بۇ سايلىمى خېلىلا سەۋىيەسى يۈكسەك، خەلقنىڭ قېتىلىمىنى، خەلقنىڭ دەستەكلىكىنى ئەۋەتكەن ۋەكىللەر ئارقىلىق قۇرۇلتاي رەئىسلىرىنى سايلاپ چىقتى. مېنىڭ كۆزۈمدە ئۆزىمىزگە چۈشلۇقمۇ، تۈركلەر كەندى چاپىنىدا دەيدىغۇ، ئۆزىمىزگە چۈشلۇق بىر سايلام بولدى. ئەمما دىليار مۇساباي ئەپەندىم دېگەندەك، پۈتۈن دۇنيادىكى سىستېمىلەرگە سېلىشتۇرغان ۋاقتىدا بىز ئۇ دەرىجىدە ئەمەس. بۇنى تەشكىلات مەن مۇشۇ يەردە گەپ قوشسام بولامدۇ؟ بۇ تەشكىلاتچىلارغا سىزنىڭ گېپى ئاڭلىماي قالىدۇ. ئەۋۋەل جۇۋالدىزنى ئۆزىمىزگە تىقىپ باقساق دېمەكچىمەن. رەھمەت. تامام. قانچىلىك قايتا تېلېفون قىلىشقا مەجبۇر قالىدۇ. چۈنكى مۇنداق گەپ. بىر خەلق، بىر تەشكىلاتنىڭ بىر خەلقنىڭ ھەممىسىگە ۋەكىللىك قىلىمەن دېگەن بەك يوغان گەپ بۇ. مەسىلەن، تۈركىيەدە بولغان سايلامنىڭ رەسىملىرىنى ئەۋەتتىم دەيدۇ. ئاۋسترالىيەدە بولغاندىمۇ ئەۋەتىڭ كۆرەيلى. ئامېرىكىدا بولغاندىمۇ كۆرەيلى. چۈنكى تۈركىيەدىكى خەلققە ۋەكىللىك قىلىمەن دەۋاتمايدۇ قۇرۇلتاي. ھەممىسىگە، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارغا، ھەممىمىزگە، قازاقىستاندىكى 1 مىليون خەلققە، تۈركىيەدىكى 70 مىڭ ئادەمگە، ھەممە بۇ ئىددىئا بەك يوغان نەرسە. ئەگەردە بۇ سايلام ياخشى بولۇپ، مۇنداق بولدى دېگەن بولسا، ئابدۇللا قېرىندىشىم، بۇ سايلامنىڭ پىلانىنى مەن يازدىم دەۋاتىمەن مەن. تامام. ئەمدى بۇ يەردىكى نەرسە، ھازىر قېرىندىشىمىزدىن مەن گەپ قىلىدىغان بولسام، مۇنداق سوئال سورايتتىم. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بارلىق شەرقىي تۈركىستانلىقلارنىڭ مۇھاجىرەتتىكى بىردىنبىر ئالىي ھوقۇقلۇق، بىردىنبىر ۋەكىللىك ئورگىنى دېگەن گەپنى قىلماي تۇرۇپ داۋا قىلالمامدۇ؟ چۈنكى ما گەپ، ماۋۇ، ئۇ تۈركىيەدىكى سايلام ئەمەس، قازاقىستاندىكى 1 مىليون ئادەمنىڭ ھەممىسىنى سايلام قاتناشتۇرماي تۇرۇپ دەيدىغان گەپ ئەمەس بۇ. چۈشەندىڭىزمۇ؟ مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىز ئۇيغۇرلارنىڭ ياكى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ھەق ھوقۇقىنى قوغدايدىغان بىر خەلقئارالىق تەشكىلات. دېسۇن، سايلام قىلامدۇ، قىلمامدۇ، نېمە ئىش قىلسا قىلسۇن، بىز ھېچقانداق ئىشقا ئارىلاشمايمىز. ئەمما سەن تۈركىيەدە دەيلى ماقۇل، سايلام قىل دەيسەن، جىق بولسا 200 ئادەم قاتناشقاندۇ، 300 ئادەم. ئاۋسترالىيەدە 10 ئادەم قاتناشتىمۇ، 15 ئادەم قاتناشتىمۇ بىلمەيمىز. شۇنىڭ ئۈچۈن قانچە ئادەم قاتناشتى، قانچە ئادەم نامزات كۆرسىتىلدى، قانچە ئادەمگە بېلەت تاشلاندى، بۇنىڭ ھەممىسىنى كۆرسىتىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن بىزگە دەيدۇ، شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى مۇشۇنداق سايلام قىلالىدىمۇ دەپ. قاراڭ، بىز مۇنداق. بىزدە بەش دانە تەشكىلات بار، بىزنىڭ سىستېمىمىز مۇنداق. بەش دانە تەشكىلات ئىككىدىن ۋەكىلنى ئەۋەتىدۇ، ئىككىدىن ۋەكىلى، يەنى بەش دۆلەتتىن كەلگەن 10 ئادەم ئۆزئارا بېلەت تاشلايدۇ، تۈگەيدۇ. بىز پۈتۈن شەرقىي تۈركىستانلىق ياشلارغا ۋەكىللىك قىلىمىز دېگەن ئىددىئا يوق. ئەگەر ئۇنداق ئىددىئا بولسا، پۈتۈن شەرقىي تۈركىستان 18 ياشتىن 40 ياشقىچە بولغان ياشلارغا بېلەت تاشلىتىشىمىز كېرەك بولىدۇ. بىز ئۆزىمىزگە ئوخشاش يولدا قارىغان شەرقىي تۈركىستانلىق ياشلارنىڭ مۇشۇ تەشكىلاتلار ۋە ئۇلارنىڭ ئەزالىرىغا ۋەكىللىك قىلىمىز. شۇڭا بىزنىڭ ئەزالىرىمىز تاشلايدۇ بېلەتنى بىزگە. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىددىئاسى ھەر بىر ئۇيغۇرغا ۋەكىللىك قىلىمەن دەۋاتىدۇ. ئەگەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ بىزگە ئوخشاش، بىز ما يولدا ماڭىمىز، شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ يولدا توغرا كۆرگەن ئادەملەرگە ۋەكىللىك قىلىمىز دېسە، مەسىلەن، مائارىپ تەشكىلاتى تۈركىيەدىكى. نېمە ئۈچۈن مائارىپ تەشكىلاتىنى بىز بىر قېتىم سايلام توغرۇلۇق، مەشرۇئىيەت توغرۇلۇق گەپ قىلمايمىز؟ چۈنكى مائارىپ تەشكىلاتى پۈتۈن ئۇيغۇرغا مەن ۋەكىللىك قىلىمەن دېمىدى. ئۇ پەقەت بىز مائارىپ تەشكىلاتلىرى، ئۇ يەردە خەلقئارا تەشكىلاتلار بىرلىكى، شىۋېتسىيەدىكى، گوللاندىيەدىكى، تۈركىيەدىكى مائارىپ تەشكىلاتلىرى مۇشۇنداق بىرلىك دېگەندىكىن، ئۇلارغا بېلەتنى ئۆزىنىڭ ئەزالىرى تاشلايدۇ، ئۇلار شۇ ئۆزىنىڭ ئەزالىرىغا ۋەكىللىك قىلىدۇ. بىز ئۇنىڭغا نېمىشقا ئارىلىشىمىز، ئىچكى ئىشى قانداق ئارىلىشىش سالاھىيىتىمىز بولىدۇ؟ ئۇنىڭ ئۆزىنىڭ ئەزالىرىغا ۋەكىللىك قىلىۋاتقان تەشكىلات بولغاندىكىن، ئۆزىنىڭ ئەزالىرى سايلايدۇ، ئۆزىنىڭ ئەزالىرى سوئال-جاۋابىنى قىلىدۇ. بىز پەقەت ۋەتەننىڭ مۇستەقىللىقىغا تەسىر يەتكۈزسە ئەيىبلەيمىز، بولمىسا باشقا ئىشىمىز يوق. ئەمما ما دۇنيا، ما ھازىرقى قېرىندىشىمىز مانى چۈشىنىش كېرەك. ئىددىئا دېگەن نېمە؟ مەن ئائىلەمدە، ئاندىن مۇشۇنىمۇ قوشۇپ قوياي. بەزى قېرىنداشلار باركى، توپتا بىز، سىز ماڭا دەيدۇ، سىز كۆپچىلىكىمىزنىڭ نەزىرىدىن چۈشۈپ كەتتىڭىز دەيدۇ. يا بۇ كۆپچىلىككە ۋاكالىتەن گەپ قىلىش دېگەن بۇ ئاسان نەرسە ئەمەس. بىز كۆپچىلىكىمىز كىم يەنى؟ خەلق بېلەت تاشلاپ، ئاشۇلارغا ۋاكالىتەن سىز دەپ قويۇڭ دەپ سىزنى سايلىدىمۇ؟ كۆپچىلىك، 5000 ئادەم بارمىكەن؟ يا ئاخشامقى قاتار جايدىكى ئاياللارنىڭ گېپىمۇ بۇ؟ ياكى نېمە؟ يەنى بىز دەپ گەپ قىلىشتىن سەل چېكىنىش كېرەك. ئادەم مەن دەپ گەپ قىل، مېنىڭ نەزىرىمدىن چۈشتىڭىز دەيسىز، تامام، ئەيۋاللا. ئەمما بىز دېگەن ۋاقتىدا بىز كىم؟ قانچە ئادەمسىلەر؟ ۋە ئۇ بىزگە ۋاكالىتەن گەپ قىلىدىغان سېنىڭ نېمە سالاھىيىتىڭ بار؟ دەيدىغان نەرسە چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن مائارىپ تەشكىلاتى باشقىلارنىڭ پەرقى شۇ، قېرىندىشىم. بارلىق ئۇيغۇرلارغا ۋەكىللىك قىلىمەن دېگەنكەن، ئۇنىڭ ئىچىدە ئابدۇللا تۇرسۇنمۇ بار، دىليار مۇسابايمۇ بار، ئەخمەتجان پىدائىيمۇ بار. ۋە مېنىڭ، سىز بېلەت تاشلاپ قىلغانمىسىڭىز ياخشى، ئەمما مېنىڭ، مەن بېلەت تاشلىمىدىمكى، ئۇ تاپ پۇرسەتمۇ بولمىدى بۇ يەردە. نېمە ئۈچۈن ئۇ سايلامنىڭ ئالدىدا ۋەكىللەر مۇنازىرە قىلغىنىنى كۆرمەيمىز؟ مەسىلەن، تۈركىيەدە ۋەكىللەر نېمىگە قارىتا سايلىدىڭلار؟ نېمىشقا ئېكراننىڭ ئالدىغا چىقىپ بىر-بىرسى بىلەن مۇنازىرە قىلىپ، ھەممىمىز كۆرۈپ مەيدانىنى نېمىشقا بىلەلمەيمىز؟ شۇنىڭ ئۈچۈن ئابدۇللا قېرىندىشىم، بۇ يەردە ئاقلايدىغان نەرسە يوق. ئىددىئا بەك يوغان. ئالارنىڭ كىيىمەن دەۋاتقان قالپىقى بېشىدىن بەك يوغان. شۇڭا تىزىغىچە كىيىلىپ قېلىۋاتىدۇ. ئالىي ھوقۇقلۇق بىردىنبىر تەشكىلات دېگەن نەرسىنى يوقىتىش كېرەك. بىز تەشكىلاتلاردىن بىرسى، مەسىلەن، مائارىپ تەشكىلاتىدەك، يا بىزدەك، يا سالىھ قېرىندىشىمىزنىڭ مىللىي ئويغىنىشتەك بولسا، ئۆزىنىڭ ئەزالىرىغا ۋەكىللىك قىلىدۇ، تامام. ئۇنىڭدىن كېيىن خەلققە قانداق ۋەكىللىك قىلىمىز؟ ھەممىمىز ئولتۇرۇپ كېلىشىپ بىر نەرسە قۇرۇپ چىقىمىز. ئەمما ئۇنى قىلماستىن، ۋەكىللىك قىلىشنىڭ نېمىلىكىنىمۇ بىلمەي، سايلاممۇ قىلماي، يىللاردىن بېرى ئالىي ھوقۇقلۇق ئورگان بىز. تېخى بۇرۇن نېمىشقا ئۇنداق دەيسىلەر دېسەك، چوڭلاردىن بىزگە قالغان ھېلىقى شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىدىن بۇلىغا قالدى ئەمەسمۇ؟ ھېلىقى خىتاينىڭ بىر پارچە خېتى كەلگەندىكى ئۇيغۇر قۇرۇلتىيى بولدى بۇلار. تېمىدىنمۇ چەتنەپ كەتمەڭلار. شۇنىڭ ئۈچۈن ئىددىئاغا چۈشلۈك نەرسە بولۇشى كېرەك. ئىددىئا بەك يوغان. بارلىق ئۇيغۇرغا ۋەكىللىك قىلىمەن دېگەن، ھازىر بىرەر قېرىندىشىمىز دادا بولۇشنى كۈتۈۋاتقان بولسا، بالا يولدا بولسا، قورساقتىكى بالىغىمۇ دولقۇن ئەيسا ۋەكىللىك قىلىدۇ دېگەن گەپ بۇ. ئىددىئا بەك يوغان. ئۇ نەرسىنى قوبۇل قىلغىلى بولمايدۇ. مۇشۇ يەردە يەنە بىر نەرسىنى ئەسكەرتىپ قوياي، ئەزىز قېرىنداشلار. ئارىلىقتىكى پروگراممىنىڭ مەزمۇن ئېتىبارى بىلەن توغرا كەلگەن بىر يېرىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئۆرۈۋېتەي دەپسىلەر. مەقسىتىڭ نېمە دېگەندەك سوئالدىن بىرنى سورىغان. شۇ چاغدىكى بەرگەن جاۋابمۇ، يا قىلىدىغان ئىشىنى قىلىۋەرسۇن، ئەمما ئۆزىنىڭ نىزامنامىسىدىكى ئەسلى پىرىنسىپ يېزىلغان نەرسىلەرنى ئۆزىنى قىلسۇن. ئارتۇقىنى داۋا قىلىپ، باشقا شەكىلدە ئويناتمىسۇن دېگەن نەرسىنى تەكرارلىغان ئىدى. يەنى شۇنداق جاۋاب بەرگەن ئىدى. مۇشۇ يەردە يەنە مەزمۇن ئېتىبارى بىلەن قىستۇرۇپ قويدۇق. ئەسلى جاۋابنىڭ تولۇق تېكىستىنى ئالدىنقى پروگراممىلاردىن كۆرۈۋالساڭلار بولىدۇ، ئەزىز قېرىنداشلار. يەنە باشقا سوئالى بار قېرىنداشلار بولسا تېلېفون ئۇرۇڭلار. ئەسسالامۇئەلەيكۇم. مۇشۇ تېلېفوننىڭ ئاۋازىغا ئەگەشكەن بولسىڭىز، قېرىندىشىم. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاڭلاۋاتىمىز. كۆرۈپ ئولتۇرۇپ ئىككى ئېغىز گەپ قىستۇرغۇم كەپ قالدى. خوش. ماۋۇ باينىڭ ياقا بىرەيلەن كىرىشىپلا قاپتۇ، ئۆزلىرىنىڭ نەقەدەر دېموكراتىك بىر سايلام ئۆتكۈزگەنلىكى توغرىسىدا ئولتۇرۇپ كۈلگۈم كەپ كەتتى، شۇڭا تېلېفون قىلىپ ئىككى ئېغىز گەپ قوياي دېدىم. بۇ ۋاقىتتا بۇلارنىڭ رەئىسى ئامېرىكىدا خەلق بىلەن، ئاتالمىش خەلق بىلەن كۆرۈشكىلى بارغان چاغدا، بىرسى نورمال چىرايلىق سوئال سوراۋاتسا، سەكرەپ كەتتىغۇ ئورنىدىن. سەن 5 دوللار بەردىڭمۇ قۇرۇلتايغا؟ سەن ۋەكىللىككە ئۆزۈڭنى كۆرسەتتىڭمۇ دېسە، ئۇ بالا مەن بەرمىدىم، چۈنكى مەن باشقا بىر تەشكىلاتنىڭ ئەزاسى دېدى. ئاندا بولسا نېمە ھەققىڭ بار مەندىن سوئال سورايدىغانغا دېدى-دە بۇ. ھا، بالا قايتۇرۇپلا، ئۇنداق بولسا سېنىڭ ماڭا ۋەكىللىك قىلىدىغانغا نېمە ھەققىڭ بار دېمىدى ئاشۇ. يەنى بۇ مەن ئۇيغۇرنىڭ لىدېرى دەۋاتقان بۇ ئەبگا پۇل بەرگەنلەرنىڭ ۋەكىلى ئىكەنلىكىنى ئۆزى ئۆز ئاغزى بىلەن دېدى ئاشۇ يەردە. يەنى سەن 5 دوللار بەرسەڭ، سەن مەندىن سوئال سوراش ھەققىڭ بولىدۇ. بولمىسا، سېنى مەن تونۇمايمەن دەپ تۇرۇپ، قانداقسىگە مەن سېنىڭ ۋەكىلىڭ دېيەلەيدۇ، يەنى. ئاشۇ يەردە ئاشۇ ئىنىمىز نېمە قىلدى، ھەم تۆۋەندىكى چاپانچىلىرى چۇقان سېلىپ گەپ قىلغىلى قويماي قويدى ئۇ بالىنى. ئەگەر سەن دەيسەن، مېنىڭ سەندىن سوئال سوراشمۇ ھەققىم يوقكەن، ئۇنداقتا سېنىڭكى ماڭا ۋەكىللىك قىلىدىغان نېمە ھەققىڭ بار؟ دېگەن بولسا، نېمە دەيتتىكى، بىر ئاڭلاپ باققان بارتى، ئەمما ئۇنىڭغا پۇرسەت بەرمىدى ئۇلار. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قېرىندىشىمىز ئۆزىنى كۆرسەتمىگەن، ئېكراندا كۆرۈنمىدى-دە، سوئال سورىدى. سىلەر بىر سايلام كومىتېتى قۇرۇپسىلەر. ھەم بىرىنچى شەرتىڭلار شۇكى، بۇ ۋەكىل كۆرسەتكەنلەر ئۆزىنى قۇرۇلتايغا ۋەكىل كۆرسەتكەنلەر چوقۇم قۇرۇلتايدىكىلەرگە قارشى ئەمەس بىرلىرى بولۇشى كېرەك. يەنى قۇرۇلتايدىكىلەرنى قوللايدىغان بولۇشى كېرەك دەپ شەرت قويۇۋاپسىلەر. بىرىنچى شەرتىڭلار شۇكەن. بۇنداق ھالدا قانداقسىگە سىلەرگە قارشى پىكىردىكىلەر ۋەكىللىك قىلالايدۇ، يەنە سىلەرگە كىرەلەيدۇ دېگەندە، ئۇ بىر جاۋاب بەردى، جاۋاب بېرەلمىدى ئۇنىڭغا. ئەمدى بۇ دېمىسىمۇ، بۇ، مەسىلەن، ئەگەر بىر مىللەتكە، بىر دۆلەتكە ۋەكىللىك قىلىمەن دەيدىكەن، ئۆكتىچىلەر تەبىئىي بولۇشى كېرەك. يەنى ئۆزلىرىگە قارشى ئىدىيەدىكىلەر، يەنى ئۇ شەخسىيىتىگە، يەنە بىرنېمىسىگە ئەمەس. تۇتقان يولىغا، سىياسىتىگە ۋە باشقا نەرسىلەرگە قارشى ئادەملەرمۇ كىرسە، ئانىڭدىن كېيىن مەن ھەممىڭلارغا ۋەكىللىك قىلالايمەن دەيدىغان ھەققى بولىدۇ ئۇنىڭكى. ئەمما ئۆزلىرىگە قارشى پىكىردىكى ئادەملەرنى كىرگۈزمەيدىكەن، يوق. مەن پۈتۈن ئۇيغۇرنىڭ ۋەكىلى دېگەنلىك بۇ ساراڭنىڭ گېپى بولمامدۇ؟ ئۇنىڭ ئۈستىگە بىر شىركەتنىڭ، نېمە، بىر تەشكىلاتنىڭ رەئىسى بولغان ئادەمنىڭ ئاغزىدىن، سەنمۇ ئۇيەرگە بېرىپ بىر تەشكىلاتنى قۇرۇۋېلىپ، مەنمۇ بىردىنبىر دەۋالساڭ بولىدىغۇ دېگەن گەپ بۇ. ھەم بىر نېمە لازىم، كىچىك بالىمۇ ئالدىراپ دەيدىغان بىر گەپ ئەمەس-دە بۇ. بەك تېتىقسىز بىر گەپ. ئەمدى مۇشۇ گەپلەردىن ئەمدى جىق ئادەم بۇ ئادەمنىڭ ساپاسىنى شۇ يەردە كۆرۈۋالدى. ھەم ئۇنىڭغا بولغان كۆز قارىشى تېخىمۇ روشەنلەشتى، ئايدىڭلاشتى دەپ قارايمەن. شۇڭا ماۋۇ ھېلىقى بەك سەكرەپ كېتىۋاتقانلار ھازىر بايا ھېلىقى دىليار دېگەندەك ھېلىقى رەئىسلەردىن تارتىپ مۇئاۋىن رەئىسلىرىگىچە ھەممە يەرگە تېلېفون قىلىپ، ھېلىقى پۇتى كۆيگەن توخۇدەك بولۇپ كېتىشى بىكاردىن ئەمەس بۇلارنىڭكىچۇ. خىتاينىڭ چوڭ سىياسىتى ھازىر بۇزۇلۇش ئالدىدا تۇرىدۇ ئەمەسمۇ؟ يەنى كۆپچىلىكى بىلەن ئىتتىپاقلىشىپ، ئاز ساندىكىلىرىنى قايرىپ قويىمىز دېگەن سىياسىتى بۇزۇلۇش ئالدىدا تۇرىدۇ ئەمەسمۇ؟ شۇڭا بۇلار پۇتى كۆيگەن توخۇ ھازىر. ھەم بىز بىلىدىغان ھەقىقىي دېموكراتىيەدە ياشاۋاتقان، مەسىلەن، مىستېر ترامپ پرېزىدېنت ۋاقتىدىمۇ سوشىيال مېدىيالاردا بار، مەسىلەن-دە. كىم پىكىر بەرگۈسى كەلسە، بىۋاسىتە ئالاقە پىكىر بېرەلەيدۇ. مەسىلەن، تۋىتتېردا بۇ ئادەم بىلەن مەنمۇ يۈزلىشىپ باققان ھەتتا. ئەمما ماۋۇ پۈتۈن شەرقىي تۈركىستانلىق ۋەكىللىك قىلىمەن دەيدىغان ماۋۇ خەمكاۋا ھېچقانداق بىر سوشىيال مېدىيادا يوق. يەنى ھېچكىمنىڭ ئۇنىڭ بىلەن بىۋاسىتە ئالاقە قىلىپ، بىر سوئال سوراش، تەكلىپ قويۇش ھەققىمۇ يوق. نېمىشقا؟ سەن بىر مىللەتنىڭ ۋەكىلى ئىكەنسەن، بىر دۆلەتنىڭ ۋەكىلى ئىكەنسەن، نېمىشقا خەلقىڭ بىلەن بىۋاسىتە ئالاقەڭ يوق يەنى؟ نېمىشقا كېسىۋېتىسەن بۇ ئالاقىنى؟ ناھايىتى ئېنىق، روشەن تۇرمامدۇ بۇ يەردە بۇ ئىشلار؟ ھەم بۇلار توغرۇلۇق ھەم گەپ قىلسا ئادەم كۈلۈشتىن باشقا بىر ئىش تاپالمايلا قالىدىكەن، بەك كۈلكىلىك بۇلارنىڭ ئىشلىرى، بەكلا ساپاسىز. مۇشۇنداق ھالەتتىمۇ ھېلىقى تاڭسىڭ ھېلىقى يىغىنىدا بىرسى ئەۋەتىپتىكەن، كۆردۈم. دۇنيا قۇرۇلتىيىدىكىلەر، ئۇيغۇر قۇرۇلتىيىدىكىلەر ئىشىنىڭلاركى، ئۇيغۇر خەلقى چەكسىز سۆيىدۇ سىلەرنى دەۋاتىدۇ. چەكسىز سۆيىدىكەنمىز ئۇلارنى. بۇ گەپلەر ئەمدى ئالدىراپ بىر ئۇيغۇرنىڭ ئاغزىدىن چىقىدىغان گەپ ئەمەس. ۋاقىت سەل ئۇزىراپ كەتتى. يىغقان بولساق. ھە، تامام. ۋاقىت توشۇپ قالدىمۇ؟ تامام، مۇنداق. ياق، يىغساق بولدى. گېپىڭىزنى يىغىۋەتسىڭىز. ھە، ماۋۇ ئىشتا مەن بىر ئىش ئېسىمگە كەپ قېلىپ، ماۋۇ دىليار قېرىندىشىمىزغا تەۋسىيە بېرەي دېدىم. قايسى كۈنى مۇشۇ دىليارلارنىڭ ئىش پائالىيىتىنى قوللايدىغان تەرەپتە بىر پاراڭلىشىپ قالدۇق، بىر 10 نەچچە ئادەم، 20 نەچچە ئادەم. ئاۋاز سەل تۇتۇق. شۇ يەردە مىكروفون بايان بېسىۋالغاندەك قىلىڭىز. ئاۋاز چىقمىدىمۇ؟ ياق، سەل تۇتۇق. مىكروفون بايا بېسىلىپ قالغاندەك تۇرىدۇ، ھە. بېسىلدى. ما قايسى كۈنى مۇشۇ دىليارلارنىڭ ھازىر قىلىۋاتقان مۇشۇ ئىمزا پائالىيىتىنى قوللايدىغان قېرىنداشلىرىمىزدىن بىر 20دەك ئادەم بىر يەرگە يىغىلدى. خوش. يەنە ئاۋاز چاتاقكەندە قاراڭدا. ھە، ئاڭلاۋاتىمىز، ھە. ھە. شۇ يەردە ئەمدى بىر سوئال قويۇلدى-دە، مۇشۇ ياشلارنىڭ مۇشۇ، ياشلار تەشكىلاتىنىڭ مۇشۇ ئىشىنى قوللاش كېرەكمۇ دېگەندە، مېنى سەل ھەيران قالدۇرغان يېرى، يېرىمدىن جىقراق ئادەم بۇ ئىشقا تازا قوشۇلمايدىغانلىقىنى بىلدۈردى. بۇلار ئۇيغۇرنىڭ ئىچىدىكى ئاكتىپلار. بەزىلىرى دەيدۇ، بەك ھېلىقى بالدۇر باشلاپ قالدى بۇلار دەيدۇ. يەنە بەزىلىرى دەيدۇ، بۇ ھېلىقى مەلۇم بىر كۈچنى شەكىللەندۈرمەي تۇرۇپ، يەنە بىر تەشكىلاتقا قارشى گەپ قىلىش توغرا ئەمەس دېگەن. ئەيتاۋۇر، دېمەكچى بولغىنى، يېرىمىدىن جىقى بۇ ئىش دېگەندەك توغرا بولمايۋاتىدۇ دېگەن ئىپادە بىلدۈردى-دە ئۇ يەردە. شۇڭا مەن دەرھال كاللامغا كەپ قالغىنى نېمە بولدى دېگەندە، ئەمدى دىليار نەچچە قېتىم شۇ پىدائىي ئېكراندا چىقىپ، خەلقىمىزگە ھەممە ئىشنى ناھايىتى ئېنىق ئېچىپ بەردىيۇ، ئەمما بۇ ئىشنى يەنىمۇ چوڭقۇرلاپ چۈشەندۈرۈش كېرەككەن خەلقىمىزگە دېگەن بىر ھېستە بولۇپ قالدىم. يەنى بۇ دىليار ئۆزىلا ئەمەس، ياشلار تەشكىلاتىدا نۇرغۇن قابىلىيەتلىك بالىلار بار. تۈركۈم-تۈركۈملەپ، مۇمكىن بولسا قارشى پىكىردىكىلەرنى تەكلىپ قىلىپ، مۇنازىرە قىلىش ئارقىلىق بۇ ئىش ئايدىڭلاشسا، چۈنكى خەلقىمىز ئۇيغۇرلاردا نېمە، ھەممىمىز ئېتىراپ قىلىشىمىز كېرەككى، بىر كېسەل بار. يەنى بىر ئىش قىلىۋېتىپتۇ دېسە، ئۇ قانداق ئىشكەن دېمەيدۇ، ئۇ ئىشنى كىم قىلىۋېتىپتۇ دېگەن سوئالنى ئاۋۋال سورايدىغان خەلقكەن بىزنىڭ ئۇيغۇرلار. مۇنداق قارىسا، ئامېرىكىدا ھېلىقى پارلامېنتلارغىچە ئەمەلدار بولۇپ كىرگەن، ئاۋۇ ئاسمانغا قاراپ تۇرۇپ ئولتۇرۇپ تەتقىق قىلىدىغان ئالىملار، پالانچىلار مۇشۇنداق ھېلىقى قوللاۋاتقان تەشكىلاتقا قارشى بىر گەپ بولۇۋاتقاندىن كېيىن، ئاشۇنداق چوڭ ئادەملەرگە نېمىشقا قارشى چىقىدىغان بولار دەيدىغان بىر ئىدىيە بارچۇ خەلقىمىزدە. شۇڭا مۇشۇ ئىدىيەلەرگە بىر چۈشەنچە بېرىش ئۈچۈن، مۇشۇ ئېكرانلاردا مۇشۇ نېمە، دىليارلا ئەمەس، بىر تۈركۈم مۇشۇ دىليار تەرەپتىكىلەر، مۇمكىن بولسا قارشى تەرەپتىكىلەرنى تەكلىپ قىلىپ تۇرۇپ، مۇنازىرە ئارقىلىق بۇ ئىشنى يېشىپ بەرسە، بۇ ئىمزا ئاتىدىغان ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئوڭ قاناتنى شەكىللەندۈرىدىغان ئىشلارغىمۇ ئاممىۋى ئاساس يارىتىشتا پايدىسى بولارمىكىن دەيدىغان بىر تەكلىپنى بېرىمەن دىليارغا. گېپىم تۈگىدى، رەھمەت. باق، سىزگىمۇ رەھمەت. رەھمەت. مەن جاسارەت ئۈمىد ئەپەندىمنىڭ ئاۋاياق گېپىنىڭ بىر يېرىنى قوشۇلمايدىغىنىم دەپ قوياي. مەسىلەن، يەنە خام گاۋا دېگەن سۆزنى ئىشلەتتى. بۇ ھېلىقى ماۋۇ، مەنمۇ بۇرۇن بىر نەرسىلەرنى ھېلىقى ئۆمەرجان ئالىمنىڭ ناخشىسىنى ھەمبەھىرلەيمەن دەپ قارىسام، ئۇنىڭ ئۈستىگە ئەسلى چىقارغان ئادەم ئاشۇ كاۋا دېگەن گەپنى ئىشلىتىپتىكەن. ئۇنىڭغا دىققەت قىلماستىنلا نېمە قويۇپ قاپتىمەن. يەنى ھېلىقى ئاقسۇنىڭ مانا ھېلىقى يۇرتنى بىراق نېمە قىلىدىغان سۆزلەرنى مەن توغرا كۆرمەيمەن، ئۇنى ئىشلەتمىسەك. چۈنكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ راست بىراز ئاقسۇ بەزى ئىش بېجىرىش ئورنىدەك شەكىل ئەپ قېلىۋاتقىنى راست. ئەمما بۇنىڭلىق بىلەن پۈتۈن ئاقسۇدىكى قېرىنداشلارنىڭ ھەممىسىگە ئۆزىگە ئالىدىغان، ئۇلارنى كەمسىتىدىغان سۆزنى ئىشلەتمىسەك، بۇنى ئىشلىتىش ھەتتا ئۆزىمىزگە زىيانلىق بولىدۇ، توغرا ئىش ئەمەس بۇ. شۇنى دەپ قويماقچىمەن، خالاس. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر نۇقتىسى، مەن ئاخىرقى نۇقتىسىغىمۇ بىر نەرسىنى دەپ، بىر ئىنكاس قايتۇرسام، بىز بىلەن قارشى كۆز قاراشتىكىلەر زاتەن چىقمايدىكى، بىز تېگىنىگە چاقىرىۋاتىمىز. مەن ئەمەس، باشقا قېرىنداشلار بىلەن چىقمايدۇ. مەسىلەن، كلاب ھاۇستا ياش قېرىنداشلىرىمىز بىلەن جىقراق مۇڭدىشىۋالىدىكەنمىز دەپ بۇنى بۇ يەردە جىقراق بولىدىكەن ئەمدى. ھەتتا كلاب ھاۇستىمۇ قېچىشقا باشلىدىچۇ، قېرىنداشلارنىڭ بىزنى كۆرگەندە ئىشى چىقىپ قالىدۇ. تازا سورۇننى ئەمدى باشلىغان بولسا، بىز كىرىپ قالساق، تۇيۇقسىز جىددىي ئىش چىقىپ قېچىپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى مەن ئويلايمەن، نېمە دېگەن بىچارە بىر ئەھۋال بۇ ئەمدى. كەينىدىن بىر نەرسىلەرنى ئەمدى دەيدۇ، ئالدىغا كەلگەندە قاچىدۇ، خەلقنىڭ ئالدىدىمۇ قانچىلىك بىئارام ئەھۋالدا قالغىنىدىن ئۆزىنىڭ خەۋىرى بارمۇ يوقمۇ بىلمەيمىز ئەمدى. ئەمدى يەنە بىر نەرسە، ھازىرچە بىز بۇ ئىشنى تاشلىدۇق ئوتتۇرىغا. ھەممە ئادەملەرنى ۋە تەشكىلاتلارنى تونۇيدىغان بەك ياخشى پۇرسەت بولمىدىمۇ، جاسارەت ئۈمىد ئەپەندىم؟ قاراڭ، بىز بۇرۇن ئوڭچى، بۇ مۇستەقىلچى جۇمۇ دېگەن تەشكىلاتلارغا تەڭگە قىلغۇدەك دۈگىلەك باشلارنى كۆردۇق بىز. بۇرۇن مۇشۇ ئىش بولمىغان بولسا، مۇشۇ ئىندىجېنس پىپل ئىمزا ئىشى بولمىغان بولسا، بىز بۇلار مۇستەقىلچىكەن، بۇلار راست ئوڭدىكى تەشكىلاتكەن دەپ يۈرگەن بولاتتىم شەخسەن مەن. ئەمما ئۇنداق يۈرمەيدىغان بولدۇم. ۋوي، تۈركچە بېتىگە سىياسەتچى دەپ يېزىپتۇ، ئۇيغۇرلارغا ئاكتىۋىست دېگەن بىلەن دۇلقايسى ئەپەندىم. يا، بايا يوق دېگەن گەپكە قارىتا بىر قېرىندىشىمىز ئەۋەتىپتۇ، ۋەتەندىشىمىز. باركەن. يەنە بىر سىناپ باقسا بولغۇدەك. ئەمما دىققىتىمىزنى چەكتى. يەنى سىياسەتچى دېگەن سۆز مەيەرگە يېزىلىپتىكەن. مېنىڭمۇ دىققىتىمنى چەكتى. مۇشۇ ئادرېسنى مەن چىقىرىپ قوياي دېدىم. ئاتايىتىن ئەۋەتكەندىكىن. دېدۇق يا، ئىككىلەڭ چىقارغىلى بولىدىغان ھەر قانداق نەرسە بولسا ئەۋەتسەڭلار، بىز سىلىنىڭكىنىمۇ كۆتۈرۈپ قويىمىز دېدۇق، ئەزىز قېرىنداشلار، سىلەرنىڭ تىلىڭلار بويىچە. ئەستەغپۇرۇللا، بۇ گەپ مۇندىكى ئىشلەتمەسلىككە تىرىشىمىز. لېكىن مەسئۇلىيەت تۇيغۇسى جەھەتتىن يەنە چېكىنمەيمىز. بۇ يەردە يان باسقان بىر ئەھۋال يوق. دېيىلىۋاتقان پۈتۈن گەپ دەلىل-ئىسپاتلار بىلەن بولۇۋاتقان ئىكەن. ھۆرمەت بىلەن ياكى دەلىل بىلەن كېلىمىز. ئۆزىمىزنىڭ ئادابى بىلەن كېلىپ، پىكرىمىز بولسا قويساق بولدى، ئاينا. مېنىڭ ئىچىم شەيتان كىرىپ كەتتى، ئەخمەتجان. مەخسۇس پروگرامما قىلىپ بەرسەك بولىدۇ سىلەر ئۈچۈنمۇ. ئەگەر باغلىقىڭلار بولمىسا، دېسەڭلار. خوش. مېنىڭ كۈلكۈم، مەن ئولتۇرامەن، بەك كۈلگۈم كەپ كەتتى. يا قېرىنداشلار، بۇ سىلىگە نېمە زۇلۇم يا؟ يا بۇ ئۆزىلا چىقسا بولمىدىمۇ؟ بىر بېشىڭلاردىكى بىرسى چىقسا، بىر سۆزلەشسەك، يا بىزنى بىر مات قىلىۋەتسە، يا ئۇنى مات قىلىۋەتسە، يا بۇ سىلىگە نېمە زۇلۇم يا؟ كەچكىچە بىر نەرسىلەر ئەۋەتىپ كۆتۈرۈپ ئولتۇرىدىكەنسىلەر. يا بۇ بېشىمىز سېنى كۆتۈرۈۋاتىمىز، سەن بىر چىقىپ بىر كاللىنى ئاتا، بىز بىر ھېلىقى جېدەلگە يارىمايدىغان چاخورازنى كۆتۈرۈۋاتامدۇق كەچكىچە، بىر سەن بىر چۈشۈپ باقاي مەيدانغا دېمەمسىلەر قېرىنداشلار يا؟ ۋايجان، بۇ نېمە زۇلۇم سىلەرگە يا؟ ئەستەغپۇرۇللا. يەنە بىر تېلېفون كەلدى. تېلېفوننىڭ ھۆرمىتىنى قىلىمىز، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئامال بار. يىغىپ تۇرۇپ بولسۇن. 4 سائەتكە مېڭىپ كەتمەيلى، ئەمدى شۇ 3.5 سائەت بوپتۇ، ئاستا مۇشۇ سوئالدىن كېيىن چۈشەيلى. خوش. ئەسسالامۇئەلەيكۇم. بىر باشقا ئىش يوقما سىلىنىڭ قىلىدىغانغا؟ مۇشۇ بىزنىڭ ئىشىمىز. تاپالمايسىلەر قىلىدىغانغا. شۇ كولايسىلەر. يا سۆزلىسۇن جۇمۇ، بېسىۋەتمەڭ، بېسىۋەتمەڭ، سۆزلىسۇن. باسمىدىم. ھە، بولدى. توختاپ تۇرۇڭ، توختاپ تۇرۇڭ، گېپىڭىز ئاڭلانمىدى. توختاڭ، شۇ گېپىنى ئاڭلاسۇن، قويۇڭ ھەممىنى، بىز باشتىن، باشتىن، گېپىڭىزنى باشتىن كېتىڭ. ئاپتونومىيە زىتما. ماڭا كېرەك بولسا ئاپتونومىيەمۇ كېرەك، كىشىلىك ھوقۇقۇممۇ كېرەك، ئۆيۈممۇ كېرەك، ئائىلەممۇ كېرەك، ئۇرۇق-تۇغقىنىممۇ كېرەك. ھە، قارىساڭ يوغان گەپنى قىلىشسەن، مۇستەقىللىق، مۇستەقىللىق دەپ. مۇستەقىللىق ئاسماندىن چۈشەمدۇ گويلا ساڭا؟ سىز كىم ئۇ؟ مۇستەقىللىق ئۈچۈن نېمە ئىش قىلىشسەن؟ قۇرۇپ كەتسۇن ئۇنداق سەپسەتىلىرىڭ. ئۇنداق مۇستەقىللىقىڭ. ئادەم بولساڭ، ئالدى بىلەن ئۆزۈڭنىڭ ئائىلىسىنى ياخشى بېقىش. شۇ جەمئىيەتتە ياشاۋاتقاندىكى ئورنۇڭنى يوغان-يوغان كۆتۈرۈش. بولسا پارلامېنتقا كىرىش. مانا رەئىس بول. بىزسىڭ تۇرۇبىچى بولىسە، بىزسىڭ ئۇبېرچى بولىسە. قانداق قىلىپ مۇستەقىل بولماقچى يا قاسىم؟ قۇرۇق گەپنىلا قىلىشسە. ئادەمنىڭ تىبونى يەپ ئادەمنىڭ. بىر كۈچۈڭگە تايىنىپ ئىشلىشە گويلا. نېمە ئۇ مۇستەقىللىقنى دېگەن؟ بىر ياشاش ھوقۇقىنى قولغا كەلتۈرە، ئادەمدەك بولۇشنى قولغا كەلتۈرە. ئادەم بولۇپ باق ئالدى بىلەن. ئادەم بولغاندا، ۋەتەندە ئادەم قالغاندا مۇستەقىل بولىدۇ. ھەي، تۈگىمىدى. كىشىلىك ھوقۇق، ئاپتونومىيە، ئىززەت، ھۆرمەت، مۇستەقىللىققا زىتما؟ ئالدى بىلەن بىر ئادەم بولىدىغان ھوقۇقنى قولغا كەلتۈرە، يوغان يەردىن چۈشمەي. ساڭا بېرەمدۇ خىتاي؟ كومپارتىيە بېرەمدۇ ساڭا؟ بەرمىگەندىكىن ۋاز كېچىش لازىملىقما؟ ئاكادېمىيەدىن نەچچىسى بار؟ بىچارە ئۇيغۇردا ھوشۇر ئىسلام بىرسى بار. يەنە بىر كاندىدات ئۇيغۇر ئاكادېمىيەدىن بىرسى بار. ئاكادېمىيە ماقالە ئوقۇ، ئاكادېمىيە ماقالە ئوقۇ دەيدىكەنسەن. سەن قانچىلىك نېمە، ئەي، تاس؟ ھەممە ئادەمنى تىللايدىكەنسەن. سىز كىم ئۇ؟ شەيخ دەپ. چىقە. ئۆزىڭىز ئاشۇ ھازىر مانا سۆزلىگەن مېنىڭ كىملىكىمنى بىلمەكچى بولساڭ، چىقە ئېكرانغا. بولما، چىرايلىق گەپ قىل. چىقە، چىقە ئېكرانغا. ئېكرانغا چىقىڭ دەيدۇ. چىقالامسىز؟ ئېرىشىدىكەنسەن. زادى نېمە ئىش قىلىسەن مۇستەقىللىق ئۈچۈن؟ يا، ئېكرانغا چىقىڭ. ھايدى. ئەمەلىي ئىش قىلىشى، ئەمەلىي ئىش. بىسىمىزدە. ھە، بولدى، ئەخمەتجان. ئۇ ئېكرانغا چىقامىز، قويۇۋېتىڭ، بولدى، ئۇ ئاقماس. ئېكرانغا چىقالىسىڭىز. بولدى، خۇدايا. مامۇت. ياق. يا، مانداق سۆيۈنۈپ كېلىپ گەپ قىلساڭلار. قاراڭ، قاراڭ، مەن مانداقلا بىر نەرسىنى دەپ قوياي. ئالدى بىلەن بۇ مۇستەقىللىق نېمە دېگەن نەرسىگە بۇنىڭ گەپ قىلىش نېمىسىمۇ توشمايدۇ. ئۇنى تەشكىلاتلارنىڭ بېشى چىقىپ سۆزلىشى كېرەك، بىر. ئىككىنچىسى، ئۇ ئېكرانغا چىقارماستىن، ئۇ كەپتەرنىڭ رەسىمىنى چىقىرىۋېلىپ، قوتۇت-قوتۇت قىلىش ئاسان. مەسىلەن، بۇ قېرىندىشىمىز ئەمەس. مەن دەۋاتىمەنغۇ، مېنىڭ ئالدىمغا دولقۇن ئىسا ئەپەندىم، ياكى بولمىسا بۇلار نېمە قىلغان، داپشاق ۋەلى، ياكى بولمىسا نۇرى تۈركەل ئەپەندىم چىقىپ سورىسۇن، سەن نېمە ئەمەلىي ئىش قىلدىڭ دەپ، مەن شۇلارغا دەپ بېرىمەن. بۇ ھاياتىدا كەپتەر بېقىپ ئۆتكەن ئادەم تېلېفوندا قىلىپ ئەمەلىي ئىش قىلىشى، بۇ ھازىرقى قېرىندىشىمىز بىزنىڭ قىلغان ئەمەلىي ئىشىمىزنى ئۇ چۈشىدە كۆرمەيدۇ بۇ. چۈشىدە ھېس قىلالمايدۇ، تامام. شۇنىڭ ئۈچۈن بۇنداق ھېلىقى كۆتەرمىچىلىك قىلىش، بۇنداق نېمە قىلىش ئاسان. ئەمما بۇنىڭ ھازىر بۇ قېرىندىشىمىزنىڭ ئويلايدىغان نەرسىسى، ھېلىقى ئەسلى ئويلىشى كېرەك بولغان نەرسە ماۋۇ. نېمە ئۈچۈن مەن كەپتەرنىڭ رەسىمى بىلەن تېلېفون قىلىپ بۇ گەپلەرنى دېيىشكە مەجبۇر قالىمەن؟ نېمە ئۈچۈن دولقۇن ئەيسا ئۆزى چىقىپ، ياكى بولمىسا يەنە بىرسى ئۆزى چىقىپ، مۇشۇ گەپلەرنى ئۆزى بىزنىڭ يۈزىمىزگە دېيەلمەيدۇ؟ سەن ئەمەلىي ئىش قىلە دېسىلا ماڭا بىرسى. شۇ رەئىسلەر چىقىپ دېسىلا ماڭا، سەن ئەمەلىي نېمە ئىش قىلدىڭ دېسىلا، مەن دەپ بېرەي نېمە ئىش قىلغىنىمنى. تامام. شۇنىڭ ئۈچۈن ئۇ ھېلىقى ئەمدى تەشكىلاتتىكىلەرگىمۇ دەيدىغىنىمىز، بۇنداق ھېلىقى دەمپەيلىرىڭلارنى سەپ قويماي، قېرىنداشلار، ئۆزەڭلار چىقىپ سوراڭلار. ئۆزەڭلار چىقىپ، سەن نېمە ئەمەلىي ئىش قىلدىڭلار دەڭلار ماڭا، يۈز بېرىڭ. مەن نېمە ئەمەلىي ئىش قىلدىم دەپ بېرەي. يەنە بىرىڭلار چىقىپ، مۇستەقىللىق ياكى بولمىسا ئاپتونوم، مەسىلەن، مۇستەقىللىق ئالالمىساق، بىز چوقۇم ئاپتونومىيە دېيىشىمىز مەجبۇرما؟ بىزگە ۋاكالىتەن شەكىلدە، ھەممىمىزگە ۋاكالىتەن. شۇڭا ئۆزەڭلار چىقىڭلار، قېرىنداشلار، كەپتەرلەر بىلەن قاغىلارنى ئەۋەتمەي. خوش. ئىككى تېلېفون بار. شۇنىڭدىن كېيىن توختىتىشقا. ھە، 4 سائەتكە كەتتى ئەمما. ھە، ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم، ئەخمەت ئەپەندى. ۋەئەلەيكۇم ئەسسالام. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەسسالامۇئەلەيكۇم، دىليار. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەخمەت ئەپەندى، مېنىڭ ئىككى تال سوئالىم بار، دىليار ئەپەندىمدىن سورايدىغان. سوراڭ. مەرھەمەت. بىرىنچىسى، دىليار ئەپەندىم، ئامېرىكىدىكى ئۇيغۇر تىللىق ئىندىجېنىسلار نۇرى تۈركەر، ئۆمەر قانات، قۇزات ئالتايلارغا تون كىيگۈزۈش گۇرۇپپىسى قۇرۇلۇپتۇ. مىش. ھازىر تون كىيگۈزۈش ئاپتونومىيەگە خاس مەدەنىيەتكە ئايلىنىپ قېلىشىدىكى سەۋەب نېمە دەپ مۇشۇ بىرىنچى سوئالىم. ئىككىنچى سوئالىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۆزىنى مۇھاجىرەتتىكى مۇشۇ قۇرۇلتايلارنىڭ پۈتۈن ئۇيغۇرلارغا، ھەممە تەشكىلاتلارغا نېمە قىلىمەن، ھەم ئۆزىنى پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارغا مەن نېمە قىلىمەن دەيدىغان ئىدىيەسى باركەن. لېكىن بۈگۈن توردا مۇشۇلار قۇرۇلتاينىڭ ئىچىدىكى شىۋېتسىيەدىكى نىجات تۇرغۇن دېگەن ئەپەندىم، ھېچبىر شەرقىي تۈركىستان تەشكىلاتى ۋە شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ يالغۇز بىز ۋە بىز بىردىنبىر ۋەكىلى بولالمايدۇ. پەقەت بۇ مۇقەددەس كۈرەشنىڭلا بىر پارچىسى بولالايدۇ. ۋە بۇ بىر پارچىسى بولۇشى ئانا ئاساسىي شەرتى بولسا، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مىللىي ئىرادىسىگە مۇستەقىللىق ئاساسلىنىپ مېڭىشتۇر دەپ نىجات تۇرغۇن ئەپەندىم چىقىرىپتۇ. مۇشۇنىڭدىن نېمىنى كۆرۈۋالغان بولدۇم، مۇشۇنىڭغا قانداق قارايسىز؟ مۇشۇ ئىككى سوئالىم. ماقۇل، رەھمەت. بىرىنچى سوئالىغا تون كىيگۈزىدىغان گۇرۇپپا قۇرۇلۇپتۇ دېدى. مەن ئۇنى راستمۇ يالغانمۇ بىلمەيمەن. مېنىڭ دەيدىغىنىم، ئۇستازى تۇرسا شاگىرتىغا نېمە تون كىيگۈزىسىلەر، قېرىنداشلار؟ لاۋفۇ تۇرسا شاۋفۇغا كىيگۈزەمسىلەر؟ لاۋفۇغىلا ئەكېلىپ، فۇشىشۇنى ئاپىرىپ، شۇنىڭغىلا تون كىيگۈزۈڭلار، ئۇستازىغىلا. توغرىسى شۇ بولىدۇ. ئۇنىڭ ئىككىنچى سوئالى، زاتەن ئۇ نىجات تۇرغۇن ئەپەندىم شۇ تۇرغا يازدىمۇ، يازغان بولسا، مېنىڭ دەيدىغىنىم، ئىشنىڭ قائىدىسى بەك ئاددىي. بىر خەلققە ۋەكىللىك قىلىمەن دەيدىغان ھەر قانداق بىر تەشكىلات سايلامدىن ئۆتۈشى كېرەك، خەلق سايلىمىدىن. بىزدە ھازىر خەلق سايلىمىغا قويۇپ ئۆتۈش مۇمكىن ئەمەس. بىزگە ھازىر يار بەرمەيدۇ شارائىت. شۇنىڭ ئۈچۈن ھېچقانداق تەشكىلات، مەن پۈتۈن خەلققە ۋەكىللىك قىلىدىغان بىردىنبىر تەشكىلات دېمەسلىكى كېرەك. بىزدە تەشكىلاتلار بىر يەرگە كېلىپ، بىر مۇنبەر شەكىللەندۈرەلىسە، شۇ مۇنبەرنىڭ مەسلىھەتى بىلەن يېتەكلىنىشى كېرەك. مېنىڭ دەيدىغىنىم بۇ، يەنى. ئەمما ھەر قانداق بىر تەشكىلات چىقىپ، مەن پۈتۈن ئۇيغۇرلار يا پۈتۈن قازاقلارنىڭ ھەممىسىگە ۋەكىللىك قىلىدىغان بىردىنبىر تەشكىلات دېگەنكەن، سايلامدىن ئۆتۈش كېرەك چوقۇم. بۇ ئاددىي قائىدە، بۇ مەن قويۇۋاتقان قائىدە ئەمەس، بۇ پۈتۈن دۇنيانىڭ سىياسىتىنىڭ قائىدىسى شۇ. ئەمما بىرلا سوئالغا يارايمەن، 4 سائەت بولۇپ كەتتى، بەك ئۇزىراپ كەتتى، رەھمەت. ئىككىنچى سوئال تۈگىدىمۇ؟ تۈگىگەن بولسا، ئەمما سوئال، رەھمەتتىن ئالىدىغان سوئال تۈگىدى. مەن بۇنى قويۇپ قويۇپتىم، بولدى. مېنىڭ سورايدىغان سوئالىم. خوش. يېقىندا نۇرى تۈركەل ئەپەندىنى خىتاي جازا ئېلان قىلىش شەكلىدىكى بىر نەرسە چىقتى ئوتتۇرىغا. ۋە ئۇنىڭدىن ئىلگىرىمۇ ھەر قېتىملىق مۇشۇنداق شىكايەت خاراكتېرىدىكى بىر نەرسىلەر چىققان چاغدا خىتاي تەرەپمۇ ئەيىبلىسۇن، سەنمۇ ئەيىبلەمسەن دەيدىغان ھېكايىگە ئاساس سالىدىغان نەرسىلەر بىلەن ۋەقەلىكلەر چىقىپ تۇردى-دە، يېڭىلىقلار. يەنى داۋام قىلىپ كەلدى. بۇنىڭدا بىر ئوخشاپ قېلىشتا قانداق بىر ھېكمەت بار؟ قايسى قايسىغا يانچىلىق قىلدى ياكى ئەسلى ھەقىقەت نېمە بولۇشى مۇمكىن؟ بۇ ھەقتە بىز سىزنىڭ كۆز قارىشىڭىزنى ئاڭلىغان بولساق. نېمىنىڭ ھەقىقىتى نېمە بولۇشى مۇمكىن دەيسىز؟ يا خىتاي دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى خىتاي مىسالەن يوقاتماقچى پالان پوكۇ، بۆلگۈنچى پالان دېگەندەك ئوخشاش سۆزلەر بىلەن، ئىبارىلەر بىلەن ئەيىبلىدى. ئاناندىن كېيىن قوپاپ ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى سىزگە ئوخشاش ئۆكتىچىلىك قوپاپ، بۇلار باشقا بىر شەكىلدە ئەيىبلىدى دەيلى. ھەر ئىككى تەرەپتىن ئەيىبلەندى. ئوخشايدىغان تەرىپى. ئوخشاش يەنە بىر ھېكايىدىن بىرسى، مىسالەن، نېمىنىڭكى، بىزنىڭ كۆز قارىشىمىزدا يا سىزلەر مۇشۇ ئۆكتىچى پىكىرلەرنىڭكى كۆز قارىشىدا نۇرى تۈركەل ئەپەندىنىڭكى خەلققە ۋاكالىتەن ئاپتونومىيە تەلەپ قىلىدۇ دېگەن سۆزلەرنى مۇشۇنداق ئاشكارا ئوتتۇرىغا قويۇۋاتقانغا قارىغان چاغدا ئىستىلىدا ياكى ئىدىيىسىدە ۋە ياكى بىر يەردە بىر مەسىلە بار دەيدىغان بىر شەكىلدە قاراش، كۆز قاراشلارنى ئوتتۇرىغا ئېتىپ، ئەيىبلەۋاتىدىغۇ، قارشىلىق بىلدۈرۈۋاتىدىغۇ. مۇشۇنىڭغا ئوخشاش ئوڭ تاناسىپ شەكىلدە خىتاي تەرەپتىنمۇ بۇنىڭغا جازا يۈرگۈزىدىغان مەسىلىلەر چىقىۋاتىدۇ. بۇ يەردە بەزەن ئىنسانلارنىڭكى يۈزەكى كۆزىتىشلىرىگە قارىتا چۈشىدىغان سوئال شۇكى، ئەي، خىتاي ئەيىبلەيدىغان نەرسىنى سەنمۇ ئەيىبلەمسەن؟ ئوخشاپ قالدىڭغۇ دەيدىغان بىر سوئال چۈشىدۇ شۇ. مۇشۇ سوئالنى بولسا بىر جاۋابلىغان بولساق. بۇنىڭ ۋەقەلىكلەر نۇرى تۈركەل ئەپەندىم ئەمەس، مېنىڭ دادام چىقىپ ئاپتونومىيە ئالىمىز دېسە، مەن ئەيىبلەيمەن. بىرىنچى بولۇپ مەن ئەيىبلەيمەن. ھېچقايسىڭلارغا ئېھتىياجىم يوق. ئۆزۈم چىقىمەن ئاغا. ئەگەردە بىر مېنىڭ دادام چىقىپ ئۇيغۇرلارغا بىردىنبىر ۋەكىللىك قىلىدىغان ئادەم مەن دەپ چىقىپ ئاپتونومىيە دېسە، ئۇ ۋاقىتتا تېخىمۇ ئەيىبلەيمەن. ھېچقايسىڭلارغا ئېھتىياجىم يوق. ئۆزۈم چىقىمەن. ئەمدى نۇرى تۈركەل ئەپەندىمنىڭ جازالانغىنى توغرىسىدا، مەسىلەن، بۇنىڭغا جازا بەردۇق، خىتايغا كىرسە ۋىزا بەرمەيمىز، ئۇ بۇ دېگەن، ئەمدى بىلمەيمەن، ئابلەت ئابدۇرېشىتقا جازا قويۇپتىمۇ؟ نۇرى تۈركەل ئەپەندىم ئابلەت ئابدۇرېشىتنىڭ جىيەنىمۇ بىر تۇغقىنىغۇ. سۇلالىسى. مەسىلەن، قاراڭ، سۇلالىسىدىن 20 ئادەم يوقاپ كەتكەنلەرنى بىلىمەن مەن ئائىلىسىدىن. سۇلالىسىدىن 30 ئادەم يوقاپ كەتكەنلەرنى بىلىمەن. يا نۇرى تۈركەل ئەپەندىمنىڭ ئۇيغۇر داۋاسى جۇما، شەرقىي تۈركىستان مەسىلىسى ئايرىم دەپ سۆزلەشتۇققۇ. بۇ سوئاللاردا بىراز تېمىدىن چەتنەپ كېتىدىغان ئىش ئېغىرچۇ بىزدە. يا ئۇيغۇر داۋاسىدا ئويناۋاتقان ناھايىتى زىل، ناھايىتى مۇھىم رولى سەۋەبلىك سۇلالىسىنى قۇرۇتۇۋەتتىمىكى دەپ بىلەتتىم مەن ئەمدى. ۋەتەندە ئۇ ھېچكىم قالمىدى، ھەممە نېمىسىنى لاگېرغا كىرىپ ئۆلتۈرۈپ بولدى دەپ ئويلايتتىم. ئەمدى جازانى ئەمدى ئېلان قىلغان بولسا بىراز كېچىكىپ قاپتۇ مېنىڭ خىيالىمدا يەنى. ئۇرۇق تۇغقانلىرى تۇتۇلۇپ، كېسىلىپ، شۇ باشقا نورمال خەلقلەرنىڭ بولغىنىدەك بولغان بولسا، ئابلەت ئابدۇرېشىتلار كېسىلىپ، ئېسىلىپ، ئېتىلىپ بولدى، بۇ يەردە نېمە ئىش بولدى بىلمەيمەن. قانداق جازا بەردى بىلمەيمەن. شۇنىڭ ئۈچۈن بەزى بىر نەرسىلەر كەلگەن ۋاقتىدا، خىتاي ئانى تىللاۋاتىدۇ، شۇنىڭ ئۈچۈن سەن تىللىمامسەن دېگەن، بولۇپمۇ ھېلىقى 90-يىللارنىڭ گېزىتلىرىنى، 80-يىل قۇرۇلتاينى ماندا دەيتتى، سىلەر ماندا دەپسىلەر دەپ، شۇ كومېدىيە. خىتاي نېمە دەيدۇ ئەمدى؟ خىتاي بىزنىمۇ تىللايدۇ، ئۇنىمۇ تىللايدۇ، بۇنىمۇ تىللايدۇ. كىم ئالدىغا چىقسا شۇنى تىللايدۇ زاتەن. مەن ھازىر مۇشۇ ئىندىجېنس پىپل مەسىلىسىدىن كېيىن ماڭا، مېنىڭ تۇغقانلىرىمغا نېمە ئىش بولدى مەن دەپ بېرەيمۇ؟ يەنى شۇنچە 3 يىلنىڭ ياغى ۋىدېئو سۆزلەۋاتىمەن، بىر نەرسىلەرنى قىلىۋاتىمەن، ھېچقانداق ئىش يوق. ئىندىجېنس پىپل مەسىلىسى چىققاندىن كېيىن قانداق بولدى دەپ بېرەيمۇ؟ يەنى بۇ يولغا چىقتىڭىزما؟ ۋەتەندىكىلەر ئاللاغا ئامانەت دەپ چىقىسىز. يا ئۇ ياق، يا بۇ ياق دەپ چىقىسىز. تونۇش تاشلاپلا. شۇنىڭ ئۈچۈن مەن زاتەن 17 يىلنىڭ ياغى ھېچقانداق تۇغقانىم بىلەن، ھېچكىم بىلەن ئالاقەم يوق مېنىڭ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ھېلىقى ئارتىسلىق قىلىپ، خىتاي ئانى تىللاپتۇ، مانى تىللاپتۇ، ئانىڭ تۇغقىنىنى تۇتۇپتۇ، دولقۇن ئىسا ئەپەندىمنىڭ ئۇكىسىنى كېسىۋېتىپتۇ، بۇنىڭغا بىز نېمە قىلىمىز؟ تەزىيە بىلدۈرىمىز، ھال سورايمىز. يا، نەچچە مىليون ئادەم سولىنىپ ئۆلەۋاتسا، سېنىڭ ئۇكاڭنى ئەمدى تۇتۇپتىما؟ يەنى 30 يىلنىڭ ياغى قىلغان داۋارىڭ يالغانمىتتى؟ بۇرۇن نېمىش تۇتمىغانتى؟ شۇنىڭ ئۈچۈن ئەدەبىيات، بىچارىلىك ئەدەبىياتى، ھېكايە توقۇماڭلار قېرىنداش، ئۆزۈڭلارنى لاۋزىلاشتۇرۇۋالىسىلەر. ئەگەر بىز بۇنداق مەسىلىلەردە ھېلىقى دۈشمەننىڭ قارشى تەرەپكە بەرگەن مۇكاپات جازاسىغا قاراپ تۇرۇپ كىملىكىگە ھۆكۈم قىلىدىغان بولۇپ قالساق، غۇلام ئوسمانغا ئوخشاش ئادەملەرنىڭكى بايرىقى ئېنىق بولغان ئاشۇنداق ئىنسانلارنىڭ بالىلىرىنى چەت ئەلگە چىقىرىۋېتىشلەرمۇ قارىلىۋېتىش مۇمكىن، ئەگەر مىللەتنىڭكى ئەقلى بۇ بولسا. ئاددىيسى. قاراڭ، خىتاي نېمە دېسە، خىتاي نېمە دەپ ماختامدۇ، تىللامدۇ؟ مەسىلەن، ھازىر خىتاي چىقىپ، دولقۇن ئەيسا بىز ئۈچۈن ناھايىتى ياخشى ئىشلىگەن بىر ئادەمتى دېگەن بىر خىتاي ئەنچۈەنتىڭنىڭ باشلىقىنىڭ بىر ئاۋازى چىقتى دەيلى. بىز بۇنى كۆرۈپلا، ۋوي، دولقۇن ئەيسا خىتايغا ئىشلەيدىغان ئادەمكەن دېسەك بولمايدۇ. چۈنكى خىتاي ئۇنى قەستەن ياساپ چىقىرالايدۇ. شۇنىڭ ئۈچۈن مانى بىلىش كېرەك. مەيلى خىتاي بىز قارشى تۇرۇۋاتقان داۋادىكى ئادەملەر بولامدۇ، ياكى بىز قوللاۋاتقان ئادەم بولامدۇ، كىم بولسا بولسۇن، خىتاي نېمە دېسە، ھەممىسى ئەخلەت. مەسىلەن، خىتاي دولقۇن ئەيسانى تىللاپ، ئۇكىسىنى تۇتۇپ كەتتى، بۇ بىر قاراقچى دېسە، مەسىلەن، مېنى تېررورچى دەيدۇ دېگىنىمۇ، دولقۇن ئەيسا ئەپەندىمنى تېررورچى دېگىنىمۇ ئەخلەت خىتاينىڭ. ئەتىگۈن دولقۇن ئەيسا ئەپەندىم بىز ئۈچۈن ياخشى ئىشلىدى دەپ بىر ئەنچۈەنتىڭنىڭ باشلىقىنىڭ ئاۋازىنى يالغاندىن چىقىپ كەتكەن قىلىپ بىر نەرسە ياساپ چىقسىمۇ، بىز ئۇ ئاۋازنى ئېلىپ دولقۇن ئەيسا ئەپەندىمنى قارىلىمايمىز. چۈنكى ئۇمۇ ئەخلەت. خىتاي نېمە دېسە دېسۇن، كىم توغرۇلۇق، ھەممىسى ئەخلەت. بۇنى بىلىش كېرەك. مەسىلەن، خىتاي مۇنداقمۇ، بۇنى مۇنداقمۇ ئىشلەتكىلى بولىدۇچۇ؟ نۇرى تۈركەلنى تىللىسا، خىتاي تىللىسا، بىزمۇ تىللاپتۇق، شۇنىڭ ئۈچۈن بىز ئەسكى دېيىلسەك، مىسالغا. ياق، نۇرى تۈركەلنى تىللىغانلارنى ئەسكى قىلىپ، نۇرى تۈركەلنىڭ يولىنى ئاچايلى دەپ خىتاينىڭ تىللاپ بېرىش ئېھتىمالىمۇ بار. شۇنىڭ ئۈچۈن خىتاينىڭ، ھېلى بىز ئۆزىمىزنىڭ ئەقلى، ئۆزىمىز كۆرگەن ئىسپات بويىچە مېڭىشىمىز كېرەك. خىتاي قايسى ئۇيغۇرنى تىللايدۇ، قايسى ئۇيغۇرنى ماختايدۇ، كىمنى نېمە، ھەممىسى ئەخلەت. ھېچقايسىغا ئاساسلانماسلىقىمىز كېرەك. تامام. ماۋۇ باياتىن فېيسبۇكتىكى قاراپ بولالمىدىم. ماۋۇ ئىنكاس شەكلىدە يازغان سوئاللىرىڭلار ئەزىز قېرىنداشلار. يەنە ئۇششاق-چۈششەك، بالىلارغا ئوخشاش ۋارى-چارى قىلغانلارنىڭكى يازمىلىرى كۆمۈۋېتىپتۇ. شۇڭا ئۇنى كۆرەلمىدىم، دىققەتسىزلىك بولاپتۇ. نېمە، ئاستا توختىتامدۇق، ئەخمەتجان، 4 سائەتكە كەتتى، بۇ مېنىڭ بۇرۇن ياللىغىم باشلىنىپ قوزغىلىپ كەتتى. يۇتۇبتا بىر قانچە سوئال چىقىپتىكەن. خەير، بوپتۇ، بۇ قېتىملىق پروگراممىغا ئەپ قويايلى. بەك جىددىي دېسىڭىز، بىرەرسىنى سوراڭ، مۇشۇ بۈگۈنكى تېمىغا مۇناسىۋەتلىك ئەمما. بۈگۈنكى تېما بىر يەردە قالدى، سوئاللار چەتنەپ كېتىپ قالدى شۇ. بۈگۈنكى تېمىغا مۇناسىۋەتلىك ئەمەسكەن، ئەمما بولدى. سورالىدىغانلىرى باركەن-دە، خەير. بوپتۇ، ئۇنداق بولسا مۇشۇ يەرگە توختىتىلى. سىز ھېلىقى بۇندىن كېيىن چىقمايمەن دېمىگەنكىن، ئاخىرقى جاۋابىم مۇشۇ ۋىدالىشىش قۇپىسى سۆزلىمىگەنكىن، يەنە بولسا، ئەلۋەتتە، مانداق سوئاللار چۈشتى، بۇنىڭغا بىر جاۋابلايلى دەپ ۋاقىتنى كېلىشىپ پروگرامما قىلساق، يەنە بولىدۇ، ئىنشائاللا. بولدى، بولدى. مەن مۇنداق بىر نەرسە قىلىپ قوياي، قېرىنداشلار، شۇ ئىمزانى قويغۇچە بىز كۈچەيمىز، ھەممە بارلىق تەشكىلاتلار بىللە. ۋە ئۇ قايسى تەشكىلاتلار لوگوسىنى بەردى، ھەممە نەرسىنى كۆرىسىلەر شۇ تور بېكەتتە. ۋە ئىمزا ئۈچۈن كۈچەيمىز. ئىمزا قويۇلۇپ بولغاندىن كېيىن، قېرىنداشلار، ئاشۇ ئىمزا توپلانغاندىن كېيىن، ئاندىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى قانداق بولىدۇ، قانداق بىر يەرگە كېلىمىز، قانداق سېنارىيەلەر بار، نېمىلەرگە تەييارلىق قىلىمىز دېگەن نەرسىلەرنى مۇشۇ خەلقنىڭ ئالدىغا بەزى نەرسىلەرنى ئېچىشقا باشلايمىز، ئىنشائاللا. ئەمما ئەڭ ئاۋۋال شۇ ھازىرلىق نېمىسىدە ئاكادېمىكلار ئۆزىنىڭ خىزمىتىنى قىلىپ، كېرەكلىك كىتابلارنى تەييارلاپ بېرىشى كېرەك. ئەمدى ئۇنى كېيىن سۆزلىشىمىز. شۇڭا ئىنشائاللا، ئەگەردە بولۇۋاتقان ئىشلارنى كۆرگەن بولساڭلار، ھازىر بۈگۈنكى پروگراممىنىمۇ جىق ئادەملەر قايتا كۆرىدىكەن. مۇنداق ئوخشاش مېنىڭ لېكسىيە قىسمىمنىلا كۆرۈڭلار. يەنى ھەر بىر لېكسىيەنىڭ 45 مىنۇتتىن 1 سائەتكىچە تۈگىتىمەن. ئەشەنى كۆرسەڭلار، ھە، ما نەرسە مۇنداقكەن، شۇنىڭ ئۈچۈن توغرىكەن دېسەڭلار، ئىمزاڭلارنى قويۇڭلار، قېرىنداشلار، بىزنىڭ ئېھتىياجىمىز بار. شۇ، ھەممىڭلار ئاللاغا ئامانەت، قېرىنداشلار. مېنىڭ ۋاقىت بەك ئۇزىراپ كەتتى، كەچۈرسىلەر مېنى. بولىدۇ، ماقۇل. ئامان بولۇڭ. ئۇنداق ئىنشائاللا ئالدىمىزدىكى پۇرسەتلەردە ئەلۋەتتە كۆرۈشىمىز يەنە. مۆھتەرەم قېرىنداشلار، ئاۋازدا ئۈزۈلۈش بولۇپتۇ، شۇڭا ئارىلىقتا دېيىلگەن گەپنى خەۋەرسىز قاپسىلەر. ئىككى تۈرلۈك ئىش توغرىسىدا دېدىم. بىرسى، بىر قېرىندىشىمىزنىڭكى ئۇيغۇر سوتىغا ئالاقىدار سورىغان سوئالنى تەكرار تەلەپ قىپتىكەن، ئۇنىڭ جاۋابى بېرىلدى. پروگراممىنىڭ ئارىسىدىن ئىزدەپ تېپىپ كۆرۈۋالساڭلار بولىدۇ، قېرىندىشىم. يەنە بىرسى ئابدۇللا تۇرسۇن ئەپەندىم تەكرار تېلېفون قىپتىكەن، تېلېفوننى ئالالمىدۇق. چۈنكى يەنە سۆز ئۇزىراپ كېتىدىغان بولغانلىقى ئۈچۈن، قايتا مۇنازىرىلىشىدىغان ياكى باشقا مەزمۇنلىرى بولسا، ئايرىم پروگرامما قىلىپ بەرسەك بولىدۇ قېرىندىشىمىزغا. ئۇنىڭ تەييارلىق قىلىپ كەلسە، قارشى ئالىمىز. ئۇنىڭدىن باشقا، ئەزىز قېرىنداشلار، بىزدە ئۇيغۇرچىدا بىراز يوق بىر گەپ بار. تۈركچىدە تەربىيەسىز دەپ قويىمىز. بۇ دۇنيانىڭ ھەممە يەرلىرىدىن ھەر خىل ياشتىكى ئىنسانلار كۆرۈۋاتىدۇ پروگراممىلىرىمىزنى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئەدەپ ئەخلاقىغا ئىنكاس قىسمىدا بولسۇن ياكى تېلېفوندا بولسۇن، بىراز ئۆزۈڭلارنىڭ تەربىيە كۆرگەن، چەت ئەل شەھەر كۆرگەن ئادەمدەك ئىش قىلىشىڭلارنى ئالاھىدە تەۋسىيە قىلىمىز، ئەزىز قېرىنداشلار. ياش بۇ يەرگە بارغان چاغدا چەت ئەللەردە يۈرگەن بىر بولۇش سۈپىتىمىز بىلەن دوقمۇشتىكى پاراڭلار شەكلىدە ئىبارىلەر ۋە ئىنتوناتسىيە ياكى ئىپادىلەرنى قوللىنىش بىزگە ياراشمايدۇ، قېرىنداشلار. ئەگەر سىزنىڭ قايتۇرغان ئىنكاسىڭىزغا ئۆزىڭىزنىڭ تىلى بىلەن جاۋاب قىلساق، سىزنىمۇ راھەتسىز قىلىپ قويىمىز، ئەمما ئۇنداق قىلىشىمىزنى بىر-بىرسىمىزگە ياخشى كۆرمەيمىز، قېرىنداشلار. ئۇنىڭ ئۈچۈن ھەممەيلەن ئۆزىمىزنىڭ ھەددىنى بىلىلى. پىكرىڭىز بولسا، قارشى پىكرىڭىز بولسا، دەلىل ئىسپاتلىرىڭىز بىلەن كەلسىڭىز، كىم بولۇشىڭىزدىن قەتئىينەزەر كېلىڭ. كىملىكىڭىزگە، ئوتتۇرىغا قويماقچى بولغان پىكرىڭىزگە قاراپ تۇرۇپ سوئالىمىز باردۇر. ئۇنىڭ ئۈچۈن خالىس خىزمەتلىرىمىز يەنە ئىنشائاللا ئاداققىچە داۋام قىلىدۇ. مىللەتكە مەنپەئەتدار بولۇش ئۈچۈن تىرىشىۋاتىمىز. ھېچبىرىڭلاردىن ھېچ نەرسە تەلەپ قىلمىدۇق. تەلەپ قىلىدىغىنىمىز، ئەگەر خاتا بولغان بولسا، دوستانە پىكىرلەر بىلەن بىزگە نەسىھەت قىلساڭلار، ئايرىم ئالاقىلاشساڭلار، ئەلۋەتتە قارشى ئالىمىز. لېكىن مەجبۇرىي قوبۇل قىلىش مەجبۇرىيىتىمىز يوق. ئۇ ئۆزىمىزنىڭ تاللىشى بولىدۇ، ئەلۋەتتە. بىزمۇ ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن ھەممىنى توغرا قىلىپ بولالمايمىز. ئەگەر خاتالاشقان بولساق، ئەپۇ قىلىڭلار. باشقا يەنە تېلېفون قىلغان قېرىنداشلار بولسا، كەچۈرۈڭلار، ئالالمىدۇق. مۇشۇ يەردە تۈگىتىلى. ئىنشائاللا، ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە تەكرار كۆرۈشىمىز. سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇرىلى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.